سلام علیکم با پیش لایک اگیر بوشی برادگاه پر ندارم اکا باکر جان خوش اومد اکا باکر خوش اومده اما کسا برادارا خوش اومده شروع نر رقم ها را می نویسیم بوزی را سر میکنیم اکا لطفی بوی خوش اومده شرینه دوسته چور افته کن خوش اومده اکا خوش اومده شرینه یاد نیست اکا لطفی بوی زنده باشی اکا زنده باشی شما دی برادرها ما کسی شما دی لایکو را میمونیم برادرها لایکو را میزنیم سه چهار نفریم نو یکی را سر دگیم برادرها
کسی میدره والله کرم میزنیم بابو درنی بوزی میشیم. شما دی برادرام و کسخ شما دی شیروینا شما دی برادرام و کسخ شما دی شیروینا شما دی برادرام و کسخ شما دی افیر سر داگیم بوزی را سر میکنی بچه و چه اکر قیوم سلام علیکم و علیکم و سلام اکر قیوم فوزیل و شیر نخ شما دی سازی میدم. میشه شکرونه الله گشتیم اکر جون خود سازی خوبی سلامتیات خوبه اکر من دیشتر بودی. من دیشتر اکر قیوم چه پورا برادرام میپردیم شیروینا من دیشتر نمیدونم کنم. اکای زدلو این کار. اکر زتلو چه کمی پارتیم اکر زتلو اکر قیوم چه کمی پارتیم بوزی را سر میکنی برادرو اکای زتلو جون با افیر تا پیش که کم خودت که افیر قفا دا میمونه و پل میپارتی بعدی پل پارتی افیر تا نگاه که اکا جون اسکندر خواستیم چند روبله 300 روبله اکا جون اکای خواستیم اسکندر قاسم زنده.
برادر لایکو را خبر میگیریم شیروی نه لایکو را خبر میگیریم اکای عزت الله اکای قیام چک همه پارتی مکدونو Kijk, wil je een glas? روز میبینیم اکا جون Allah Allah bak olmadı اکا جون روز میبینیم بو یا چه گم اگه نه دو وقته اکای عزت الله بابا نه گپ تو بوده اکا جون مو تو بوزی رو نکنه اکا جون بعد دیوار مو جگم مو گرگانه اتنی مردم همه میدونم قریب 100 هیجا بای واتساپ داریم اکا و دمو زیاد های و فکرم این همه این مردم رو دجالب میشه اکا توی سخان میکنی اکا مردم نه اون مردم نمیفهم اکا گپا گپ 100 ویده همه افیر تا پیش که اکا تا بوزی که این شغل خفانه ایمون رقم تا گیستان میگیره فهمیدی اکا این وابسته اخته اکا گپ توره اکا بینم یا اکا اسپیت تا گیستان گه اکا جون اکای قیوم رقمی 56 اخته اکا جون 2400 داری اکای زتلو رقم 17 اخته 00 اکای لوتیبوی 234 اخته 13000 داری کسی میزنه برادرو 1800 اوشو اکا من یک کلوشته شود اگر معلم با گاب نیست اکا جون روزی ما همین شیف همه گم که همین کدوم میدوه خودش هموس دوستو ده همین نویستگیاتون همون شیف تماشا دوره خودش اکا جون اکا عزتلو اومد اکا عزتلو افیر تا پروستا پیش که اکا کی خیلی ده افیر قفا میمونه اکا جون اوکی گفت ندارم اکا میبریم پارتر برادرو رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 و 22 رقم 1 اکای عزت الله اوشا تا شیرینار می نیسیم برادرو پافتورو پافتور پاستو پاست Kijk, bu pastor. پیش معلم بوشی گم نیست اکا جون گاب نیست اکای زتلو اکای قیام افیراتونا پیش کنه پافتور باشه پافتورتونو نویسی 56 پافتور افیر تا پیش که اکای قیام جون اکای زتلو افیر تا پیش که اکام
Akay zatlo efir ta peşk akajon efir ta peşk khır ganda kafoya akay zatlo. Ne bileyim kartırım. Akay lutiboy rakam yak 2 3 4 اختا akajon 12000 dori. Akay qiyom rakami 5 6 اختا akajon 1800 dori. Akay zatlo rakami yak 7 اختا akajon 1200 dori. Kas emezana 1800 oşo. Rakami yak 22. Rakami 2 10. Rakami 3 22. Rakami 4 20. Rakami 5 10. Rakami 6 12. Rakami 7 10. Rakami yak و rakami 3 واره برادرو با 22 دو 4 واره 2 4 واره من اسم برادرو پنج شش بار Akay zatlo efir ta peş karagi خونده اکای ذات الله که جون ورش لگی مدروی وردا نمیدونم یا هفت مونده gidelim. Neste خویشمندی برا درو هفت خولیا Eva çamı efir ta ka peş kıtı peş neyse ma fahim o peş neyse okuma tra ya minut 2 minut kafayı okuyor. Va da nazar peş me zana va da tor ekran zadan ki peş o. رقم هفت خولی بالا برادران Akay lutiboy rakami 2 4 vara 2 3 davara 10 300 dori. Akay qiyam rakami 5 6 vara 0 0 em. Akay zatlo rakami 1 davara 1200 dori. O 45 somona bozi. Rigrish 1800. Salam aleyküm. Bu aleyküm barsama kadil şocan bu aleyküm. Toz çandiye toz hakacan sesar bula rakama yazır açtad vigriş azı varayan sad rubla ka rakami haft khulya. Agar eon kas nadroya bozi ra khnag namekne kartara mekashim. Agar eon khoishman bosham o kartara es shuridan meke rakami haft khulya barodaro rakami haft. شمستی ترویدی Akajon WhatsApp tabi roی karagi un kudam jua. Hum bari bolo peş aysil kaparto ya bu bir şey. Akay boz.
میبریم خاطر رقم 7 خوشما نباشه برادرم میبریم. اکای پولاد وارا میدره اکای پولاد 1200 گفتیم یلو. اکای organizador سلام علیکم علی برات سوزی مدام جان سوزی میشه شکرونه الله گشت براد دیگه دهی تو گاب نیست اکا ازی میپرد شما در تیک توک بوزی میکردین پیش نه اکای جانشه ما بوزی نمیکنی 7 وارا اکای پولاد سلام علیکم علیم براد جون سوزی میشه شکرونه الله اکا و دیزوبور چیری نه خوش اومدی بچه بچه خوش اومدی برادر اکای پولاد رقمی 7 وارا درو یکی اکا جون 300 روبل دور یکم گام نیست اکا و دیزوبور 6 خولیش را خود دم میگیرم اکا جون 6 خولیش را اکا جون میگیرم خود دو بچه بچه باردارو کسی میزنه 1800 5800 اوشوا گام نیست اکا و دیزوبور زنده باشی بچه بچه رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 5 با 22 رقم 5 اکای قیوم اوشاتا شرینا می نایسیم برادر و رقم را اکای پلات 56 اکای زاتلو یک پایین نیست اگر پنج نیسته دو سه چور اکای پولاد اکای کی اکای قیوم جون اسپید نکدی شرینار 5 و 6 دا اکا جون اکای زاتلو رقم 1 و 5 رسیدی 5 یک میرسه 7 اکای قیوم دمیتیم اکای قیوم رقم 7 میرسه تا کم قیوم اکای قیوم جون اخی اسپید نکدی اکام اخی باری بولو را بی اکای پولاد نیکون نیست من ترا دا واتساپ هم گفتم اکا جون که اسپید که نیست اکا جون اینو بانی خیلی دا خفاگی میشه اکا جون اکای پولاد 56 5 و 6 اکای زاتلو دا 56 نیسته یکا اکای قیوم جون رقم 7 بگیر و رشد اکا جون اسپید که بگیر با اکام اکای قیم دار بکرستن کفانم مستی بادی برا اکا جورا نما دا واتساپ فهمود مخیاد هم بسته ما خودم حال کنم اکای قیوم جون شرینار اکای قیوم نو دا واتساپ ما ترا اکا بو گفتم اکا جون بوزی ما همه خیلی اکا جون بعد دیوار رقم ها می نویسن اکا جون رقم 7 اینم گرفتم بود برای خودت موندم اکا جون رقم 7 گیرم اکا جون ما خطا دا واتساپ فهمدم که قانون قویده بوزی کانال ما اوخالی ما قریب یک دنیای مرده که همش بوزی که اگه میدونن تکتیک قانون بوزی اکا همین اسپی نکردن کدامش میگم شما اکا جون معلومه میگه رقم 7 گرفتگیم تا زن بازی میشه تا با خودت میگیری بوز میکنیش که بوزی نمیکنه رقم 7 اکای قیوم اکم اکای قیوم رقم 7 اختای شیرنا 5500 دوری اکای لوتیبو رقم 234 اختای اکا جون 9400 دوری اکای زاتلو رقم 1 اختای اکای زاتلو رقم 1 رسیدگی تا اکا 900 دوری اکای پولاد 300 دیگه میپرتیم اکا جون
Akay Polat dayıfı rasti Akay Polat. Sesa دیگه akam parti. Saat hafif değil. Ötekler. Lazım benim akadım. Mebrem kartara barı doğru. Lekçesi. Akay Polat rakamı 5 şaş ayakta yakacağım. 300 ruble doğru yakın. Akay zatlo rakamı yak ayakta yakacağım. Saat doğru. Akay Qiyon rakamı 7 ayakta 5 ya 500 doğru. Akay Lutiboy 2 se 4 ayakta 9 doğru. Kas hemezana barodara 1800 hoş ol. Rakamı yak 12. Rakamı 2 21. Rakamı 3 20. Rakamı 4 10. Rakamı 20. Rakamı 6 31. Rakamı 7 Rakamı 6 با 31. Rakamı 6 Akay Polat aşağıda. Kaydı. Şurada değil bazı mektup. Bulamadım. Yine rakamı yakan Khole Akay ki. Akay zatlo. Akay sonda. Akay plat paftor. Akay bekibot paftor. Akay Qiyon rakamı yakan Khole Akan. Haftaya Akay Qiyon. Akay Lutiboy 2 se 4 ayakta yakacağım. Haştinim hazır doğru. Akay Qiyon rakamı haftaya yakta yakacağım. 4 doğru. Akay İzatlon Sat Havuzme Partner Akay Polat 5 şaş ayakta yakacağım. Yakinim hazır doğru. Akay Zatlo da WhatsApp menesen şerner bachek toz royun kanta bekor taşam akadın. Varon ki ozi usped namekin makam. Varon ki isi. Mebrem kartara baro daru.
karta uçtum. Şov bura. Nemiz bedir ku. Jak se çor panşaş haf. Yakıdı se çor panşaş haf. Rakam yak. 22. Rakam 2. 21. Rakam 3. 3. Rakam 4. 20. Rakam 5. 20. Rakam 6. 20. Rakam 7. 22. Rakam 3. Basi. Aşağı taka izzatullah. Ey akay lutiboy. Okej, boss alına üstünde. Malim Hamid Rajon. Gab ne sakar jinzabod خلیشت می و هود میگم اکجون گپ ندارم اکم من کی پافتور اکای پولا دکا لوتی بوی پافتور اکای قیوم یا کاف پافتور ها پافتور اکا ما سوم پارتوفتم اکجون سوم تا هوزی نیدم اندیشم استی کارتاش دکجه سوم گذاشتگی باشو برا این تلفونم دشم استی را بینه گیر بیوشن سلام علیکم 400 سومون چند سومی روسی میشوه اکجون روز رسکی آزی میگن 144 145 حساب کشه اکجون 2800 میشه چند میشه 290 110 700 700 800 روسی میشه ده اکجون میبریم خاطر بردارم گام ساکجون شهرون بازلا کا شهرون جو شما جا کام آوا çatı هستی اکا این زوجون شهری ناراضی خودشون میگیریم بچه اکا لوتی بوی رقمی 234 اخته اکجون 9400 دوری اکا قیوم 7 یک اخته اکجون 4300 دوری اکا 5 اخته اکجون 100 روبل دوری کس میزنه برادر 1800 اوشوا رقم 1 22 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقمی یک با سه برادرو واره یک اکای قیومت سه اکای لوتی بوی می نویسیم برادرو یک هفت واره اکا قیوم وارش 5 6 واره 2 4 واره 2 4 همه واره برادرو رقمی 7 یک دواره 7 واره میدونیم هم که اکا قیوم جو
اکای لوتیبو رقمی 2 4 توارا درواده اکا جون 7600 داری. اکای قیون رقمی 7 توارا مدرولی اکا جون 3400 داری. اکای پولاد رقمی 5 6 توارا مدرولی اکا جون شهر نن سادی دیگه می پارتن نه 100 داری. نه سادی دیگه داری. اکای باز جون ای چکی ایش نه اومده اکا جون ای چکی اکا جون. Paftor. مبرم خاطر بردو. اکای پولاد رقمی 5 6 توارا درواده اکا جون 600 روبل دوری اکا. کس همه زنه برادرو 5800 باشه. رقمی 1 20. رقمی 2 10 20 بخشش برادر. رقمی 3 20. رقمی 4 10. رقمی 5 11. رقمی 6 22. رقمی 7 20. رقمی 6 با 22 او شاد اکای پولا می نایسیم برادر رو رقم رو یک هفت پلات 5 6 ما پافتو رو اکای قیون چی گپ شد مگه چی گفت اکای قیون جون رقمی 6 با 22 اکا جون ویگریشا گریف تماشا که اکا جون ایفیر قفا که اکا جون تماشا که اگر در ایفیر نبودی ایفیر قفا که اکا جون تماشا سوری تو مبرم برادر قدرم یک دستی اکالو تیبا رقمی 2 3 4 اخته اکا جون 6 700 دوری اکای قیون رقمی 7 1 اخته اکا جون 2 800 دوری اکای پلود رقمی 5 6 اخته اکا جون 5800 دوری کسی میزنه 1800 اوشو رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 6 با 22 او رقم می نویسیم برادر رقم رو پافتور پافتور پاستو پاست
او جز اکجان گفتگیم اکجان ممکن تیان تا کانتا نکای پولاد پافتور اکل آسان بوی پافتور اکل کیوم هون نویستم اکل کیوم جون هستی ده فیر اکل جون پافتوری و پاس اکای قیوم پافتوری اکای قیوم اکای قیوم در افیر هستی اکای قیوم نباشه اکجان رقم تا فروش نمیمونم اکو تست اکای قیوم نوی سخنی خیلی در میرسه هر بوزی خنگ میشه اکجان نبرین اکای لوتی بای دو سه چور اخته اکجان 5800 دوری اکای قیوم رقم هفت یک اخته اکجان 2200 دوری اکای پولاد 56 اخته اکجان 7000 دوری کسی میزنه برادرو 1800 نوشوا رقم یک 22 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 با 22 رقم 1 اکای قیوم او شده می نایسیم برادر رقم رو پافتور پاس پاس می نایسیم اکل پلات پافتور اکل کیوم بود در پافتور اکای قیوم پافتوری اکای قیوم اکای قیوم جون التیموس افیر تا پیش کرد التیموس میبریم کارتر برادر رو اکل کیوم یا پیش کرده اکای لطفا رقم 2 3 4 اخته اکجان 4900 دوری اکای قیوم رقم 1 7 اخته اکجان
3400 داری. رکای پولاد رقمی 56 اخته کجون 6400 داری. کس میزنه 1800 شو. رقم 1 20. رقم 2 20. رقم 3 11. رقم 4 21. رقم 5 20. رقم 6 20. رقم 7 22. رقم 7 با 22 رقم 7 اکای قیام او شاتا شیرنا می نویسیم برادرو پافتورو پافتور پاستو پاس می نویسیم شیرینا مکا لوتی بوی پافتور Kırpma paftor. Ne mouse içine kırpma üflüş. Amaç paftor. می بریم برادر قارترو اکا لوتی بوی رقم 2 3 4 اخته 4000 دوری اکا قیام رقم 1 7 اخته اکا جون 4600 دوری اکا پلا رقم 5 6 اخته 5800 دوری کس میزنه برادر 1800 شو. رقم 1 22. رقم 2 20. رقم 3 21. رقم 4 10. رقم 5 20. رقم 6 21. رقم 7 11. رقم 1 با 22. رقم 1 اکای پیوم او شاتا شیرنا Paftor paftor. Paftor amaç. Kalkıyorum. Okey. برادر اما تماشین هم سه چهار کس بازی کرسا تمام اکای کیوارا جون شیرینا سه چهار کس های کرسا دار تو لایک پای کجی قدی اخی پات سات سکدی بو واه سات سنا کرا باشی های سابو سیما گیتا Like sistem alayım. Like sistem. برادر لایک ها را میزنیم 15 نفریم لایک ها سستا شیرینا همون گپی گفتگی خودت او جمعیدی خیال میکن دست صحرای بیودمی اکر لطبو رقمی 2 3 4 اخته کجون 3100 دوری اکر قیمه رقم 1 هفت اخته 5800 دوری اکای پولاد رقمی 5 6 اخته کجون 5200 دوری کس میزنه برادرو
1800 ошо. Рақами 1 11. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 22. Рақами 5 10. Рақами 6 21. Рақами 7 10. Рақами 4 ба 22. Рақами 4 акай лутибой ошо аташединар менависем бародару пафторо пафтор пасто паст. Повтор. Акай лутибой пафтор. Повтор. Ҳама пафтора бародарон. Мебрем қартара. акай лутибой рақами 2 3 4 ахта акаҷон 4000 дорӣ. акай қиём 17 ахта 5200 дорӣ. акай полат 56 ахта акаҷон 4600 дорӣ. касе мезана 1800 ошо. рақами 1 20. рақами 2 20. рақами 3 салом брат ва алайкум сашка хуш омадӣ 20. рақами 4 сета туз ошу чакай лутибой ошу чашерина ёшам барои дилтон тада ошо ина рақами 6 20. рақами 7 21. рақами 4 ба сета туз. рақами 4 акаи лутибой ошава шерина акам ошата шерина акай сашкаҷон ҳозир рақами холӣ надорум шав акай сашкаҷон мегирем то гапот надорум акай лутибой мебарем қартара бародаро акай лутибой рақами 2 3 4 ахта акаҷон 4900 дорӣ. акай қиём рақами 1 7 ахта 4600 дорӣ акаҷон. акай полот 56 ахта 4000 дорӣ. касе мезана 1800 ошо. рақами 1 12. рақами 2 11. рақами 3 11. рақами 4 20. рақами 5 10. рақами 6 20. рақами 7 20. 12 паст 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 вара. рақами 4 рақами 6 рақами 7 варай бародаро Хоҳишмандони баро менависем.
دو سه اکای لوتی بود برام اکای قیام یک برام دو سه وارا همه وارا دروار گره دو رقم اکا لوتی بوی دروگر اکا لوتی بوی رقمی دو سه توارا درواری اکا جون 3100 دوری اکای قیام رقمی یک توارا درواری اکا جون 3700 دوری اکای پولاد رقمی 5 توارا درواری 300 دوری کسی میزنه برادرو 5000 اوشا 3 توارا یشیرینه پانشه معلم جون این قشو گیردو رو روی کنال تجیکی یا مثلا که جون وای که ما روانو خی نه که این برادرو آکنال معلم وقتی نمیخوان جون نه وای کدوم شما میبریم برادر کارتر همگی 3 نفره می گفت نه اکل لوتی بوی شری نار یک 6 یک دو 6 7 یک دو 3 کسی میزنه برادر 5000 روش شوا رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 23 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 4 و 23 اوشا تاکر لوتی بوی می نویسیم برادرو رقم رو همون کارتوشه اوشو چو اکا جون کسی میزنه اوشو میبریم کارتر برادرم اکا لوتی بوی رقم 2 3 4 اخته اکا جون 7200 دوری اکا قیون رقم 1 7 اخته 300 دوری اکا پولاد 5 6 اخته اکا جون 2500 دوری کسی میزنه برادر 1800 باشو رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 30 رقم 5 10 رقم 6 11 رقم 7 31 رقم 7 با 31 رقم 7 اکای قیون اوشاتا 30 جقید برادرو 30 جقید می نویسیم برادر پافتور یک صاف پافتور اوشاوا اکای پافتور همه پافتور رقم برادرو 16 نفریم شیروی نه لایکو را میجیقیم شیروی نه 16 نفریم لایکو را میزنیم برای معلم دریغ نمیدونیم یک تا لایک برادرو لایکو را میزنیم یک تا لایک چه برادرو یک تا لایک 11 تا لایک 18 نفریم
میزنیم برادرو. اون اوج 12 شد. بچه بزن لایک ها بزن. معلم نگاه داره. با 11 شد. کدام بود لایک با خارج کرد گیری. لایک از صدا گرفت صدا. برادرو 18 نفریم. 12 تا شروع نه. چی گپا؟ های ما بو. 13 تا شد برادرو. معلم فول گپش گذاشته شد. کور خبر میکنیم. 13 تاش دیگه برادرو لایک رو میزنیم. صدقه. اکا لطی باید 2 3 4 اخته که جون 6 و 3 ساعت دوری. اکا قیام یک 7 اخته که جون 4 و 3 ساعت دوری. اکا پولا رقم 5 6 اخته 1900 دوری. کسی میزنه 1800 باشه. رقم 1 20. رقم 2 20. رقم 3 10. رقم 4 12. رقم 5 22. رقم 6 22. رقم 7 20. رقم 5 6 وره برادر خوشمانده وره می نویسیم شیرین. یک 7 وره ارزش وره درمده نه. اکا لطی باید 2 3 4 وره درواده اکا جون 3500 دوری. اکای قیام رقم 1 7 وره درواده اکا جون اوزیاد دما 1 300 دوری. اکای پلات رقم 5 6 وره اکا جون 1900 دوری. کسی میزنه برادرو 5800 باشه. گروموف اکای قیام بگی دیگه. برادرو لایک رو میزنیم شیروی نر. لایک رو میزنیم بچه و چه برای یا لایک اکو بخلی ایداس نرواده برای یا لایک. اکای که ما چانسی داریم 1300 دوری اکای 2300 خطو کده میشه 2300 دوری اکای 2300 2500 باید داشته باشه 2500 اکای که کیوم جون دورا یک هفت اخچه اکای پلات 5 6 دواره یک 900 دوره اکای لطی باید 2 3 4 وارن دواره اکای جون 3500 دوره نه جدن جدد تواره بود جواب نیست اکای کامل جون با شتا زن لایک شیر نه کسی میزنه برادرو 5800 اوش شوا. رقم 1 31. رقم 2 20. رقم 3 10. رقم 4 22. رقم 5 20 10. رقم 1 با 31 31 میونی وارد شکست تو تا 22 می نایسیم برادرو 5 6 Kalkıyorum dersine göre ama rakamları tutmuşum. Ama rakamları tutmuşum.
اکای لوتی رقم 234 اخته کجون 2600 دوری. اکای قیوم رقم 17 اخته کجون 7700 دوری. اکای پولاد رقم اکای پولاد رقم 56 اخته کجون 1300 دوری. گروم و اکای قیوم یونی میبریم کارت رو بردارم. رقم 1 22. رقم 2 11. رقم 3 10. رقم 4 12. رقم 5 10. رقم 6 10. رقم 7 20. رقم 1 و 22. رقم 1 اکای قیوم ماشاءالله. وقت جون والی که باستان خوش اومده کن. راسته جو میشه اکا جون اکا اختیار جون میشه شرینا. میبرین قاطر بردو. یک دو سه. اکا لوتیبو رقم 234 اخته کجون 1700 دوری. اکا قیوم رقم 17 اخته کجون 8900 دوری. اکا پولاد رقم 56 اخته کجون 700 روبل دوری. کسی میدانه 1800 اوشا. رقم 1 20. رقم 2 20. رقم 3 20. رقم 4 22. رقم 5 31. رقم 6 21. رقم 7 11. رقم 5 و 31. اوشاتا کای پولاد من اسم برادر رقم رو شیرینه.
میبریم خاطر بود. اکال لطیبا رقم 234 اخته کجون 800 روبل دوری. اکای قیوم یک هفته اخته کجون 8300 دوری. اکای پولاد 56 اخته 1900 دوری. کس میزنه 1800 شو. رقم 1 11. رقم 2 32. رقم 3 22. رقم 4 20. رقم 5 11. رقم 6 10. رقم 7 20. رقم 2 با 32. رقم 2 اکای لوتی بوی. او شاوتا شیرینا. پافتور پافتور. پافتور. میبریم کارت را بردارم. اکای لوتی بوی 234 اخته کجون 1700 دوری. اکای قیوم یک هفته اخته کجون 7700 دوری. اکای پلات 56 اخته 1300 دوری. کس میزنه 1800 بشو. رقم 1 31. رقم 2 12. رقم 3 11. رقم 4 20. رقم 5 11. رقم 6 20. رقم 7 21. رقم 1 31. اشاتا کیون می نیستیم با دو پافتور پافتور پاستور پاس. میبریم برادر کارت را. اکال لطیبو رقم 1 2 3 4 اخته 800 روبل دوری. اکای قیوم رقم 1 7 اخته کجون 8900 دوری. اکای پولاد رقم 56 اخته کجون 700 روبل دوری. کس میزنه 1800 اوشو. رقم 1 11. رقم 2 21. رقم 3 20. رقم 4 20. رقم 5 10. رقم 6 20. رقم 7
21. Rakami 2 kati rakami 7 vara barodarum. Rakami 2 rakami 7 vara. Enesin barodaru خوشمندوی varam enesin. 2 7 vara. Sevara. Boy sevara. Ben şaşamadım kulakçı. Rakam çor vara da neyiz? Var bir tane. Akar lütfu rakam çor tavar anamet roy pokir barodaru. Akar lütfu rakam çor tanamet roy akar lütfu rakam se tavara duvari de davara yakacım. Şöyle durum bir gafeli. Çorum duru. Akar kıyım rakam 7 davara yak davara duvari yakacım 8000 dori. Akar pula rakami 5 هر چه رو شده مکه که 1200 میپارتیم مکه قیم جون İkimiz. Ondan bir sene. Neydi o? مکه شرابجون با دیوار اوشپر میکنیم می نیسیم مکه جون مکه پولاد 1200 میپارتیم شیری نرا که پولاد دایفی راستی کم Akar خیلی وجود برای وارا که کی پره همشا که جون आका उस पेड़ के बाद दीवार ना इसमें शाखा दूं आका प्रोजोन डायफिरा से आका फुल्लो आका फुल्लो डायफिरा से मैं शाखा खदोजोन मैं शहर ना बच्चों मिशा कोनो खोला बुझमा हमें काका Akay pola da ben ise malin bırak sözü. Aka ahldin meşe şükür söz aka ahdin yok. Şükürüne kadar sözü kubi akan. Aka pola sat similge akajon dori. Aka kıyım ya kaftı davara 8000 dori. Aka lütüboş tüz se çoru davara akajon. Rakami yak. 20 rakami 2 10 rakami 3 21 rakami 4 22 rakami 5 21 rakami 6 22 rakami 7 20 رقم 4 کتی رقم 6 واره برادرو رقم 4 کتی رقم 2 واره رقم 6 کتی 2000 سادی شیرو نار واره
رقم 2900 اکای شاهین از کنی برادران ندروین رقمای برادر کسی نمیدرم رقماتونو پس کنی یک دوباره در که قیمه 2900 دو سه پاس اکا لوتی بوی رقمی 4 دوباره در که جنختا اکا قیام رقمی 1 وارد رو اکا جون 5100 دوری اکا پولاد رقمی 6 دوباره در اکا جون سلام علیکم دوباره و علیکم السلام اکا وقتی خوش اومدی اکا رقمی 5 تا نمیدروری اکای کی اکای پولاد اکای پولاد در افیر هستی اکای پولاد اکای پولاد رقمی 5 دوباره در ندروری اکا جون پاس نیست من رقم های بذارم تمام برادران رقمی 357 خوله 2900 خویشمندان می نویسیم اکای بختیار خود اکا جون 2400 ایدینانگی موندگی اکا جون 2400 500 دیگه می پارتیم اکا جون اگر دیگه باره درولی گاب نیست اکای بختیار گاب نیست شرینر برادران رقمی 3500 دیگه اکا جون رقمی 357 خوله شروع نه رقمی 357 رقمی 357 در خویشمند باشم می نویسیم شروع نه رقمی 357 خویشمندان می نویسیم برادران 357 خوله خویشمندان نباشم میکشیم در همه قوتم 1 2 4 6 1 2 4 6 یا دامن گل همه چکرانگی بخشون بکسته میگیرم اکای خیزوتون که تفنشون اکای شوین این اکای خیلیورجون بگیر میگه کو پاپالاندا تمام اکا جون اینا می استم اکا جون می برمشه پروسه تمام رقم 3 و 5 محکمه هفته 1450 میشه ها
Malim John چی گپه میگم Malum bura çiğe pay var ya kacun. سه واره Ki neyse. اکه وقتی نمبر تروی کن Seya var ya rakami 5 khule barodaro. اکه کیون 5 واره ایسا نگیشونه Hı. اکه کیون اگه 5 واره Akar kıyım 5 avara mı giri ya kavara girse ki 5 mı duruli? Malim John پرتافتیم به 400 هم بگم Akar Şahin çek apartını da bulu zakripit kagam akhtaj da dura. Nim şaka ki part oftar. Kay baktır du se. Akay baktır du se vara drovaya kacun nol nol. صبر چی گپه هیچ گپه که جون واره اکو اکا دو نفسدی سر قل خونی تیم گفته باشه زنزان Rakami 1 و 5 akay kıyım vara rakami 6 ayakta. Akay şu tu pul taparto ava. Ma ica kartara bu kaçın pul taparto.
Amacım çi yapar? Amacım var lekin varsam kışıma da akacağım. Hay barudara megum akacağım namera. Bıkay zan. Nazar. Akay amacım var ya 2009 Baya akay khdiyor 2450 royu kaç haymış akay khdiyor 5450 diye royu mekini hafta girim ta. Akay khdiyor kaçım. Kim kazandı? Platörü şarkı mı ko? Megri hardış ne Ne? yapıyor? Hı? O ki akay khdiyor mu kazandı zamanında? 1450 diye royu akay khdiyor rakam hafta megirim. و من صدا خودم میگم اگه خیلی خودش توقع میگیره Ne? دختر ما کاری خیلی چونه چیکار میکنه ما این مردا که گفتن توقع میگیره اگه خدایور گیره 1450 گا پارت اگه جون وزیر سر که و اگه شوین نمیدونه اگه خدایور رقمی 7 آیخته اگه جون اینا باردار سه تا بریدگیم کس همه زنه 19,000 رو شوه معلومه آیادش نمیپره همه کسا اگه جونو تایوره هو نیسان بوزینگارو هو نیسی اگه جون اگه پولاد اگه قیون اگه لوتی بوی اگه اگه قیوم اگه پولاد اگه خدایور اگه پولاد اگه خدایور هست اینه نویسوده اگه پولاد وقت تناگی شیر نه هو نویس ما فهم که در افیر تماشا داریم ما اگه هوی کنم وقت بسیاری بعد رفت بارو دارو اگه پولاد اگه پولاد ای بچه هم اترا نیکو دورا تمام همی جو اختبار جو چی اگه بختیار میری کتیش 3,000 سه کتی اگه بختیار میری اگه بختیار هون نشانه اسم میکشم اگه جون اگه خدای پرسه سه کتی میری هون نشکشو اگه دو کتی گفتیم هفت که 3,000 میری اگه کس دو کتی اگه خدایور اگه خدایور جون بیو در آوای کنه اگه جون او دیر شد مردم دال چی بوزی کردن در کرای دو کتی 3,000 سه کتی 3,000 اوکی دو کتی رفتگیم تمام دو اما اگه بختیار تمام دو کتی اگه بختیار روای شد رقم 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 32 رقم 5 10 رقم 6 31 رقم 7 20 رقم 4 با 32 اوش شوا تا کلوتی بوی اوش شوا رقم 6 با 31 برومد رقم 4 با 32 اکلوتی بوی اوش شوا Akay pula şimdi. Du se haf. دوست چورا
Kısa çoray. Du se çor Dreste ya damak kısa besto. çekilirdi. Akay xudor du nese haft merasata. Bad akay xudor kiren steger. Paftor akay qiyom neysin. Akay qiyomjon haft tagirtagan yak merasata 5-6 akay polat. Rakam tamam şud akay cunu. Şansın rakam. 19,000 bud akay lut. 1000 de tavarabdan. 5 ta dromat. 5 yak 2 5. 19,000 akay lutiboy bu. Akay qiyom khir da rakam yak resege akay kir. Oy kuyamani. Jon gab ne saka vaqti or jon hoyud megum menavisim taka. Hafta diye neysin. Negi ve akay kılıyor. Akay xudoyor jon sherinar. Ham boloy naysagi xta aka jon bin. 2-3 akay lutiboy naysage. Khilid hafta da aka jon naysti rakami haft galti dakta aka. Gab ne saka jon 2000 malim menaysa aka jon. Akay lutiboy 2-3 xta aka jon. 15100 دور aka jon. 1000 में पार्टे हैं गफ्ते हैं थुगरी शुदा aka jon को उस पे बास्किन गुफ्ती बा दीवार में पार्टे हैं ना पार्टे akay lutiboy. Akay xudoyor. Akay qiyom rakami yak xta aka jon 1900 dori. Okay naysa akay. Akay polat 5-6 xta aka jon 500 me parte. Akay xudoyor rakami 7 xta aka jon xtan pul me part. Bale aka. Akay xudoyor 600 çek şumat. Akay polat çek me parte akay polat. Akay xudoyor rakami 7 xta aka jon 300 rubl dori. Akay qiyom da efir boş aka jon rakami yak rasigiyata sherinar. Akay plaçek mi partiyor? Okey neysin. Akay qiyom. Yab ne sakay qiyom jon. Ama da akay polat çek me parte tamam. Akay xudoyor jon xudi da rakami 7 rasidega sherinar ya bu komenta xushru xune na telefon mada efir mada ham khali nishondage yakın 2-3 duyum hafta diye aka jon seyum ne paftor naysage akay qiyom hafta ya akay ki hafta giriftagi akay xudoyor ta giriftagi akay xudoyor akay lutiboy. Arda atay rakam rasida aka jon. Barodaro 17 nafarim like ham mezanem sheroy nar. Like ora mezanem bachcho. Akay da hiç boşa efir. Hani şaş naysage akay. Barı çekiş. Diye kaldı. Hay me parto yok. Akay polajon hada aşk şerina kartarama me kaşım. Vardo çek akay 2 büye tamam. Akay pola. Laf nega. Akay polat 500 doma da kajon katıxıdı 0 Kas emezana barodaro 1800 oşava. Rakami yak. 11 Rakami 2 11 Rakami 3 11 Rakami 4 11 Rakami 5 10 Rakami 6 12 Rakami 7 10 Rakami 6 barodaro ba 12 Rakami 6 ba 12 oshava ta sherinar akay polat. Akay xudoyor paftor akay polat paftor akay lutiboy da efirasti akay lutiboy. Akay lutiboyam paftor.
میبریم کارت را بردارم. یک دو اکای لوتی بوی رقمی 234 اخته کجون 14200 دوری. اکای قیام رقمی 1 اخته شیرنا 1600 دوری. اکای پلات 56 اخته کجون 1200 دوری. اکای خدایو رقمی 7 اخته کجون 00. کس میزنه باردارو 1800 اوشو. رقم 1 20. رقم 2 11. رقم 3 21. رقم 4 20. رقم 5 22. رقم 6 22. رقم 7 30. رقم 7 با 30 اوشو تاکای خدایو 7 ور پول جقید. اکالو تیبوی اکالو تیبوی ور جقید پول نیسی. کفتور اکای قیام رقمی 1 اخته 1300 دوری. اکای لوتیبوی 234 اخته 13300 دوری. اکای پولاد رقمی 56 اخته شیرنر 600 روبل دوری. اکای خدایو رقمی 7 اخته کجون 1500 دوری. کس میزنه برادرو 1800 باش شو. او نوشتم بارا دیدم کسی اومده. گاب نیسا کجون گاب نیسا. میبریم برادر کارت را. رقم 1 10. رقم 2 10. رقم 3 22. رقم 4 22. رقم 5 20. رقم 6 10. رقم 7 32. رقم 7 با 32. رقم 7 اکای خدایو اوش آتش شرینر می نویسیم برادر رقم رو کی نیسته دوارم اکای لطی بای چوکت را اکای وقتی رو جنو نو که نو بودید اکای وقتی رو خواهد داشت اینجا اکای دلدرون لگه اکای نوسه خون و صدر بود اکای اکای به مرادم بوزی کرد 8 چند اینه پاک کنده هم دکاسه با صدر بود اکای لطی بای اکای لطی بای دسته چور اکای قیوم رقم 1 اکای فولاد برادرو یا میرون من نومتون های سگذارونم 56 اکای خدایو رقمی 7 اکای لطی بای رقمی 2 3 4 اخته شیرنر
12400 دوری کن دوری اکای قیوم رقم یک ایخته اکجون 1000 روبل دوری اکای پولاد رقم 56 ایخته اکجون 00 اکای خدای رقم 7 ایخته اکجون 3000 دوری کسی میزنه 1800 باشه هفت باشه باشه خیلی نصیبش دبده چه که وقت مالین دیشکی فقط بوی برات ندام میگیریم چی مالین دیلیشکی سلیشکی من فقط بوی برات ندام میگیریم نه خیلی همه میزنه باشه باشه نه اکلو تی باید 14000 00 داشت bu minus 1000 شده بود که از بعد دیوارا میپرتم وارای کلون زده وارای کلون زده 19000 زد 2000 حتی مالین دو 1000 minus یا گو بعد دیوارا میپرتم کشو گو یا رقم 4 دومت 32 ما رقم 6 31 گم جانجال نه پاریت کن میفهم اوجه فهمیدم وارجون اومده خیلی مالی متموده کشتی بارو میگم مکای پانشیر با هم اشیاء کن سیت رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 3 و 21 اوش و تاکل و تیبو می نایسیم برادرو رقم رو هفتورو پفتور پاستو پاس برادرم می نایسیم اکای قیوم پفتور اکای پولاد چک نداری چک می پرتن اکای قیوم رقم یک اخته 700 روبل داری اکای خدایر پفتور برادر گرم نیست اکای خدایر 7 اخته 2700 داری اکای لوتی بای رقم 234 اخته اکای 13300 داری اکای پولاد مودا چک می پرتن شیرینو میبریم کارتا رو برادرم یک دو سه یک دو سه یک دو سه هفت دو سر 600 دوره اکای پولاد رقم 5 6 اخته که جون 600 روبل دیگه دوره کسی میزنه برادرها 1800 اوشا رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 12 رقم 7 31 رقم 7 و 31 رقم 7 اکای خدایو
Hoş şota şerina. Men esin bardaru. Paftoro paftor pasto pas. Akay Polat paftor. Akay Polat 5 اختای 00. Akay قیون رقم 1 اختای 400 روبل دوری. Akay لوتیبوی 234 اختای اکا 12 و 400 دوری. Akay خدایو رقم 7 اختای اکا جون 4 و 200 دوری. Mebrem kartları bardaru. Yakıyorsun. Rakam 1 22 Salomon. Rakam 2 11. Rakam 3 12. Rakam 4 11. Rakam 5 20. Rakam 6 20. Rakam 7 10. Rakam 1 با 22. Akay قیوم. Hoş şota. Bardaru men esin paftoru paftor pasto pas. Akay Polat paftor. Akay Ahliddin ozi Akay Polat ve paftor karsuda Akay Akay Ahliddin. Men esin bardaru paftoru paftor pasto pas. Akay خدایو paftor. ozi Akay شام میگیرم تا Akay Ahliddin همین بعد همین خط کدومش پاس میکرد خودت میگیرم Akay مالو. Akay لطفاً 234 اختار کجون 11,500 دوری. Akay قیام رقم 1 اختار کجون. اوکی. 1900 دوری Akay جون. Akay Polat 5 اختار چگمی پارتن. Akay خدایور 7 اختار 300 دوری. کسی میزنه برادر 1800 اوشو. Mebrem kartları baradaru. 200. Akay Bulat رقم 5 اختار کجون 00. Akay خدایور 7 اختار 300 دوریم. Akay قیام رقم 1 اختار 1900 دوری. Akay لوتیبوی 234 اختار 11,500 دوری. کسی میزنه 1800 باشه. رقم 1 10. رقم 2
22. رقم 3 20. رقم 4 21. رقم 5 21. رقم 6 20. رقم 7 20. رقم 2 و 22. اشاتا کلوتی بود. پولاد پاس اکا هلدین رقمی 5 6 اخته کن. اکا هلدین 5 6 اخته دادیم اکا چک پارتو اکا هلدین چک پارتو اکا هلدین 5 6 گی گاب نسا چک پارتو اکا هلدین اکا پولاد جان خداوند نگهبان چرینر خطه احتیاط که بچه اوچا اکا لوتی باید 2 3 4 اخته اکا جان 12400 دوری اکا قیون رقم 1 اخته 1600 دوری اکا خدایو رقم 7 اخته شرینر اوشه خولی بود اکا قیون جان دادیم دا اکا اهل دین که ای 2 ساعت چش دادورو اکا خدایو رقم 7 اخته 3600 دوری اکا اهل دین چک می پارته 5 6 بوی var آماده خیلی ببینیم کنی بوی varم چخاله کنی ما بوی var هیچ نمیکنم اکا لوتی بوی خیلی بگیم اگانی السلام علیکم و علیکم و سلام اکا سیصد روبلای بگیر 1800 جای خولی ندارم اکا یک دادیم باز اکا الدین جون چه کمی قپم چه نه برتر برم چه کمی قپم اکا الدین رقمی 5 6 اخته اکا جون سیصد روبل دوری اکا جون کسی میزنه برادرو هزار وشا رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 بوی ورا میبیان رقم 2 کتی رقم 7 ورای برادر 2 کتی 7 ورای نه سادی ورا برادرو خوشمانده ورم می نویسیم برادرو سه و چور ورا اکا قیوم 1 اکا هلدین رقموی 5 6 ورا میدرو اکام 5 ورا اکا هلدین 600 دیگه میپاتن رقم 6 باستون برادرو اکا هلدین پاس کرگیان رقم 6 خوله برادرو 6 ورا اکا قیوم اکا قیوم 200 دیگه میپاتن اکا قیوم
Aka qiyom raqami 1 و 6 durur. Okey. Aka aldin 600 دیگه میپارتیم. Aka خدای رقم 7 چوارده 3600 durur. Zarina Xo'jayev salom hamada. Va alaykum assalom apay Zarina xon xush omadi apajim. Xush omadi apam. برادر اپای زرنه ای باری بولو گیره دختره ای باری بولو پشوازش گیره اکادونو خوش اومده کنه اپای زرنه مهمونی کانالی موش دگه خوش اومده کنه شا اوزیم میبینم اکا اینجا میبینم چانسون کارتا اپای زرنه جون یا رقم 300 روبله ویگریش 1800 هوزی وار رفت اپا جون 900 روبله رقمو پرش دگه اپا جون خوی گویی که اگر بوزی میکنم جداد میکنیم اپا جون شد رقمو میگیریم تا رحمت اپای زرنه مهمون وای کنه ای باری بلوک زرونشا خوش اومدید کنه اکا قیمدین 800 روی کده که اکا اهلین 100 اکا قیمدین خودت 600 دوری اکا جون اکا اهلین خودت 300 روبل دوری اکا لوتی بای دو سه چور اختای دو دوار بود سه چور وارد رواری 10 و 600 دوری اکا قیام رقمی 1 و 6 وارد رواری 600 روبل دوری اکا اهلین رقمی 5 وارد رواری 300 دوری اکا خدیور 7 دوار بود 3600 دوری کسی میزنه 5800 اوشوا رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 3 با 22 اوشات اکای لوتی بوی من ایتونیم برادر رقمو را اکای خدایور 7 اکای لوتی بوی 2 3 4 پافتور اکا دین خود کدوم رقم میگیری اکا دین 5 6 تا کم 5 6 یک اکا کی قیام میگیری اکا قیام 6 یک میگیری سلامت باش 6 پافتور یک چی اکا جون 1 و 6 قیام اکا قیام 1 و 6 هو 1 و 6 اکا قیام جانزه اکا جانزه بخشم اکا جون اکا لوتی بای 2 3 4 اخته اکا جون 15000 دوری اکا این رقمی 5 اخته اکا جون 0 سیاه سلام علیکم و علیکم برسان سیاه خوش اومدی اکا قیام 1 6 اخته 0 اکا خدای رقمی 7 اخته 3300 دوری کسی میزنه برادرو 1800 خوش سیاه خوش اومدی سیاه و علیکم سلام اکا جانزه بخترم خوش اومدی بچه بچه کسی برادره اونجا تماشا دار نمیگن همه کسی خوش اومده شیرین لایک رو خبر میگیریم لایک ها سست های برادرو رقم 1 11
رقم 2 20. رقم 3 21. رقم 4 30. رقم 5 10. رقم 6 20. رقم 7 22. رقم 4 بسی آشاتا کلوتی بوی شرینان آشاتا پافتورو پافتا پاستا پاست گذاشت وازی میبینم اکای بابو جون زوکیو سلام سوزین برادارا و علیکم سلام خوش آمدی اکای بابو جون اکای قیوم جون 1200 اومده اکای خدا ویگریش اکای لوتی بوی اکای لوتی بوی پافتور یک شش پافتور اکای اهلدین جون تو وارا نشا یک شش اوج اکای قیوم ده اکای جون اکای اهلدین رقمی 5 اخته اکای جون اکای لوتی بوی 2 3 4 اخته اکای جون 16 و 400 دوری اکای قیوم یک شش اخته 600 روبل دوری اکای اهلدین رقمی 5 اخته اکای جون چک میپرتیم اکای خدایور پافتور که گه پافتور برادر اکای خدایور اکای خدایور رقمی 7 اخته اکای جون 3000 دوری اکای اهلدین جون 5 گیر 300 میپرتیم اکای جون تو کارتر شوریدن میدونی خود رنگ شمال میپرته با هدا هدارش گیرم Alo. Allah. Efirdeyim bakalım. Kim kutlu? Kit. Kit tıkıyor. Mebre. Bugün uşak nomu da fitçe bu. Ne bu çay? Orada değil. Yani kalabalık tıkıyor. Alo. Perip takadım ya. Valla bak kagazan kuş karşıdan kan. Nomu çya nomu kikati. Ya meni doza kajum. Çya nomu da kan? Alo. Alo. Megum nomu çya kan? Bak bu. Yani o me bin ki boşa çokunu bakar. Etkin çokunu yok ki. Uzun ki çıkım ekli. Yo zaman silika mı partum da. Ma. Akay ahaldim jon sad akhid sherinar omada ge bacha ucha. Akhid sherinar sad omad 600 dor yakajun. Fakayla tibu ihtisalon göster. سلام گو سلام علیکم سلام اکا این شیف ما اوزاش گریستگه بازی بالا نه برای سلام عبدالله ساعت ویدنم خدا که ساعت دوشی پیش شاگردم بیم میشیم کام کام یه داد تماشا میکنیم خطا میکنم معلمی باشیم Akay lutiboy rakami 2 3 4 اخته 16400 دوری Akay قیام rakami 1 6 اخته 600 دوری Akay ahlin rakami 5 اخته 600 دوری Akay خدای rakami 7 اخته 3000 دوری یک شش پافتور شیف وضوتون برامت سوز هستین خوب هستین خسته نباشین حضور رحمت گپ نداریم رقم 1 20 رقم 2
21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 32 رقم 6 21 رقم 7 10 رقم 6 5 با 32 او شاتا رقم 5 اکای اهلدین اکای اهلدین او شد شاشرنا پفتورو پستو پس می نیسیم برادرو اکای لطیبای پفتور اکای لطیبای پفتور اکای خدایور پفتور اکای قیوم پفتور اکای اهلدین 5 پفتور اکای رسول پفتور اکای رسول خشم دی شیری نه اکای رسول جون روزی رقم خولی ندارم بچه بچه شما دی اکای جون هسته یکم رقم اکای ابوبکر عزیزی شیر نه روزی رقم خولی ندارم اکای جون Kıyamam paftora. Kıyamam paftora. اکای رسول جون خشم دی اکام اکای ابوبکر ختم خشم دی اکای جون کسی برادرم نه اومگه همه خشم دی اکای 900 بانم کیو مرگه اکای ابوبکر اکای ابوبکر جون بانم کیو مرگه اکای جون کنی گاوزن یه همه بگوی قپارتو فهمیدن خوب باید بختواری گاب نیست اکای جون هز میپرتم تا اکای جون هز اکای جون بکورترک میشه دوین پاس میپرتم تا اکای زورسی اکای لوتی بوی رقمی 234 اخته اکای جون 15500 دوری اکای قیم رقمی 16 اخته اکای جون نولیم اکای اهلدین رقمی 5 اخته اکای جون 2100 دوری اکای خدایو رقمی 7 اخته 2700 دوری کسی میزنه برادرها 1800 باشد Çarka partı babam bundan. نه اوکی نیست اکای وقتی جون نمری کارت تا در واتساپ بنویس اکای جون رقم 1 سالون پفتور اکای زورسیف خوش اومدی شیری نال خوش اومدی اکای جون رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 رقم 6 با رقم 4 وره خوشمنده که رقماشون هست بازی دارم می نیسیم ور رویا اگر ور نباشه پس نیسته دیگر رو دروریم برادرو دو سه ور اکر لوتی بوی رقماش ده اکای قیام یک وارا اکر پیون رقم 1 دوار درومالی اکر خدایو در رفتی اکر خدایو هفت پنج ور آج 5 اکر کی اهلدین نداره با میتونم اکر خدایو جون دو دا اکر اهلدین جون رقم 5 دمه مدروی ندروی اکر کی خدایو دا بتیم اکر جون اکر اهلدین اهلدین جون دو نه 5 بار اکر خدایو جون رقم 7 دمه دوی اکر جون رقم 7 دا کم ها رقمش رو مودم درست اکر کندیم نه سر رو بگفت یه تومالی بود مده اولی بود که
احتمال گفتم کی باشه. همه درم گاب نیست اکای لوتی بوی بیم لوتی بوی گاب نیست شری نه اکای لوتی بوی خیلی رنگ طرف بوی پانجا که مانجا که انتی چی نمودی خیلی ها گذاشت و اکای خیون جون اومد شری نه Tipo. اکای لوتی بوی اکای لوتی بوی Opa, aqui. Ega por nada uma kai luti boy. Akai khiyum. Yak shash shwara yak dora. Yak shash. Akai ahlidin. Pandiş bu arada. Ara drova. Ka ahlidin panj. Akai khdoyo. Vardar nomotuna tag darum. Sudan wazni vay mekashum ka. Akai khdoyo hafta var drova. Akai luti boy. Luti boy. Akai luti boy rakami دو سه وار دوره کجون 16700 دوری اکای قیوم رقم شش دوره در یک وار دوره کجون 200 پاتوفان 1200 دوری اکای آدم 5 وار دوره کجون ختم 1200 دوری اکای خدو رقم 7 وار دوره کجون 1800 دوری انا برادر اکتا Assalamu alaikum like ka. Kam di like a josh da e gap na do ma kam ro drum yur kor rush da gava fikirma kor rush da ga ham sagi da cha poni diga me gad gulyat kazan mufti ma khiyomek nabiyo Akai karşılan. Çıkıp ki daha bekliyorum ki yaşıyorum daha sahara biliyordum ama. Emelo. Ham amca da danku. Memnun kaldılar. Ega kori kavşun ega. Düştü tu son şaş yak düştü tu. Yak düştü tu. Orada kas mezana 5800 oço. Vah akay jasur ma elman nayom malin jo khe bio. Akay jo me broya. Rakam yak. Bistiyak. Rakam 2 da. Rakam 3 da. Rakam 4 20. Rakam 5 bistiyak. Rakam 6 22. Rakam 7 22. رقم 6 و 7 وارای برادرو 2900 خوشمندای وارا می نایسیم 2900 برادرو وارای شیروینا وارا کام نیستن بو وارا 2900 چور وارا اکای لوتی بوی Hashtag bu arada coşla. Ya neyse 5800 پار تاکای میرو هم فایده ها برادرم می نایسیم پاس باشه برای چی؟ معلم تمش نسیو دروغ میپرسی نموش اسلام چوه هیچ کس دا
نیست کلش فقط اسلام هست تو خودی معلم یا نه اکا باکر جون چیز میگی نمیگی ما اکا جون نمیدونم اکا جون و اکا اسلام و همه اکا کی داد واتساپ شما اکا لوتی بوی اومده گشت لونتی بو نیکتا حالیش کردید پاس پنج رقم 4 دومگه رقم 235 یک خوله برادرو 2900 چیکار پای دیگه برادرو 10 و 11 اکای زورسی اکای زورسی 5800 هم پرت اکا جون اکا لیتی بوی 234 پنج سه ور اکای رسول دار 2800 دوری اکا جون چند 5 برا پنج سه ور اکای کنه کاکای که اومده بود که پاس کا چورو درو اکا رسول 300 دیگه خودت میپرته اکا جون اکا رسول اکا قیون رقم 6 ورده ندرو وردم اکا قیون رقم 1 پاسته اکا جون نویس اکا هلدین پاس کرد 1200 دوری اکا خیلو رقم 7 ورده 1800 دوری اکا رسول اکا رسول 5500 دمو موندگی امی دنیا اکا جون 300 دیگه میپرته 00 میشین اکا رسول 232 300 دیگه گاو نیست دالشی رفتنگی گاو نیست اکا جون بعد دیوار اسپید کنه برادرو رقماتونو نویسه که با خفگی نشاده بوزی ایجا همین گاو لوتی بوی ایجا سترویکا نیست ایجا بوزی های کیده در کل کلیچ اینو ما بگی هفت کتی 5000 اوکی خیلی پولی نیست 300 پاوتوید خیلی پولی نیست 300 پولی زکای زور سیف شریفو گاو نیست میشه همش میشه اکای زور سیف برادرو رقم 1 و 5 در خویشمان نیست رقم 1 و 5 منی یوسف بود دسته که خیلی پینا دارم پاکش کردیم اکای رسول اگه شاشه کیه اکای رسول 6 ایوای اکای قیوم اکای ام جون سلام جای خولی داری اکای ام جون هست جای خولی نه که وره اکای جون 2900 های دونه سدی یک و پنج خولی اکای جون پانچ تا اگر رفته میگه سان استاپ کنم از آن ما میگم چاکنم اکای رسول یوسف خونه بود نه مالکم 2900 متر گو 7 3 3000 پاکش وجدان با دیوار شید گاب نیست اکای ام جون اوکی 7 3 رفتن کاش برات رقم 1 و 5 خوله خوشمانده 2901 و 5 1
گاب نیست اکا جون برادرو کسی میزنه پنج سه ما برادرو کسی میزنه 12 مازور ویگوی شروع اینا چند رقم مزرعه بودن 5 3 ما 2 3 گفتی اکا رسول 5 3 کنم شا 2 3 نیسا گفتی اکا رسول 5 3 کنم شا اوزی او 5 3 اگانی 5 3 اکا رسول یک دو خوله برادرو اسلام جون یاد کدام بلا نسوی کو گپت ندارم اکای جسور شرینا گپت ندارم بچه و چه گپت ندارم اکای اسلام چند خشم خودمون نیدیم اکا برادرو 24 نفر تو لایکو رو هم اد نزنه برادرو پول وای نمیکنیم کارتا را هوی نمیکنیم یک دو پنج شش نه برادر دو رقم کارتاش پس چی؟ کارتا گوری راست میگم تیشه خوی پافش کنسازم پافش گاب نیست همه از ما 300 خود دمه پارتم ما زدم لایکا گاب نیست برادرو لایکو را میزنیم 22 من نگاه دارم اینجا اینا یا مینوت نگاه میکنم چرا اینا لایکو را 23 شد میزنیم 23 های 23 شد 23 25 که دو تاقلان بزنه دو کس 23 دو کسی دیگه بزن تموم 25 ها هوی میکنم کسی میزنه 12 مازو 24 یک کسی دیگه 25 میریم برادرو 25 چیل شد یک تایگه برادرو لایک میزنه تموم 26 گپ تو ندارم گذاشت کسی میزنه 12,500 آش شوا معلومه فراموش نمیکنیم رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 6 کی بود اکای قیوم او شواتا شری نر او شواتا دو سه چور برادران بریم 2 3 4 1 6 5 6 بگیر اکای رسول رقم 5 میرسه تا تمام اکا جون اکای اهل دین خود دن نرسید اکا جون شیرنا اکای اهل دین 1 6 2 3 4 7 اکای خدایور اکای رسول جون رقم 5 رسید شیرنا یکم شیر بچه نیست ما دا یک کارتا گیره اینا پر 27 تا شیر بچه اپای زرین خون 27 تا شیر اینا اونجا 27 تا شیر بچه اکا جسور مایی مرسیم اکا لوتی بای 2 3 4 اختا اکا جان 9 100 داری اکا قیوم رقم 1 6 اختا اکا جان 13100 داری اکا الدین رقم 5 اختا نه اکا الدین دانه رسیدان نرسید اکا رسول جون افیر ده هستی اکا رسول شیر بچه او همه جانگی 45 رفتگی اکا بیرو بازی اپا جانا سخان یا پاچکا کارتا میگیرم اکا رسول رقم 5 رسیدگی چو کنم تا بگیرم اکا اوز بکن چی میگن وای کنه اکا رسول جون بگی میگا همه در کشکی نیست با دیواره بخوی اکا اردین جون بو خفا نشوی اکا جون جای خولی میشه یکم خود دم میگیریم اکا اردین با دیواره اسپید نکدی اکا جون
1200 درهم. 500 چطور گیره کی؟ که قیام 500 توتال میگم 12600 اگانی داری 500 چوتال. گفتی بوی گاب دودی. ای افای زرنه ای میگرم لوبو تاش میگیرم جسور زرینه خرد نکشودی همو خیلی کارتا بوی خرد دادمو بسیار میشه ولی زرینه نکشودی همو خیلی آها کانال نکشودی میگم مدام تویسی میشه کتی اکر جسور یاد هم خیلی کانال نکشود ده پا میکشودی کسی خیلی با فکرم دایا هفته کانال تون بود میشه افراد نه تو سخن چی شیر بچه همه جایی چیلک چیلمان رفتن مهره باشیم چیز زرین 8 نه آخر نه چی خواب شما یا همه جانه کنم هیچ کنه نه آخر تو بچه های آخی آواز دخترم میفهمن هم مامه بیان زرنا چی یا کارتا خجون میکشن خجون میکشن گاب نیست اپای زرینه همه خولی شد یا کارتا ما تدام میگیرم اپا رقم یک همه اعلان کردم اکای خدای رقم 7 اخته یک نیاز داری من کارتا رقم یک 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 چه گپ بود رقم 5 اگه آدین گفت ندارم 31 رقم 6 21 رقم 7 نه رقم 5 و 31 رقم 5 اکای رسول اوش شوتا اکای آدین بانو بخدا گپ ندارم Era ese va. Acá quedó papto. Acá no te voy papto. No vas a ver. Agam ayda çeniz. Acá buzanayım. Paptor barudar. Acá خدای paptor. زنده باشه. گپ ندارم. acá وقتو خیلی خندم دی. acá لطیبای رقم 2 3 4 اخته که جون 9000 دوری. acá قیام 1 6 اخته که جون 12000 دوری. اکای رسول رقمی 5 اخته که جون 900 روبل دوری اکای خدای رقمی 7 اخته که جون 1200 دوری کتشم هسته سریع کبیر بزن کتچه هستن که بیا سریع بزن کجام گوی بخیه بچه یه دوری بازی کنی اکای بختی و مونو رحیمو میشه جون جوزی میشه کم مالی میگیریم تا خیره می جوده یوخی نه که آدین گفت نداریم یا پای زرینه گریخ رفت چی پای زرینه هستی دایی پیر پای زرینه جداد که یا تا هم فیلم های مو میگیریم تا اون تاش نگیری بله یا ساوک شوا همجا میگیریم تا پاجون اکلا چاق چاق کدان گیر کتیم بارودارو میگیریم تا همجا 1 2 3 4 5 6 1 2 3 6 7 6 7 کی؟ اوخه نوای نوی ساخی؟
بردارو کسی میزنه 1800 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 2 4 7 وارای برادران صدی وارا شیروی نار نه صدی وارای یا سبوک شوی راو بیا سواد نیمی شاو میشه خوب میکنی در نگریز آزی چیریز نوی داولین میمری Sevara. 3 وارا 5 وارا اکای کی قیوم رقم 1 6 توارا مدرو یا کی فروش دامونون جسره چیگه زرینه گریز رقم 1 خوله برادر زرینه گریز میگه کی چیریز داولین میشه میمری میگه یکم وارا تمام همه رقماش دا دروما اکای لوتی بوی رقمی 3 دوارا دروما دیاکا جون 8100 دوری اکای قیوم 1 6 دوارا دروما دیاکا جون 10200 دوری اکای رسول رقم 5 دوارا دروما دیاکا جون 0 اکای خدایو رقم 7 دوارا دیاکا جون 1200 دوری کسی میزنه برادرو 5000 اوشو خرطه رو بلا علیش کنیم؟ نه خرطه رو برادرو علیش میکنیم شیرونه خرطه کناش دیگه پریسو دایی وای خرطه دا وقتی علی وای کدن شوریدن وای شده بزیف شده مالین واتساپ درو گاب نیست هوز یا کم هوز زمیدون هم خرطه رو وای کنم شیرینه Haka aldinjon hami uspet kınna şerinar malum ne girin ta kama gufsodam ki koyda konu mu bozi mu hami akajon ki uspet kadim me girin ta akajon Haka Rasuljon didum var oy karagita gufsod didum işte yak svaj dar mekanım meşava. Meşava pazarına kapı dropsa. Hami pazarına kholi shid hami kan tar odan soğuk shid yakın khida qartamam begin pul chapartam meşava. Ne qartamam ya. Bardoro 22 nafarem odamoi ki like kanazage like ora mezanem sheroin nar mebrem bardoro yak sevi çorban şaş sevi çorban şaş çorban şaş haft bardoro kase mezana 5000 hoşa rakam yak 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 3 با 22 رقم 3 akay luti boy o şavata 5000 o şavata akay luti boy
رسول 56 او زیاد دماغ بیست اکا لوتی بوی یک دو سه چور اکا خدایور 7 اکا رسول 56 اکا قیوم جون رقم یک رسیدگی اکا قیوم اکا شرف جون رقم بعدی اکا رسول نیستگی اکا جون اسپید کرگ نیستی 56 اکا رسول در رسیدگی پولشا پارتو میتیان دیا رقم زرینه میگون تو خواه نداری چون نمیگون اوکی اکا شرف جون روزی خولی میشه اکا جون کم اکا صبر میکنم و مرودر هم 5 منت 10 منت بازی میکنم که بازی شما میگیرم پاس کردن میگیرم و شما درمدان میگیره هیچ گپ نیست اکا جون نمی اپای زرینه هم جدا دوره ما پاس اکا قیام پاسی رقم یک خولی رقم یک رقم یک رقم یک اپای زرینه بگیریم اوکی اکا خدا اپای زرینه نموشه نگیرتا اوجه گیرتا اکا خدا یک گیر نویسته اکا هلدین اوجا اکا خدایور نویسته کو پلا گذارم که نیست اکا قیوم جون شرینار دا واتساپ نویس وای دا بولو بره واتساپ دا پا جون اکا جون میبریم کارت رو برو دارو اوکی مالی زرینه رو جدا تو اکای لوتی بوی رقمی 234 اخته اکا جون 58 زدن 13000 دوری اکای قیوم 10200 دورای یاز میپارت گو اکای رسول 56 اخته اکا جون اکای خدایو رقمی 71 اخته اکا جون 600 روبل دوری کس میزن باردارو 1800 اوشا شرف جون شما مانده کارتا میگیرین رقم یک 21 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 10 رقم 2 با 22 رقم 2 اکای لوتی بوی اوش شواتا چی نیسته؟ چی با نگفته؟ اکا خدایور یک ها پافتور اکای لوتی بوی پافتور اکای رسول پافتوری اکای رسول پافتور اگر مفتون اشید نیسته گو واتساپ یک پافتور فاکتور ناشه است تمام اکای قیوم جون نهوز با میکنیم گاب نیست شرف جون را ما میبریم کارت رو برو دارو اکای شرف جون میپاتم نمیکشون برو دارو یا مینو جداد میکنه که بخشش زیاد کلی اکای شرف قیوم جون پاتم برو دارو اکای قیوم در رقم نرسیده برو دارو هسته نیست کدوم موزی اون هست نیست کدوم اکا دیم نگاه علیم مزیق شدم اوز اکا الدین جون میشه اکا الدین جون زیغ نشد ده روز بسیار کتی همه اپای زرنه چق چق که خود نمیبره اکا الدین کتی اپای زرنه چق چق که خود نمیبره همه لون کدوم
Buni oldu. Hayır. Akay bu izaki bu istedim. Akay lutibo du se çor akta kajon senza hun saat dori. Akay Rasul 5 akta kajon. Akay Xudoyo rakam yak haf akta kajon 0 0. Kas hemezana 1800 oşava. Rakami yak 20. Rakami 2 730. Akay lutiboy. Bachai seyum bora 730 oşu çava. Barda dar şaka barı vaytun mekşon. Rakami 22. Rakami 4 da. Rakami 5 ana. Set tavaled rakami 5. Ne botrinka. Akay Rasul. Rakami 6 11. Rakami 20. Barodaro rakami 2 ba 730. Rakami 2 akay lutiboy. Oşşavata şerina. Gapod na dorum. Oşu çava. Ya karta Johnny odam nesku. Rost meg yapay zarne karta Johnny odam nes yapacağım. Ham kholi shud hami na giriftan ta ma megirim. Giriftan ta khamana megirim ta. Ya karta Johnny odam nesku. Pas. Barodaro rakami yak haf. Apay zarna yaka megiriyor hafta. Apay zarina. Barodaro rakami yak haf. Kholi rakami yak haf. Akay Ahliddin. Akay Sharof. Akay Sharof yak hafta giri. İna bu apay zarna kafu mundi. Apay zarna meşni dumatara yakın name neresi yok ki yakay hafta dara. Akay Sharof. Rakami yak haf çekme patin. Malim izarina. Kalçak çarmekna. Gavzani mege yak karta bile. Dominika. Akay Xudojon dar panoy Xudo akajon to khurbiyo hamija dem akajon kan tasawwuf sha to khurbiyo yar hamd rakam girtagi ya kon ay taraf trinka teje malim padaka ne uji do din so koyda has to mekhme bi ya akay Xudo to sara biduro mala akay Xudojon to khurbiyo akam dir rakam khirda fahmit maka o kan tasawwuf sha sraza rakam megin akay Xudo Akay Sharof. Normalim se tu se partayım rud ama. Gavnes Akay Abdülaziz Şaripov Rahmat Akajon baroy layko. Akay Sharof budan. Akay Sharof okuy. Akay Sharof. Rakam yak hafta Akajon çekme partayım. Akay lutiboy rakami 204 akhta akajon ya rakam sha minus meknim aka 15000 dori. Akay Rasul rakami 5 akhta akajon. Akay Sharaf rakami 1 akhta akajon çekme partim. Akay aldin zarina mon rus karta ne verasa zirna sha. Akay Sharaf Jones 3000 omada 2400. Akay Sharaf Jones rakami 1 hafta akhta 2400 dori. Kas emezana barodaро 1800 oshava. Rakami 1 Sharaf Partov omada Akay Sharaf Jones 11. Rakami 2 20. Rakami 3 20. Rakami 4 20. Rakami 5 31. Rakami 6 20. Rakami 7 11. Rakami 5 ba 31. Oshava Akay Rasul. Mera ise barodaro paftor pas. Yerina Saşka madra. Adi ma zik nemeşam. Barış sun nadur. yak haf akay Sharof. Rasul paftor Akay lutiboy paftor. Sekas paftor.
تو رو سیز میخوام. Gel değil mi? Üzerine ama da kartına da sütü ekliyor musun? Ama bir de hafta ne de öyle mi? Allah pul نداری یکی برو یکی برو چیه؟ یکی سی یکی سی Акай лутибой рақами 234 ахтаякаҷон 14200 дорӣ. Акай расул рақами 56 ахтаякаҷон. Акай акай шараф рақами 17 ахтаякаҷон 1800 дорӣ. Касе мезана бародаро 1800 оша шумо дигарин даво. Bu Habib aynı Habib'i fakir olarak gün. Habibov davlatali kartaша чанпул. Карта 300 рубля бигириш 1800 ай. Ҳеҷ ган нагиратам ман худум мегирам аз арина. Рақами 1 11 рақами 2 20 рақами 3 11 рақами 4 11 рақами 5 10 рақами 6 20 рақами 7 22 рақами 7 ба 22 рақами 7 акай шараф ошота шеринар менависем пафторо пафтор пасто паст акай шараф саломати ту муҳим аз зарина раҳмат акай лутибой пафтор я 24 ахта 16 300 Rasul Pasta. акай расул 56 ахтаякаҷон акай шараф рақами 17 ахтаякаҷон 3000 дорем. Касе мезана бародаро 1800 ошава. Акай аҳлдин 1200 Habib bir tane çanta takıyor. Bu akıl cüzdayı. акай расулҷон кани акай Habib. ма чанпул партом акай ҳабибҷон шери нар оз якаҷон ҷои холӣ надорам агар хоҳӣ жиддат кунӣ акаҷон марҳамат парто ака пулит месам ҷа қайд мекунем неки ака кай ҷо меша намедом акаҷон акай ҳабибов давлаталӣ шери нар хоҳӣ акаҷон намисол чира даисти инҷа бародаро ози навбат даистодагиам да кадоми пас кард ва ёда мегирам бародаро 30 нафарем лайкор хабар мегирем шерои нар бародаро касе мезана 1800 ошава бародаро 30 нафарем 26 нафарем шерои нар лайкора хабар мегирем рақами 1 10 рақами 2 21 рақами 3 11 рақами 4 20 рақами 5 11 рақами 6 20 рақами 7 21 İcra neyse Muhammed Avlat ondan sonraki ami zarine dayak bu kartatiye bitin bad khokni. гап неста рақами 27 бародаро варая 34 вара иҷа зур будай места нана иҷасун чақ када як шаш акай шарафҷон акай шараф айхудад якд варада акай расул 56 вара рақами 1 та ака худад вара медроҷ акай ки шараф рақами 1 вара меша акаҷон рақами 1 та вара дадро варм акай шараф
Ona vereyim. Yeter. Neyse. Kabul böyle. Muhuna vereyim. Gençe neyse yeter. Mega. Aka Abdülkadir zalim ya patron me bozi. Aka Abdülkadir. Aha sos. Barda ka semezana 5800 o şavavi giriş 5800 ay. یک دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش هفت مالی معاون کرد سرنا در خدمت سرنا چیلی کندار کام ya ka aldin ka pernah turun ka lidi Kalkana da bana. ama dah turun gup luti boy rakami dış var adamda sev çora drova akay luti boy rakami sev çora var drova yaka jon 11 mazor dor yakam akay rasul 5 var drova yaka jon akay şaraf du semezana şaraf akay şaraf jon rakami yak şaş ayakta şaş edvara bu yak var drova 2007 dori ka semezana 5800 hoş şava Ki dışarı istiyor mu ya? Hadi şu an. Vardaro kasımezana 5800 hoş şava gabnest zarna brat çokari diga ha dusada nejda turun karta rakam yak 20 rakam 2 20 rakam 3 22 rakam 4 21 rakam 5 10 rakam 6 31 rakam 7 10 rakam 6 bas 31 rakam 6 akay rasul hoş şava men esem barodar rakam ola شش پنج آلین شش پنج گیری tamam akay rasul jon rakam ta giriftan akay jon ba divara usped nakadina istanda rakam ta giriftan akay rasul jon usped nakadi sherina akay rasul o şata دنیا که هفت یک هوا که شرف دوست چور و 5 اکا هردیم اکا رسول جان اسپر نکدی بچه او چا اکا لوتی بای رقمی دوست چور اخته اکا جان 10,600 داری اکا رسول اسپر نکدی اکای هردیم دومدن O halka arasında bu adamı. اکا رسول جان اکیا دمک دام میگیریم شیرینا برای که رقم اکا جان نرسیده که از بیست اکا رسول 2,800 داری اوکی Akay Rasul WhatsApp da voz be maç var roid mekinim akacun. Mena isim tay WhatsApp droba mena isim akam. Aka adin rakami 5 ayakta aka adin çandoş yakıdı salam. Aka adin 5 ayakta akacun 600 rubl dori. Aka şaraf yak 6 ayakta şerna yaknim hazor dori. قربان علی کریم سلام علیکم سلام اکا Ka semezana bardara hazor 800 hoş şava.
یک هفت های Ay ne yaptın? یک هفت اخته که اکا شرف جون شیرینه اکا شرف اکا شرف جون رقم یک هفت اخته شیرینه براد جسور در کار نیستی گپو چی بوده چی با جسور ناتوری نگو چی گفته اکا جسور اکا قربانی کریم سوال کد بارسون چی؟ درگاه هم یعنی سلام نداشتم بفرستم. یک شاش نگو تاسونی یک هفت اکا اپاشکر غم نتین روز میگی اپا روز اپاشکر غم نت اکا عبدالخالق جون روز میگی میبریم برادرم این کتیب من بستم. اوز اکا جون یک جای سوز داره و راست اکا جون بحث و باوکی خیوز ما میگم اینجا مردم بسیار شیرن نمیتونم اکا جون بخشش ده یک جای سوز داره بحث و با میسی با بوز میکنم اپا زرنه نزدیک نمیشم برادرو کسی میزنه 1080 رقم یک سه تا داما او شد شوایی اکای شرف جون ترینکا رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 و طرف هفتون ایسا رقم 11 رقم 6 اکل تو چو که در هفتون ایسی 20 رقم 7 12 رقم 1 با 3 تا دما رقم 1 اکای شرف جون اوش چو شیرینه هفتم اکا تو چی داره شش سه تا دم دیدی با هفتم نیستی ناره یک اکا شراب اکا هردیم پفتور که سه تا دم منو شما تاپ پفتور نه های بازی تمام میشه با پفتور نیستم که اکا قربانی چی گفت؟ نه میشه که سه تا کارول میماد مسابقه و نه اومد که سه تا تو یعنی چی ببرنم؟ چی گفتم شد؟ اکا جون نام بختوار اکا جون نام 82 76 دبولو زکریپیت که اگه اکا کی قربان جون شیرینا روتی بوی اوشا علی جون مالک خیلی خوب خوش اکا جسور کجا رفتی اکا سخنات عجیب بود که میزنی باشه جون روشا یا بازگاه کن اوشا که جون چا شیرینا اوش چا برادر یا بازگاه اوشا که جون چا اکای لوتی بوی رقمی 234 اخته اکا جون 9700 دوری معلم جون او اکای زورسیف جونی معلم دای معلم گوید جون اومه چی میگی گازانک اکای هلدی رقمی 56 اخته 00 اکای شرف رقمی 17 اخته اکا جون 1800 2700 دوری جون گازانک وای زورسیف شیرنا رقمی 1 12 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20
رقمی 7 وارا اکای لوتی بوی 20 رقمی 2 کاتی رقمی 5 وارا برادران صدی وارا می نیسیم آدمایی که رقم دارن بازی دارن می نیسیم 3 4 وارا اکای لوتی بوی Akar jasım ne göz suha da ne nasıl göz nimşi. Çok sonra khilon peş bile. 4 خدای مسکو پیش بخیر بار اگرنگ 7 یک وارا اکای شرف 6 ای اکای کی اهلدین رقمی 6 وارا yok ne akam Şaş var. ne kadar içi ne akajon da whatsapp ne is akay zortif da whatsapp ne is akajon ama vara dromodan Aka Rasul John soy bush drovar şerina raka raka luti boy rakami sev çora vara drovar yaka John haftanı saat dori ya o haftanı saat dori akay ahdin çekme partim aka John aka şaraf John rakami yak hafta aka John drovar yaka John saat rubul dori moda aka ahdin çekme parti tamam casur nas bir dayı Naristan. Gabnes Akacun. Gabnes. Erom tu dav şara u kor tabi noxi ve kora peş ba. Çikomek in deyca. Şuma çi? Moda vay. Germanya. Nav begahşirin. Na uca saat vay. Haşti begahşi. Gözde Hamzadayım. Mero, gift şahika sroşna. Milane. Bas kade malik no. Ti Olix tola fason kine ba. Va gav da fasoni nesa kajma gav fasoni va duru va. Ina mi mara bin bana. Ina mi ya çizo hem bobogia yoxi. Listen, check. Yine akay zorsif Jun. Akay zorsif yine omad kartada ka Jun. No zivay meknun. Nutima bazı kulüşta ceps meknun. Çoğun dineknun. Yine. Patki bir şey yapar. Apay zarina hasi apay zarina. Akbar Ali nolhaş. Salam aleyküm. Ve aleyküm varsan akay. Akbar şo nolhaş. Şer nakşam ali. Bu huymişam. O apay zarina da hamcab da. Apay zarina yagam jonar avoz me girim ta apajun rakama. Akay zorsif kani bin akar rafta. Var ya o ki. Kim? Akar var şu şnuht mi bu? Askarda. Hani şöyle güneşe gel. Peşe pezer. Şinokti. Akay akbar şu. Akbar şu. Qarib shinos omasadi 40% shinosdan ata 60% ga ayo dumbromada akay akbar şu kani xita shinos ki şerina. Apa ezerine jo xay navi soki çarçak ne yapacağım? Yüzde yüzde tabii. Kani akay usfa didum. Hast kart akay Yusuf John hozi şerina karta nador mardum utvay dar uçira desa ge rakam 1 11 rakam 2 20 rakam 3 21 rakam 4 22 rakam 5 20 ki Akar var şu hocam manum rabzan. Gab ne sakacı muamma ay puştu gav namca korkarsın rakam 6 da rakam 7 istiya çok kadar o da akar var şu rakamla doğru akajon kholna doğru rakam 4 ba 22 akar lutiboy o şavata men ay sen baro daro Salib da To.
Bakalım. پنج شش کی نیست اکا الدین جون رکا رسول پنج شش نیست یک کاف اکا شرف جون دو سه جور لوتی بوی اکا رسول اکا الدین دیر کدی دا اکا جون اکا الدین دیر کدی اکا الدین چک باید می پارتوف نه پارتوف اکا الدین جون باید خودت ساد می پارتوف تی اکا جون نه پارتی با فکرم Akaya karşı der kerim. اکا لوتی بوی رقمی دو سه چور اخته اکا جون 12,800 دوری اکا رسول پنج شش اخته اکا جون 2,200 دوری اکا شرف رقم یک هفت اخته اکا جون 300 روبل دوری چی نیسته؟ گاب نیسته اکا جون همین که دونی تمام اکا الدین جون اکا الدین جون شک همه پارتیم همجا اکا میستیم بو خولیشید بو بارشید می اسپید کردی بو می نیستیم بو کانتا بوزی یادم اصابو اروم یادم بوزی بو ایتی بو دیگه نمیخرم ای واسطا دیگه نمیخرم ای واسطا زرینه اگر بوزی نکنی خوب کنی اکا ماتون دارد میگه زرینه اگر خوب نکنی میگه به خوب کنی اگه بوزی نکنی به خوب کنی ماسون ندارم اپای زرینه تو که در پیش اکای محمده این اگه اون رفیق تو نه یکی اپای زرینه میبریم کارتر برو دارو رقم یک با اکای محمدی خیلی بسید کو رقم یک 11 رقم دو 11 رقم سه 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 12 رقم 6 با 21 رقم 6 اکا عبدالرسول اور شاتا شیرینه اکا الدین معلم جون 1500 گذاشت گفت ندارم اکای اهل دین جون یکنیم 1000 گذاشته باشه 600 دیگه دانوم دور اکای اهل دین من ایسیم اکای لوتی بوی پافتوره یک پاس گفتی ساکی اکا اهل دین رقم یک دانوم من ایسیم اکای اهل دین اکا اهل دین اکا شرف رقم 7 اخته اکا جون 00 اکا رسول 5 6 پافتور که اگه گیر نگاه اکا اگمال جون اوجه یک اکا اهل دین گریف زرینه رته آز اپای زرینه میگه من تو سارش داد میکنم اکا رسول رقم 5 6 اخته اکا جون 3400 دوری اکا لوتی بوی رقم 2 3 4 اخته 11900 دوری اکا اهل دین رقم یک اخته اکا جون 300 روبل دولی اکا رقم یک اکا اهل دین 300 روبل دولی اکا کسی میزنه باردارو 1800 اور شود آنها ها دوتی بوی اکا یوسف بزرگ اکا یوسف جون شما دی اکا جون 3 اکا یوسف جون اکا شرف جون شما یک کارتا گیرین یکم ما گفتم اکا اگمال جون یکم بین بولودا اکا اهل دین نیست اکا کی اکا اکمال شیرین نار یعنی همجا یکم اکا اهل دین نیست اکا اگمال جون ما هم دیسود هم تلفن ما دادم کدومش هم که کرده ما اکا دیسود هم همش شیرین نار کمیل اودیو زرینه را ای 8 بولو کارتا بیتین خرسان شراخی یک دودم کجا بدی اکا شراب بگه یک دودم کجا بدی میبریم کارتا رو برو دارو
رقم یک 21 رقم دو 21 رقم سه 20 رقم چهار 22 رقم پنج 21 رقم شش 10 رقم هفت 21 رقم چهار با 22 رقم چهار اکای لوتیبوی او شاوتا شرینا اکا هالدین پافتور زوری زرینا میزنیش اوخی هم رقم نرسید اوخی ما هم اپای زرینا لگوی که از رقمش میگیرد پروستا جون نیست اکا جون اکا هالدین پافتور اکا شرف پافتوری اکا لوتیبوی پافتور اکا هالدین پافتور اکای رسول اکا لوتیبوی 234 اخته اکا جون 12800 دوری اکا هالدین رقمی چنده؟ 56 اوخیم اکا هالدین جون چک می پارتین 300 دیگه خیلی دکن اکای شرف جون هفت اکا شرف ختم چک می پارتی اکن اینا میگم تو مالی و یا مچست کایف که پافتور اکای رسول دور قرطان کنه اکا رسول شن 5 اکا رسول مالیم رقم من کدوم اکا آدی رقم چکون کدوم اکا آدی تو قبوزی تو رقم تا نمیدونی کدوم اکا آدی رقم یک اخته اکا جون 00 اکا شرف رقم 7 اخته اکا جون چک میپارتی اکا رسول 5 اخته اکا جون 2800 دوری گفت ندارم اکا آدی دیگه رقم کدوم اکا شرف رقم 7 اخته کای کرسه براتن کای میکنی که رقم شکون این وای مادر رقم شگون کدا اکا شرف رقم 7 اخته نولوله با اکا شرف تیارانگ اکا آدی رقم دا گم نکنی زرینا را دیده چگون کدا زرینا را دیده چگون کدا اپای زرنا هستیم جا اپای زرنا اما غم تون دادم دستم bu rakamı da paramı nakine. Ne yapacağım? Besme amca kaçakçak yapayım. Zerna günahı. Selam aleyküm vardı. Bu aleykum akay Farid vali zoda hoş olmadı akacun. Apay zerna. Ema gant mı nadı? Destan bu rakamı da paramı nakine. Bunu mizerina. Ya kimezan ha bunu mizerina. Aka aldin rakam ti ya ka John. Bu فراموش نکنی دفعه. اوکی. باشه رقم 1 11 رقم 2 20 بانو می اپایزن رقم 3 جوداری 22 اکای فرید جون از جون ندارم اکا جون میشه جو رقم 4 10 رقم 5 10 نگیرم تا دوستا رقم 7 20 رقم 3 با 22 اکای لوتیبوی اوشواتا اکای رسول اکای اهلدین اکای شرف جون پافتوره رقم 1 گذرناتی اپای زایده رقم 1 همه گیری اکای رسول پافتور اکای رسول قرطه دوره نه
پنج شش آقای بوزی دورو کی اکه شرف نیست آقای شرف هفت پاس او رقم یک اپای زرینا اپای زرینا رقم هفت اکای یوسف بزرو هفت گیریم اکای قیوم جان اپای زرینا یا دست بازی میکنه از این رقم یک همه گیریم اکه عربی میگم اسم شما ما پول شما پارتون گاب نیست اکای هالدین جون گاب نیست آقای بومویت همه گیریم چه کانتر وای شوا همجا شینه همجا بچه ها وای برادرها که چاق کنه میگیریم شما یا تاوز خودت یا تبو ما میتمیسه یا تبو نو برادرها یکم تش میگیرن همون که تو سارا بوزی میکنه اپای زرینه اکای قیوم جون از یک اپای زرینه رقمش نزنه میگیریم تا زنده باشه ما پارتون جوش ها سرازو میگیری اکای فرید جون میبینیم اکای جون روز اینجا اکای قیوم و چیراده اکای کی بود اینجا های دسته برادرها و اکای کامل کانتر گاب بته بعد اخی راست میگو هم کانتر گاب بته روز ما خودمون بوزی میکنیم گاب نیست اکای آدمی اکای یوسف جون چه کمی پارتن شیری نه اکای لوتی بوی 2 3 4 اخته اکای جون 13700 دوری اکای رسول 5 6 اخته اکای جون 2200 دوری اکای شرف پاسته اکای یوسف دادیم ما اکای یوسف بی چک شما چند قه 300 بود اکای یوسف رقم 7 اخته 0 اکای اپای زرینا رقم 1 اخته 0 کسی میزنه 1800 اوشا چوتا گاب نداده سالی از گاب میتیا رقم میزنم قگاو میزنه کی رقم 1 ده رقم 2 ده رقم 3 اکه قیوم پول باست 1 رقم 4 ده رقم 5 21 بود رفتور رقم 6 20 رقم 7 23 او رقم- اکه قیوم جون اومد اکه جون اکای یوسف چک شپارتگی پارتوفتگی بود چند اکه پارتو؟ 300 اکای یوسف جون او شواتا شیرینار اکای یوسف رقم 7 اکای یوسف یک نیم از تمام نشید میگه پیزر نه اپای زرنا یادم میگه بایستا بو میگیریم تا اکای لوتی بوی همه سخن کن لو بوی تاش میگیره تا اکای لوتی بوی باز نه اکای لوتی بوی یا تا دتا میگیره تا وای ما میگیریم تا جا اکای لوتی بوی میگیره جا باز لو بچه ها بسیارن 2 3 4 اکای رسول 5 6 اکای یوسف پافتوره اکه یوسف پارتوفتون نفسوندگی تمام اکای یوسف پافتوره اکای یوسف رقم 1 پولش نمونده رقم 1 کی که دوای که گیرفوزی نه نشد زیر نشد کی اکه عالدین خودش میگیره بفکنم اکای آلدین رقم 1 تا میگیری خدا ایزنی زرنا نگفت را خو را سهاد خو مونی اکای آلدین رقم 1 تا میگیری و رقم 1 اکای قیوم داتیم او اکای آلدین اکه یوسف جون شد به پارتی اکه جون اکای یوسف پای که ویگریش که؟ که آها. نه بای پیش خودم باید نکنی نه نپرسیدی برای هوا میگم ما گفتم پافتور شفام اکای آلدین رقم 1 اخته اکا جون اکای آلدین 300 پافتگ بود اوزی یه اونجا دا بود رقم پیزر نده تو نپرسیده بود اکه یوسف سون پارتوفته اکه قیوم سون پارتوفته گفتی چکش اومده همینجا اکه یوسف بود ما همجا گفتی که اومد ما گفتم اکای کیوم گفتی اومد باز میپاته تمام که نامده باشم میپاته اکای نموش چی بود قیوم ها یک نیم ازور اکای قیوم یک نیم ازور اخته چی میگه؟ اکه زنه میگن نه شرف مزیق نمیشم اکای زرنا از میگیریم تا اکای یوسف خون سونیویچ اکای شرف اکای آلدین جون چک میپارتیم اکای لوتی بوی رقمی 2 3 4 اخته اکای جون 12800 دوری اکای رسول 5 6 اخته 1600 دوری اکای یوسف رقم 7 اخته 1500 دوری اکای آلدین چک میپارتیم
Habib o davlatali cunashid mega. نه اکا حبیب جون نه شکا حبیب افت دولت علی نشد اکا جون اوز جو جو یا دو بور شدن خدر نبدی اخی در اومدن اکا جون اخی و تو نبوش اکا جون نمیشه که اخی اکا اکا اکبر اخی اینجا مردم همه خوشمند همی 300 اخی 5 میگیم که 5 یکم تایو بوز نمیکنه همه خوشمند 3 بوزینگروی کانالی ما اکا جون کیفیت جا هم بوزی 3 این اینجا اگر 5 باشه اکا رسول همی که اکا کمی کلی موندگیش اکا وای میشه دنی تو میشه یا 5 کنه با یکم کاز دا پای زرنه رقم نمیگیره Ketinin pansal mega. ها؟ Akar fotlan pansal mutese ko. Akar tu. مسکن چی میگم خیلی چون مصلحت کنم چیزی کنم اکا اهل دین رقم یک اخته اکا جون 0 شدیم کسی میزنه 1800 شا اومدم رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 3 با رقم 7 وارای برادر خوشمند وارا می نویسیم رقم 3 و 7 وارای کم بگم 5 6 وارا که رسول اپای دارنا یا سی سرولی سو دو چور اکا لوتی بوی رقمی اکا عبدالخالق جون اوزی وارای برادر خودشون در رقمشون میدرویم اکا اهلدین جون وارا میدروی رقم 1 دا ندروی اکا عبدالخلیل نویسگه 1 2 1 همه تیمشه وارا دا اکا اهلدین اکا اهلدین در افیراسی اکا اهلدین اکا عبدالخلیل رقم 1 وارا دا میگیری اکا اکا عبدالخلیل رقم 1 وارا دا میگیری اکا صد پارت اکا عبدالخلیل جون آگانی Akar tu bazam. اکا کیون ننویستو خوی یک ننویسه وارا نویستم Bazam nesin, bazam nesin. اکا قیوم جون رقم 1 اکا عبدالخلیل یکم نویسته اکا عبدالخلیل دا میتیم شد نه وارا اکا محمد خون دولت نه وارا نه اکا قیوم وارا دا میدرو رقم 1 اکا قیوم ما دا اکا قیوم جواب تی اکا جون کی چکی خود دومدگی اکا قیوم اکا قیوم جون شیرین نه یک وارا تمام اکا جون یک اکا قیوم اکا کامل شنوخسو دا میگه زرنه تمام نیلو نستی نیلو نمود نیلو نسته میگه گاب نست اکا عبدالخلیل جون اکا لوتی بوی رقمی 3 وارد بود 2 4 وارد رو اکا جون 11000 دوری اکا رسول 5 6 وارد رو اکا جون اکای یوسف رقمی 7 دوار اکا جون 1500 دوری اکای قیوم اکای قیوم رقم 1 وارد رو اکا جون 1500 پرتادون 600 دوری کسی میزنه باردارو 5800 اوشو 2 3 4 5 6 7 4 5 6 7 4 5 6 میکشم برادرو گاب نیست دیدین رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10
رقم 5 11 رقم 6 10 رقم 7 22 رقم 1 و 7 2009 صدی واره برادرو 2009 صدی واره برادرو خوشمندای واره می نویسین اکا اگه جون کنی از نه دروی را بابا میکنیم چه؟ که رسول 56 وارا اکل تو بوی دو سه سه دو سه وارا اکا لوتی با 4 پاس تایم اکا لوتی با 2 سه واره دواری اکا جون 5200 دوری اکا رسول 5 6 واره دواری اکا جون 4 پاس می اکا رسول 7 واره در 1500 دوری اکل اکمال اکا قیام رقمی 1 واره در 600 روبل دوری اکا اگمال 2900 شرینا چه کمه پاتیم اکا جون اکل اکمال 4 پاس بر اکا اکبر شو واره رقمی چورا میگیری اکا اکبر شو خوشمندی واره رقمی 4 2900 خوشمندو می نویسین آمید اکل اکبر شما میگیستم اگانی اکا پاتو 2900 پاتو رقمی 4 اختار اوکی تستا اکا جون پاتو اکا اگمال جون رقمی 4 گفتی 2900 بارا نمی دورن دا اکا اکبر شو دودیم اکا اکا اکبر شو هونه سگه دا اکا اکبر شو دودیم اکا جون یک دومان اینا یگون کسا اکا رسول کد 50 دوری میگه میره و رقمش یک کافارا بود 200 دوها ششمان رسول چورا اکا اکبر شو Nasretişim tamam mı bak şu kaç kere. اکل کی اپای زدنا گبوی بچه ما گپ ندارم اکا اگمال جون اکا اکبر شو رقمی 4 اخته اکا نول نوله اکل یوم یک کتکی آه، دو. 5 رفته وای باید خلوشم تمام مسئلات ها پخت ما برادر رو وای میکنم خاطره میکشم 2 3 7 دو 5 6 7 1 2 5 6 7 زرنا شوربون قاقشی و همه دیدی ترام فراموش نکرده باشی بود دیتا بولوی کازه شوربات قاقشی و همه بوزی که شوربات قاقمش دبلوی کازه رقم 2 4 5 نیم 19000 بردارو کسی میزنه 19000 او شوا شیروی نر معلومه ایوتون نمیبروریم
هوی میکنم برادرها قرطره هوی میکنم اهل دین نه پولوی گاز خولیا برادرها کسی در بوزه ها نیست اکای قیام اکای یوسف اکای رسول اکای لوتیبوی اکای اکبر شو همتون ها نیست اکو ها اکای رسول ها اکای قیام ها اکای یوسف رقم 7 اکای یوسف دایفی راستی اکای یوسف ها مردها کسی میزنن 19,000 معلم فراموش نمیکنه معلم چطالش هم میتیم رقم 1 کسی میزنن 19,000 31 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 7 12 رقم 1 بس 31 رقم 1 اکای قیوم او شاتا شرینات شو یک دو پنج شش 1 2 3 4 اکای کیا 2 3 4 اکای اکبر رقم 1 میرسه تا اکای رسول 5 6 رقم مزا دیگه رقم 7 خولیا رقم 7 تمام اکا جان همین گاز یکا کی گو 5 اکا قیوم نیز گو تمام 7 گیر اکا قیوم و اکا یوسف رقم نرسید اکتون اکا جونو پس اکا یوسف پس نه اکا یوسف یک نیم هزار دوری اکا جون دعوت ساب نویس اکا قیوم اینجا اکا رسول وای کدام اکا رسول دا 5,000 وای کنما اکا یوسف جون دا واتساپ نویسون اکا جون بری بولو دا بروی اکا لوتیبوی 2 3 4 4,300 دوری اکا رسول 5 6 اکا رقم 7 اکا کی گریف اکمال ها اکا اکمال هفته گیری اکا اکمال شد میپارتویم اکا اکبر شو یک گریفتم دوش میزنه وز نویسم اکا اکبر شو رقم 1 رسیدگی اکا اکبر شو دایفیر باشی قیام دو بوی پیش کتم بوی پیش دو چی دو سه چور اکا پیش اخیر نویستگیان اکا اکبر شو چک میپارتیم اکا اکبر شو چک میپارتیم اکا اکمال چک میپارتیم اکا باشو دوست نکسد رو کارتو نیش که اکا یوسف اکا اکمال گو اکا اکمال اکا اکمال رقم 7 اختای 300 روبل دوری 600 روبل دوری رقمی کارتت هم روی کدگی اکا اکمال اکا اکبر شو اکا اکبر شو چک میپارتیم اکا اکبر شو بینه کنه ها رقم یکم میگیره یا نمیگیره اکا اکبر شو ختم اکا جون اکا اکبر شو ختم 600 روبل دوری اکا قیام 800 روبل مالیم اکا قیم اکا قیم یک پاف میگه کی گو گرفتگی انشا یک نیم از اکا یوسف داشتم کلاس فقط چی میگم اکا قیوم جون رقم 1 گرفتگان اکا قیوم
یادم دام میگیریم اکا جون. اکا قیون جون یادم اک دام میگیریم. اکا یوسف. اکا یوسف جون چک دراف اکا جون هویا نه دا اوجا اکا جون چکشان روی کدوم اکا. اون 800 مالی افتاده. اکا قیون جون خود در رقم رسیدگی نیست اکا قیون. شانسی مونده. خیلی 19,000 باشه اکا جون. 5 توای. خیلی اسم اسم معلم 6 تا 13 تا 13 و 600 دوری. 13,600 دوری اکا قیون. Neyse o zaman Turgul neviz. Kadın geldi zaten. Sağ Ну, зурум душа, такие. Карасунда 5 та зурум. Машин исопту кадим. Рақами 1 23. Рақами 2 10. Рақами 3 21. Рақами 4 21. رقمی 5 20. رقمی 6 10. رقمی 7 21. رقمی 1 و 23. رقمی 1 اکای اکبر شو o şata şöyle. Aka şarabcon rakamura giriftagan şer na roz rakam kholi na durun. Aka jon mishava ho khod dame ki aka agma paftor aka akbarsho paftor aka rasul paftor ama paftor. Rakam yapay üzerine barınma durum o nigo durum. O nigo durum. Gal mesela akay kıyumcu. Yapay üzerine o nigo durum. Ya kendi kartı hani rakam yapay üzerine davara kışlama şidon. Ya diyorsun. Akay Lutiboy rakami 234 akhta akajon 3400 dori. Akay Rasul 56 akhta akajon. Akay Akmal rakami 7 akhta 300 rubl dori. Akay Akbar Shoh rakami 1 akhta akajon 2100 dori. Rasul gezer ne var da buzine kar yakış yoksun neşiydi. O bale. Rakami 1 21. Rakami 2 21. Rakami 3 11. Rakami 4 11. Rakami 5 20. Rakami 6 20. Rakami 7 7 tavaled. O şavata trinka. Paftor, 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 paftor. Turhana paftor ya. Salam aleyküm ve aleyküm basam akar ustam sabah of şerine akşam acaka cum.
میبریم کارت برادرم. اکا لوتی بای رقم 2 3 4 اخته اکا جون 2,500 داری. اکا رسول 5 6 اخته اکا جون. اکای اگما رقم 7 اخته اکا جون 1800 داری. اکای اکبر شاه رقم 1 اخته اکا جون ختم 1800 داری. کسی میزنه 1800 و شو. ما را فقط سی ولید میبینیم. رقم 1 12 رقم 2 30 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 21 رقم 2 بسی او شواتات اکای لوتی بوی من ایسن اکای لوتی بوی پافتور اکای رسول پافتور اکای اگمال پافتور اکای اکبر شو من اگر دو کارو کتیا شاش میگم 3 کارو میگم. این یعنی بعد من اگر در جیم دو کارو یا شاش میگم 3 کارو میگم اکل تو میگه اینجا ایندی نیست. اکای دیگه سلام گفته سلام شاله بگیم. اکا ایگور سلام علیکم و پیش یک گپ ندارم اکا ایگور شیر نقش اومدی نرمال باش اکام برادرها 25 نفریم لایک ها را خبر میگیریم شیروی نار 25 نفریم لایک ها را خبر میگیریم. چی زرینه تا دستی دام چیکا میتان میزنی دام میگیری بعد میره. اکا لوتی بوی رقم 2 3 4 اخته 3 و 400 داری. اکا رسول 5 6 اخته اکا جون. اکا اگما رقم 7 اخته 1,500 داری. اکا اکبر شاه رقم 1 اخته اکا جون 1,500 داری ختم اکا. کسی میزنه برادرها 1800 اوشا. رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 5 و 6 واره برادرو 5 و 6 واره نه صدی واره خوش مانده واره می نیسیم 5 و 6 واره جون هستم علیم جون. اکای گروز جون ندارم شیرین ما کارتا میگیم تو نمیگیم ما کارتا اکبر شو یک دو باره. اکا اکبر شوزی 2 3 4 اکای لوتی بوی کنی چی میگم با اکا جون وای میکنم 3 باره. اکا لوتی بوی 2 3 4 واره که 4 واره اکای فرید نگه جو هسته بود رویم. اکای فرید جون از جون ندارم خلیاس بود رویم اکمال باره.
Aka Akmal hafta duvara akacun 600 ruble dori. Apa üzerine İgon, Resul'deki bu suat Hakan İgo çok maddi saat demce çok uçurandayım. Yak akay akbar şo dva medro rakay ki qiyumcun. Aka akbar şo rakami yak dvara medro yakacun 600 dori xtan. Em akay qiyumuna pulşana istin. Çan üstün 1300 lan. 1300. Aka rasul rakami 5 dvara da yakacun xtan. Akay lutiboy duse çorva medrori 700 ruble dori yakacun. Haft khole mali jon. Ne? Akam haft nefsinde var. Hafta akay qiyum giriftage soybuş ama soybuş da rakamoş droma da akay qiyumcu. Ama değişiyor ki mazne bulunmuyor senin. Mesela çok yağlı oluyor. Bachcha ho raha. Mebrem kartara barıyorum. Kas emezana 5800 o şa rakami yak. Da. Rakami 2. 22. Rakami 3. Da. Rakami 4. Ake Igor Da. belki bu yere tam nöbeti. Rakam Rakam pan. nefsi. Rakam boşa. 22. Rakami 6. Da. Rakami 7. 20. Rakami 2 ba rakami 5 varay barodaro 2000 sadi. Hoşmandoy varam menaysin 2000 sadi. Buzin. Eman. Ay zor. Akay akbar jon 2300 دیگه می پارتنر akay akbar şo. Se akay luti boy. Çor şuna mı durur onu? Çor pas. اینا چور دا 2000 صدی خویشمانده باشه مرحمت یا لوتی بوی رقمی 3 درو Se dur vardı o. Dış davara se şey dur var. Şaş vara da erkeği. akay ki Çorama mı girim? Akay Şaş farik vara. mega. Akay akma. akay agma raqami 7 ta akay suru چور kati aliş mekni çorap Çora. Çor var pas. mısın? çor akay agmal akay vay farid neyse gel çora var ama gidi akay farid raqami khudut 7 ta akajun Akay manu bir pay. شش دروارگه شش صاحبش دروارگه چور اکای فرید پاس نیسته اکا اگمال چورا میگیری و وش هفته Çora vara da akay manu. رقم هفت خوله برادرو هفت اکای قیوم
Ana icada Aka Akbar Shoh çek mi parti Aka Akbar Shoh da firasi Aka Akbar Shoh. Aka Akbar Shoh da firasi. Tamam şu. Rakam hafta. رقم یک اکا اکبر شو افیر داستی 2300 دیدگاه می پارتیم اکا اکبر شو اکا اکمالم 2300 می پارتیم او 2300 پارت اکا جون اکا اکمالم 2300 می پارتیم Vara şansım var. اکا اوریف وارا چانسون براد وارا 2000 صده رقم تمام شد رفت اکا اکمال ختم می پارتیم چی اکا اکمال 2300 اکا اکبر شو 2300 هر دوتون 0 اکا اکبر چون اکا اکمالم 0 اکا لوتی بوی رقمی چند درو var dış da var abi se da var abi diğer درو var Du seher tamam. se da var abi diğer درو var se da var abi diğer var درو var اکا جون اختار اکا رسول 5 6 خد da var اکا جون اکا اکمال 4 da var 0 اکای اکبر شو یک da var 0 اکای قیوم رقمی 7 da var اکا جون 10700 دوری Opsi plan yapacağım. Общий плавара. Şansım işe. Aka Rasul общий vara 19000 akacım. Kasım ezanı var da boş. Bunlara ne diyor? Bana mekira. Kıyam. Ne batırayım. Hafsimi. Malin bir bozi kar bameşa çi malin ona fani. Çi bozi. Ya kar zana rafsa da ka bakır. Hani işte bir bak ya. یک تا دو تا سه تا نه barda سه تا بریدم یک Olsun abro. دو سه hoş خاطر barda کسی در افیر هست بازی داره که جونو او نایسته نمیجا کسی رقم داره او نایسته هست ما فهم که هستی در بازی Bakın. Oh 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 oh. Oh. Ama şimdi nasıl yapamayacağım? Maşastan Tamam. tamam معلم والله باید کسی میزن 19000 معلم فراموش نمیکنه رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 3 با 22 اکل و تیبوی اوش شوات شرینا Çok pafto. اکا اگمال جون پافتور نمیشه شرینا راوس 2 3 4 باری پیش اخیر دکا نایستگیان دو سه چور اکا لوتی بوی 5 6 7 اکا اکبر شو اکای اکمال یاتاد رقم 1 خوله نویس اکا جون
Aka akbara aka agmala ya tadnavis rakam yak akajon tamom. Aka akmalda bir. Aka agmal khid yakım aka agmal navis. O. Aka agmal rakami ha yak aykta akajon 300 rubl mepartin. Aka lutiboy. Aka lutiboy 2 se chor akay rasul. Akay rasul 5 akay qiyom abi. Akay qiyom Haft. haf akay akmal Ya. yak. Yak. Aka akmal çekme partner akay qiyom. Akay qiyom rakami haft aykta akajon 10300 dori. Akay rasul rakami 5 aykta akajon Aka lutiboy 2 aykta akajon Ki akay ki. Aka lutiboy haqi malima nagufte yagom chiyata. Gufta. Çabuk. Malim yastı muhtege. Kana güzel. Ya gazor uçu çava. No. Ya koyun sayın. Malim ya hazır olsa kıça. Gab nesta. No qay malima kan khırsan kadan. Ser zıgır bu. Karta yakay zerine mumburu. Hajna hozbe. Aka lutiboy rakami 2 aykta akajon 14900 dori. Aka agman 960 dori. Aka Rasul Jun. Tayfir boşu ya WhatsApp duru. Nıhsat güzel. Aka agmal Jun olmadı akhir nıhsat olmadı. Şeri nar. Akhir nıhsat olmadı kan. Tamam aka lutiboy دیدم اونجا نایستایی تا همیت ندادم دیدم güzel. Mebrem barudaro. Maşallah tabii. Rakam Vardo kasemezana 1800 o şo rakami yak. Da. Rakami du. Bistiyar. Rakami se. Bistiyar. Rakami çor. Bist. Rakami panç. Da. Rakami şaş. Yozda. Rakami haft. Yozda. Rakami yakudu var barodarın sadi var rakami yakudu. Çorvara. Çorvara akaluti boy.
Aka lutibo 4 avara droa 2 3 davara 14000 dori. شش وارا اگر قیام هفت وارا Aka rasul 5 6 vara. Aka qiyam 7 vara drora. او Aka qiyam 7 vara drori aka jon 9400 dori. Aka agmal raqami 1 tavara medrori aka agmal. Aka agmal raqami 1 tavara medrori. Aka agmal da efirasi aka agmal. Şkaliye bora gufti. نه یک tavara medrori aka agmal. Raqami 1 ta. اینجا چی میگه یک وارا گفتی 2 3 vara guftum aka jon 2 3 nemega. Raqami 1 da khoishmando nese raqami 1. ای بچه بره خوره اگر قیام یک وارا دمی اکای قیوم را حقیب کنه فیره رقم 1 اکای قیوم اکای قیوم 8 نیم هزار داری 7 یک وارد رو اکا جون 8 نیم هزار داری اگر اوکی oyun sadi var akay skandal mebrem barudaro kartara یک دوستی کسی برادرم میزنه 5800 اوشوا رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقمی 5 12 رقم 6 20 رقم 7 10 رقم 2 سه بو ورای برادرو 2900 ورش بو برادرو 2900 4 ورا اکا لوتی بوی 11100 دوریا 11 2900 11100 دوریا اکا لوتی بوی برادرو باوره خسته چی خالی آج اکر سامجون ورای 2900 آجی میبینیم کنی کی میدره نمیدره اعلام میکنم اکا جون اکا قیوم رقم 7 یک دواره 200 میدره اکا جون یک واره 7 پاسته اکا قیوم اگر قیام یک وارا هفت وارا میگه 7 یک واره 7 یک واره پنج اکا رسول 2900 واره شهری نار سیستم اکسال بسیم
رقم 5 6 ده اکای رستم وارد و اکای رسول در اومدن. اکای یا میلیون اکای رسول 5 6 وارد روی اکای لوتی بوی رقم 2 3 دواره به 4 وارد 11 و 100 دوری اکای قیام 7 1 وارد روی 2700 دوری کسی میزنه برادرو 19000 اور شوه زنین خودم دانجه میبریم 1 2 3 برادرو کدوم دعوا دمیق واره بزدوره شیرونه هو هو نویسه بچه ها چه اکای رسول سی اکای رسول کس میزن 19000 برادرو معلم آیاتونه برون چی همین واره را گیر زرینه دا چطور دی رقم 1 11 رقم 2 12 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 4 کتی رقم 5 بواره رقم 4 برادر کتی رقم 5 بواره برادران نهینیم هزاری واره شروینا نهینیم هزاری واره شروی نر نهینیم هزاری خوشماندم می نیسیم برادران نهینیم هزاری واره خوشماندای واره می نیسیم 4 و 5 واره ده 2 3 پس اکلوت بول برادران نهینیم هزاری واره لوتی بوی پس نگه ابا که خاند برادران نهنیم هزاری واره خوشماندای واره می نویسیم شیروی نر خوشماندای واره رقم 4 و 5 ما بخت نکردم 4 که تقسیم میکنم این فرق نداره اکای لوتی بوی اکای رسول هر دو تا اکا جون نهینیم هزاری تقسیم 1000 سوم حق معلم بگیریم 9000 تقسیم میکنیم اکای رسول تمام توره زرنه درو وارده عبدی نگه اکا عبدی نگه زرنه وارده درو 2 3 4 تقسیم اکای کی رسول اکای و اکای رسول اکای
لوتی بوی تقسیم کنم گاب نیست. 9000 دانم هر داد من اسم اکجان 2 3 4 5 6 رسول. او رقم 1 و 7 1 و 7 اکی زرینه تی اکی زرینه داتی üzerine de yakamam. Yak o, ha. Hafta geçiyor. Akay qiyam 1 و 7 گیری. Akay لوتی بوی Akay لوتی بوی 2 3 4 اخته اکجان 19200 دوری. Akay رسول 5 6 اخته اکجان Akay qiyam 7 1 اخته اکجان 2100 دوری. کس میزنه برادرو 1800 وشو میتیبو سلامات باش معلم گاب نیست شیر نار فکری ندارم نیست پس از من فکری ترم میکنم فکری ترم میکنم ما ترا گفتم که اینا گرفتم های بو با دینی اردکون بو تو دم میگیرم یکون بو میشینی بو یکونی دیگر میگیریم همون که تا اینجا اوود کردم که همون تشنا گریم ما تو دم میگیرم تو اکی زرینه رو نداری اکی زرینه رو و اکی زرینه یا اپای زرینه ما نفهمیدم شما رو میبریم کارتر برو درو هردو کسی میزنه 1800 و هر دوش رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 12 رقم 6 10 رقم 7 11 رقم 4 با 22 رقم 4 اکای لوتی بوی او شاشرینا من ایسیم رو دارو پافتورو پافتور پاستور پاست اکای لوتی بوی پافتور اکای قیوم پافتور اکای رسول پافتور رفتن یه دوچی ها داری زنی اونجا خودشون خودم میگیریم میبریم باردو کارترا اکای لوتی بوی رقمی 2 3 4 اخته کجون 20100 دوری اکای رسول رقمی 5 6 اخته کجون اکای قیون رقمی 7 1 اخته 1500 دوری کس میزنه برادر 1800 او شارق رقمی 1 11 رقم 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5
رقم 6 11 رقم 7 22 رقم 7 با 22 رقم 7 اکای قیوم او شاتا شرینا یک هفت هفتور 20 20 میتو بوزی کایف نمیتو بوزی نتو چی نیسته؟ Bizde tavır mekanizmine bes kıtınlardan bir معلوم نوس داری؟ نوس هو اکای که آلدین هست تا اینجا دو سه خالته یا به نوس میشه؟ داری سفیشمو زیاد میشه که آلدین اگه مالی نوس داری به نوس میشه که آلدین؟ Nasıl kalkıyor? Ötüyor. Zor. کار نباشه بس سفیمو آنها ها اکلتی من اگه کار نباشه در سفیمو آنها ها یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت Tertemigen de bir vakit kullanıyorsun. اکلتی باید دو سه چهار اخته اکا جان نز دو ساعت داری اکای رسول پنج شش اخته اکا جان اکای قیام رقمی هفت یک اخته اکا جان 3000 نه 2700 داری بخشش 2700 داری کسی میزنه 1800 اوشا ملیون زرینه در یک رقم تیم پولش میپرتون گاب نیست اکا ای گروز خولیش هم میگیریم رقم 1 20 رقم 2 23 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 2 با 23 او شواتاکای لوتی بوی می نویسیم برادر رقم رو Haftor. o zaman akarsam daha zor parta ve gukun ona ama ne bu hoş bu çi var malum ya gnos kaş bura gab ne söz me kaş o khma fikra var dostum apay zarina like ye gap na do apay zarina khum برادرو لایک را میزنیم شیروی نه لایک را خبر میگیریم اکرستان دامیجه میگه اکرستان بوده که دامیجه bu موزیک شنگ اکرستان خوش برده 3 4 5 6 اکرستان دامیجه میگه اکر تیبوی 2 3 4 اخته اکا جون 20000 ساعت دوری اکای رسول 5 6 اخته اکا جون اکای قیام 7 1 اخته اکا جون 2000 ساعت دوری کس میزنه 1800 و شمالیم نشکو کلوچ رقم 1 میشه اکا جون 31 رقم 2 20 رقم 3 31 رقم 4 11 رقم 5 21 رقم 6 12 رقم 7 20 رقم 1 کتی رقم 3 با 31 ورای برادرم رقم 1 اکای قیام رقم 3 اکای لوتی بوی چرا گیریم هازی میشه روحی سفید اکا روی سفید هازی برادر جونا دارم هازی خولیش اکا جون میگیریم تا شیرینر دو چور هفت وارا هازی اکای کیم وارا کهگه میمان نمیکشم بعد یا سال
میشه مالیم خبی نه میشه اکا میشه اکا رسول وارد امید روی رقمی 56 دا اکا رسول این رقمی که مخشوم 5 ورقه. این اکا رسول از کن چی میگم 5 ورقه. ها. ای رسول نیست ها؟ اکا اگمالا اکا لوتی بوی رقمی 3 وارده 5 ورقه. 56 وارد اکا اگمال جون وارد درو مد اکا جون اکا لوتی بوی رقمی 3 وارده 2 4 وارد روی 18 و 300 دوری اکا رسول 56 وارد روی اکا جون اکا قیوم رقمی 1 وارده 7 وارد روی 1200 دوری کسی میزنه 5800 او شما نه تو چی میکشی؟ کالیان میکشی کلیان میکشه. ولی ایگور اوگور آرو برا میکشی میبریم قرطه را برو دارو 1 2 3 4 کسی میزن 5800 و شو رقمی 1 لوتی بوی وارا برا شمو کشی آرو برا 22 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 با 22 رقمی 1 اکای قیوم او شواتا شرینا کمان چکم بلید. چورو هفت تگیر اکا الدین اکا الدین جون رومه. کنی روما اپای زرنا چور شد ده همینجا 4 ساعت شد همینجا ارچیات برای پاکستان خفه مالی گاب نیست اکای روما گاب نیست شرینا 5 6 4 7 گرفته 2 3 4 اکای کی اهلدین 2 3 4 گرفتگیان رقم 7 میغالطه تا اکای خی اکای رسول 5 6 اکای قیوم رقم 1 میغالطه تا اکای قیوم نه او به اکای قیوم پافتور نیست اگه اکای آدم جان جو پافتور توریه. نفهمیدم میزنه تو. اکای قیوم جان خود در پیش خود اکای قیوم نیست اگه اکای اهل دین من اکای جان آدم که میزنه. بین اکای جان بولو اختا بین پافتور آدم بریدگی نیست اگه اکای جان و دیوای خود نیست اگه اکان دیدی 2 3 4 اکای لوتی بوی نیست اگه اینجا آدم که میزنه کو میگیره همه آدم پافتور کنه میتونه دوباره تمام دیگرش برم خانم بوزن نه نه برای خانم میشه دار بana kalkıp olsa bunu sorsan ki bir girişime giremeye var. Son bir kez kalkmıyor. Bir soru. خدا شما رو پسن نصیب رقم چنده مالی رقم اکا آلدین جون روزی نرسید ایدگی اکا آلدین خود دا
Ne? اکل تیمه میگه اکل میگه رقم چنده اکل تیمه میگه 8 نه ماشاءالله اکل ما 600 رو آهت رو نتونستیم رقمش اکل تیبوی دو سه چور یکو نه. رقم 3 دو داکشن. کی دو اکل تیبوی خیلی رقم ناز کشید. کیا میگه سین زد نمیگه زد نمیگه ده. هیچ که روز شده مرکه. هشت کاش هشت کاش من بوزی کنم گاب نیست که اگما اکا لوتی بوی دو سه چور اخته اکا جون 17,400 دوری اکا قیام یک و هفت اخته اکا جون 6,400 دوری اکا رسول 5 6 اخته کسی میزن بارداره 1800 روست میگه که لوتی بو این رقم اکا لوتی بو دا و گرفت پزر نه رقم یک 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 اینا بویندی سیارا رقم 2 رقم 4 واره برادرو نه سادی واره شروع اینا سه بار میگه کاری بود. نیامده یک هفت واره 5 6 واره اکا لوتی بای سه تواره میدروری سه بار میگه میگه کاری بود. هم واره گنی همه رقم اختی درو وردم میشه. کن رو نگیردم Ben şunu da vereceğim.
اکای لوتی بوی رقم سه تبار دوار یکا جون 16,500 دوری یک و 7,000 گیم اکای کی اکای قیوم یک و 7 تبار دوار یکا جون 4,600 دوری اکای رسول 5-6 وار یکا جون Çok konuşuyorum. میبریم بر دو کارت رو کسی میزن 5,800 رقم یک 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 31 رقم 7 21 رقم 6 و 31 با شاتاکه رسول می نویسیم بر دو رقم رو Düşün abi. Ben parası çok. میبریم قرصه بر دو این رقم پاپاژک کمونه 2 3 4 Ne baktın ya? دیگه رقم آداش اکر قیوم 1 و 7 Şaşı aldın. اکر اردین 6 ها گرسگی رقم 6 میرسه اکای رسول دا رقم 5 میرسه اکر اردین خود در رقم اکر اردین بود؟ Ha şaşı. اکر اردین خود در رقم 6 میرسه 7 تا گرفتگی اکر پیش خود نیستگی اکای رسول خود در رقم 5 میرسه اکر اردین رقم 6 میرسه اکر اردین چک هم بپارتیم اکای لوتی بوی 2 3 4 اخته اکر جون 15,600 دوری اکای قیوم 1 هاف اخته اکر جون 4,000 دوری اکر رسول رقم 5 اخته اکر جون اکر اردین چک میپارتیم Allah 40 kadar. Şunu aktırdım. Gradus muydu ama?
Akay Ramazan haftatı. Aka Ramazan rakam yak hafta giftagan rakami şaş daka ahldine rakami 5 dakayı Rasula. Hafta akay kıyma. Haftaya. Hı? Haftaya akay kıyma. O ince plusunu söyle. Aka ahldin. Şaysa duri. Akay. Ne bir hava şey topuşun bu. Gelin kanı. Topuşun var da. Gelin kanı. Huish mekunum ako rakami yak. 20. Rakami 2. 32. Rakami 3. 21. Rakami 4. 21. Rakami 5. 21. Rakami 6. 10. Rakami 7. 20. Rakami 2 ба 32 шавад акай лутибой менависем пафтурея. Valimcan Ramazan seyahate mi gal? Kulasa ne? Ne ya bu rakamı şaş. Боз пафтор рафтиса акаҷоно пафтор рафтиста меша. Аҳмад батмо шавад акаҷон пафтор эмалис. Aka Lutiboy rakami 234 ayakta Lutiboy zadım. 16,000 dori akacım. Aka kıyım yak hafta ayakta 3 dori. Aka Rasul 5 ayakta akacım. Aka adin rakami 6 ayakta Olmadı kaldı. dori. Pul гузаштинга. Olmadı akacım. Rakami 6 ayakta 300 rubl dori. Картая мебирем. گوش میکنم اکو رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 5 با 22 شود اکای رسول 1800 دیگه دوری менависем пафтурея акай лутибои пафтор Pafto. Aka Lutiboy 234 ayakta akacım 15600 dori. Aka kıyım paftura. Aka kıyım yak hafta ayakta akacım 2800 dori. Akadyan Aka aldi rakam 6 ayakta 0 0. акай расул мекунем пафтор кадаga Yok yok. Buy var o zaman dese o buy var akay ki Lutiboy meşa. Sen mebini vakil қартара мебирем Paat kirin ke kartayı çıktı neyse. мали мушкил O bu kişi tamam. рақами 1 21 рақами 2 21 рақами 3 12 рақами 4 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 10 рақами 6 ба 22 шавад акай алдин Rakam 6 akay ahldin ayakta akacım 1800 şov. Akadyan pafto. Akadyan pafto. Aka Lutiboy 234 ayakta akacım 14700 dori.
Aka kıyım paftur. Aka kıyım rakam yak hafta ekta akajon du disa dori. Ama paftura ben. Aka rasul rakami panj ekta akajon. Partaramı bireyim. Aka adi rakam şaş ekta yaknim hazır dori. Malim diyor roy sefer jo hasta mı gel? Joy kholi hast, joy kholi aka roy safejon zinna doru ijda ki mümkün meşa akajon. Aka adim bak peş. Rakamı yak. 20. Rakamı 2. 20. Rakamı 3. 22. Rakamı 4. 20. Rakamı 5. 12. Rakamı 6. 20. Rakamı 7. 11. Rakamı 3 با 22 پای زرینه او شاتا Aka lutiboy du se chor ekta akajon 15600 dori. Aka kıyım yak haf ekta azor 600 dori. Aka rasul rakami 5 ekta akajon. Aka adi rakami 6 ekta akajon yak 200 dori. Kas emezana azor 800 boş şava. Rakam ise da pay zarine dolar dika aka lutiboy. زرینه را Ne çok almış mı lutiboy aka. Bana kıyıştı. Gel diyor. Apay zarine asi da efir apay zarine. برادر 16 نفر مدام Partaramı bireyim. لایکورا خوار میگن لایکورا میزنیم اکای نه گریخت او میگه اینا دانجا Hoş mekanım rakamı yak. 21. Rakamı 2. 12. Rakamı 3. 3. Rakamı 4. 21. Rakamı 5. 10. Rakamı 6. 20. Rakamı 7. 21. Rakamı 3 basi o şavata payzarına. hoş şavata اکای ابو بکر ای اکای کی رسول بار پلوش معلوم نشوه اکجون پلوش معلوم نشوه شیر نه او دپل یک از اکستان شکو دوری اکجون یا دپل یک از شکو دوری اکجون نکی این مادر نمیخواد که پلوش باشه رو مهمی داره برای نزدازوره زدگه پروسکریت یای. اکای لوتی بای دوست چور اخته اکجون بگیر شما اکای لوتی بای گیتون Bakan tu boşver. 16 نیم هزار دوری اکای قیوم رقمی یک اکای قیوم نیست تو Hasta hasta. اکای قیوم رقمی یک هفت اخته اکجون 1000 روبل دوری اکای رسول رقمی 5 اخته Şoför اکجون mekanım alim o şavat. Gab neyse akay اکای bakın. اکمو اگستگه کی سکریتی ایستا اکای آلدین رقمی 6 اخته اکجون هفتوره 200 Kartaramı bireyim. روبل دوری کسی میزنه 1800 شد Rakamı yak. 21. Rakamı 2. 20. Rakamı 3. 22. Rakamı 4. 22. Rakamı 5. 20. Rakamı 6. 21. Rakamı 7. 10. Varaş dergah ko rakam 3 و 4. رقم 3 و 4 اکل لوتی بول پوشماندو مرحمت می نیسن دو بارا اکل لوتی بول می نیسن برادرو پاس باشه پاس کنه ما دیگه آدمو دا رقمو را بتیم Yaka var akay. Vay kıyım. اکل قیام 800 رو بلیگا می پارتی اکل
Akay Aldin, Akay Rasul. Rakamutun var amidir rakacım. Akay Aldin okey şu. Ama var rakavuçi. Var. Ahmet var da. Akay adi rakami 6 tavara dovari akajon 0 empatiko bakam. Akay luti boy rakami 3 و 4 vara da bud diğer vara dovari akajon 15600 dori. Akay qiyom yak hafta vara dovari akajon 800 دیگه میپاتیم. Akay rasul rakami 5 vara dovari akajon Malidun akay zade میگم akay برام ادرون. هم جوی خولیشی را پای زرنجون خود دمگیم یکم اکای رستان دا دیم خود دا اکای پیون رقم یک هفت وارا دوار یک جون 1200 دوری پس همیزم برادرو 5800 و شو Huş meknun rakami yak. 21. Rakami 2. 21. Rakami 3. 10. Rakami 4. 21. Rakami 5. 20. Rakami 6. 23. Rakami 7. 20. Rakami 6 و 23 او شواتا رقم کردیم 6 اکای اهلیدین او شاتا 5800 دو سه چور اکای بیتی بول Kiyon faktor. یک هاف اوکی اکای اهلیدین پافتور اکای کیون پافتور اکای رسول جون 6 رسیدک اکای رسول 5 رسیدک 6 اکای اهلیدین بلوتر دانه ایستگی اکای الدین اکای رسول بین اکای پامیر 6 نیستگ اکای پنج جون اکای جون پنج- سپید نکرده اکای جون 6 شش. اکای اهلیدین نویسی یکم پیش اخده اکای دوتی بود دو سه چور اخته اکای جون 14700 دوری اکای قیوم رقم 1 و 7 اخته اکای جون 600 روبل دوری اکای رسول رقم 5 اخته اکای جون اکای اهلیدین رقم 6 اخته اکای 5500 دوری کسی میزنه 1800 و شو قرطر همه بریم گوش میکنم رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 یک 5 وار ایمان جون رقم 1 اکای قیوم رقم 5 اکای رسول دو سه چور وارا اکای لوتی بود دو سه چور وارا درو وارد اکا جون 12000 دوری اکای اهلدین اکای قیوم 300 رو بلگه میپارتیم اکای قیوم جون اکای اهلدین همه دور اکای رسول 5 وارا دای وارم میدم اکای اهلیدین 5 6 وارا دای اکای اهلیدین 6 وارا درو وارد اکا جون 4600 دوری اکای قیوم پول میپارتیم 300 رو بلی دیگر کن اوکی صاحب نیست اکرون برادرو 14 نفری لایکورم خوار میگیری شیروی نه لایکورم کم خوار میگیری
قرطه را میبریم. رقم 1 10. رقم 2 11. رقم 3 11. رقم 4 21. رقم 5 10. رقم 6 22. رقم 7 21. رقم 6 و 22 او شود تاکا. رقم 6 اکا اهل دین او شوتا شیرینا. اکا رسول 56. پنج اکا aldin نرسید رقم. اکا علی رقم نرسید اکا اهل دین. خیام هفتاد دستی را چطور اکا رسول 56 اخیر چی؟ اکا لوتی بوی 2 3 4 اختا اکا جون 11100 دوری. اکا قیام رقم 1 7 اختا 100 دوری. اکا رسول رقم 56 اختا اکا جون. قرطه را میبریم. مالی من یکم نوشتم. اکا aldin میگه. اکا aldin پیش اخیرت نویستگی بود اکا جون. باز میرسه تا اکا جون اکا aldin. بلون کردگی مالی. رقم 1 10. رقم 2 11. رقم 3 21. رقم 4 21. رقم 5 10. رقم 6 12. رقم 7 21. سه تا شد. سه چهار سه تا برو. اینا با ورشل می نویسیم. رقم 3 و 4 اکا لوتی بوی رقم 7 اکا قیام ورای برادرو. خیام یک هم میگم 1 اکا قیام 1 تاور دوری 300 روبل. اکا aldin 5 6 مدروری از اکا aldin اکا رسول نویس اکا aldin ندروره با متی اکا رسول درو. 56 نیست. 5 6 همه اینو خیچ درو. 3 و 4 بود 200 روبل. 10200 دوری. اکا لوتی بوی رقم 3 4 3 4 دوارا بود یا وارا دوی 10200 دوری. اکا قیام 7 دوارا دا بود یا که وارا دوی 300 روبل دوری. اکا رسول 56 تا وارا دوری اکا جون. برنجون قدم قربان میگه که رقم است اکا قدم قربان 5 6 اگر اکا جون ندارم شد نه تو رقم. اما رقم رو زنی تخولی شد میگیرم تا اکا. مالی پول من چانسا میگه. اکا اینجا پول خودت 10400 شده اکا جون. 4600 داشتی 5800 ویگریشه گرفتی اکا. قرطه همه بریم. رقم 1 12. رقم 2 20. رقم 3 10. رقم 4 21. رقم 5 11. رقم 6 21. رقم 7 11. 4 و 6
4 و 6 باور شد بچه برادرو واره 4 6 واره 2900 5000 نبود نانی دینی مزاری 5000 بگیریش بود اکای رسول واره شیرنا 6 دواره اکا 4 اکای لوتی بویان دواره دینی مزاری واره 2 واره 2 واره اکای لوتی بوی دروری اکا جون 5200 میمونه اکای قیق هافر اکای الدین نه یک خولیه اکای رسول 5000 اکای قیام رقمی 7 دواره دروری اکا جون 2200 دیگه میپارتیم اکای الدین رقم یک همه گیری اکای الدین یک خوله شماده رقم 1 اما قدم قربان همجا واره گفتگی بود اکای قدم قربون میدروی رقم 1 خولیه 8 9 بارا مهروب یک بار اکا لوتی بوی نیستی کو سوک توش که بازی اکای که چه میپارته اکا لوتی بوی رقم 1 انوار دروارد اکا جون 2700 اکا دین یک مدن آنه جمعی یک نیست اکا دیجو اکا قیام 3400 کتیما اکا قیام رقم 7 انوار دروارد اکا جون 1200 دیگه دوری خود اکا جون قرطار هم میبریم کشمان ها سه توارد ده بتابه 16000 دیگه میشه کسی میزنه برادرها 16000 ویگریشای معلم فراموش نمیکنی داری و به مسئله دارم که قیام میکتی و قیام میریم 557 اوکی تمام هویش میکنم اکو رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 10 21 یک تا یک تا 21 یک تا 21 برادرها رقمی 2 با 21 اوش شوات رقمی 2 اکای لوتی بوی اوش شوات شیرینات انا می نویسیم 2 3 4 یک هفت اکای قیام دو سه چهار یک هفت شش الدین پنج هماده بربوری یاد نیست اکای 10,000 معلم او شاتا 5 اکای میرو در شرا کمال تا بود که نوشیگی اکای لوتی بوی 15000 16 تا 15700 اکای لوتی بوی 2 3 4 اخته اکا جون 16800 دوری اکای قیمه یک هفته گیری اکای قیمه یک هفته اخته اکا جون 600 روبل دوری اکای آخری رقم 6 اخته اکا جون 100 دوری اکای میرو اکای میرو شرینا چک میپاتیم یعنی چی بود نایست بوداری که تک ماده هم میرو کنی تک میرو دارکه
Aka Mehrob rakami 5 akhta kani ne tamam. نمیشه Ha aka akma. Aka Mehrob rakami 5 akhta khudut çelim aka. Aka Mehrob 5 akhta 300 rubl dori şerina. اون کنگی خویش مکنون رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 4 با 22 او شاتا کلو تی بوی Aka bu. کمی رو پفتور اکلو تی بوی اکل کم پفتور کده گر مالی نمیشه گاب نیست اکا جون 3 تاش میشه Artı arası teşkil değil. ایران کرگی Aka lutiboy 2 3 4 akhta 16000 او ash. دفعه من Boz kiza. او زکر تو بود نکردی پلیس میدون Ama 16000 ba divar avaşı. Çibaname aka lutiboy 2 3 4 akhta aka jon 17700 dori. Aka Mehrob rakami 5 akhta aka jon 00. Aka Qiyon rakam yak haf akhta 00. Aka Adi rakami 6 akhta aka jon 9800 dori. Kas emezana 1800 şo. رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 22 رقم 7 با 22 او شوات که Rakam haf aka Qiyon 1800 o şo aka jon. که قیام پفتور که لیتیبوی پفتور ها پفتور کدام بو که آدم پفتور که میروب جون پفتور یا که میروب هستی همینجا دا اکی اکما Ha kanca bir gir. اکی میروب بوزی نمیکده باشه اکی میروب O zaman aka Mehrob buldu. ولی اکی اگما جان اکی میروب نگیره خود دمیتیم اکی Ama 600 dostum da. اکی میروب هستی همینجا اکی میروب Mehrob dayı firası Mehrob. کارتا هم بریم سه تا برون با Aka agma rakami 5 akhta şerina 300 rubl dori. 600 موندگی بود که رقم رسیدگی نبودافته 300 روبل دوری اکا عادی رقم 6 اختر شرنا نهینی مزور دوری اکا قیون رقم 1 کاف اختر 1200 دوری اکا لوتی بوی 2 3 4 اختر اکا جون 16800 دوری
رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 4 و 22 او شود اکا رقم 4 اکای لوتی بوی اکای لوتی بوی رقم 2 3 4 اخته 17700 دوری اکای قیوم رقم 1 7 اخته 600 روبل دوری اکای عادی رقم 6 اخته 9200 دوری اکای اگما رقم 5 اخته 0 نولیم کسی میزنه 1800 اوشما کارت همه بریم هیچ میکنم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 رقم 7 23 رقم 7 و 23 او شود اکا رقم 7 اکای قیوم رقم 7 اخته اکادون 1800 دوری اکای لوتی بوی رقم 2 3 4 اخته 16800 دوری اکای اهل دین رقم 6 اخته اکادون 8900 دوری اکا اگمال دین 5-6 نمیسون دیگه اکا اگمال 5 پاس نکده کل پاس کا اکای اگمال رقم 5 همه گیری اکای اگمال نه 5 فاکتور کده گه کم آی کده گه نیو دفعه کارت همه بریم جون پاس گاب نیست اکا جون گاب نیست اکای اگمال 5 6 اکای اهل دین اکای اهل دین 8600 دوری کسی میزنه 1800 شد رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 30 رقم 6 20 رقم 7 31 رقم 7 و 31 او شود اکا جون وارا نیست اکای کی بودی دو تا 22 شد 1 تا 30 شد 1 تا 31 گرفت اکای نورست آنجا گیر میگم من جون جو هست نه نه جونا دورموز اکای کی گیرسگی اکای اهل دین اکای لوتی بوی رقم 2 3 4 اخته اکا جون 15900 دوری اکای قیوم 1 و 7 اخته اکا جون گاب نیست 3000 دوری اکا جون اکای عادی 6 5 اخته اکا جون 8000 دوری کارت همه بریم رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 رقم 4
20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 21 واره مالی یک دو هفت 1 2 7 3 وارش دیگه رقم یک دو هفت سه رقم برای رقم یک هفت اکای قیام رقم دو اکای لوتی بوی 5 6 واره اکای اهلدین رقمی 6 و 5 وارد رو ولی اکای جون 6 و 2 اکای لوتی بام هر چه در واره اکای لوتی بوی رقمی 3 و 4 رو ولی اکای جون 14,100 دوری اکای قیام رقم یک هفت دوار در اکای جون 3,000 دوری کسی میزنه 5,000 رو شاورده kartı همه بریم رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 و 22 او شود تاکا یک اکای قیام او شد شیرینه 2 3 4 اکای بول اکای قیام اکای پاک لوتی بود 2 3 4 اکای جون 13,200 دوری اکای قیام یک هفت اکای جون 7,400 دوری اکای عادی رقم 6 5 اکای جون 5,600 دوری کسی میزنه 1,800 رو شد رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 3 و 4 واره 3 و 4 اکای لوتی بوی من اسم خوشماندوی و فکرم قرطوش همه درورم من دو بار اکل تو بوی دوباره اکای لوتی بوی اکای کی کتیه 5 6 وارا همه مینس که اکای لوتی بوی رقم 2 توارد رو ولی اکای جون 900 هم برا 12,300 دوری اکام اکای قیام یک هفت توار همه دوری درو نیسته هفتور نستگی بارد من خیلی مینیسه یک هفت توارد رو اکای جون 5,600 دوری اکام اکای عادی رقم 6 5 توارد رو ولی اکای جون 3,800 دوری سه بول یک هفت وارانه نویس
Yalan kelime. Rakami yak. Da. Rakami du. 12. Rakami se. 21. Rakami 4. 11. Rakami 5. 10. Rakami 6. 20. Rakami 7. 20. رقم 3 رقم 3 با 21 اوشاتا اکای لوتی بوی 5800 دیگه دور یکا ده 3 4 24 اگر قیمه رقمش اکای قیام اکل تو بود 24 اخته اکجون اکا 17200 دوری اکای پیون یک هفت اخته اکجون 5000 دوری اکا هردی رقمی 56 اخته اکجون 3200 دوری کسی میزنه 1800 اوشه ببین نبریده کشتیستم دو تقسیم برید موشکو اینو کرگی مالی رقم 1 23 رقم 2 30 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 2 باسی او شود اکای لوتی بوی 1800 دیگه دور یکا همه رقمش اکل لوتیبو رقم 24 اخته 18100 دوری اکل پیون رقم 1 هفت اخته 4400 دوری اکل اهلدین رقم 65 اخته اکجون 2600 دوری کسی میزنه 1800 خوش بود کارت همه بریم رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 ورش دیگه 3 با 5 معلوم جون رقم 3 اکل لوتیبو رقم 5 اکل اهلدین ورای برادرو همه میدونه 900 روبلی ورا اگر پیون رقمش اکل لوتیبو رقمش جو ششم دوم اکل اهلدین 6 ورا نبید تو نویسو 6 اوکی پیون اکای لوتیبوی رقمی 3 ورا دادم 2 4 درو وارد اکا جون 16300 دوری اکا اهلدین رقم 5 ورا 6 ورا درو وارد اکا جون 1700 دوری اکا اکای پیون رقم 1 و 7 ورا درو وارد اکا جون 2600 دوری کسی میزنه 5800 و شو رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10
رقم 5 22 رقم 6 12 رقم 7 10 رقم 5 با 22 او شود تاکه الدین 5 5 آقای اهلدین 5800 او شد. من ایسی آکه قیوم پاکتور آکه لوتی بوی آکه الدین همشه پلوس ملوس که روان آقای قیوم اینجا شد آقای قیوم پاکتورا الدین آقای قیوم رقم 1780 2000 داری. آقای اهلدین 56 6900 داری. آقای لوتی بو 2348 آقا جون 15400 داری. کسی میزنه 1800 او شد. رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 22 رقم 7 20 رقم 6 و 22 او شود تاکه رقم 6 آقای اهلدین آقای اهلدین رقم 56 آقا جون پاکتورا آقای قیوم رقم 1400 داری. آقای اهلدین رقم 56 آقا جون 8100 داری. آقای لوتی بوی رقم 234 14 داری. کسی میزنه 1800 او شد. رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 6 با 22 او شود تاکه الدین اهلدین او شد. آقای لوتی بوی اون رقمو شد 234 آقا جون 13600 داری. آقای اهلدین رقم 56 آقا جون 9300 داری. آقای قیوم رقم 17 آقا جون 800 روبل داری. کسی میزنه باردارو 1800 او شد. خرده همه بریم رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 رقم 6 با 22 او شود تاکه 56 آقای اهلدین آقای لوتی بوی رقم 234 آقا جون 12700 داری. آقای اهلدین رقم 56 آقا 10,500 داری. آقای قیوم پاکتورا آقای قیوم 17 آقا 200 روبل داری. کسی میزنه 1800 او شد.
карта ра мебурем. рақами 1 20, рақами 2 22, рақами 3 20, рақами 4 31, рақами 5 21, рақами 6 10, рақами 7 12, рақами 4 ба 31 ош шавад ака. Акай лутибой. Пафтор. Акай қиём чек мепартем пафтор боша кам. Малим шогирд навишта, шумо чӣ ёд гирифт? Чӣ дод? Навишта ёд нагирифти? Кам хеле гап бошад. Тамошо кунем. Акай қиём рақами 1 ахта акаҷон 2700 дорем. Ана иҷа малим иҷа мешакам чарака. Сохтор такам. Tamam aka lütfü dise çor akta senza u şaysa duri aka aldim pan şaş akta nuhun sa duri aka kıyım ya hafta akta 2700 duri. گوش میکنم قدم میزنم 1800 اوشا رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 3 و 22 او شد کن. Aka lütfü rakam se. Aka lütfü paftor. Aka lütfü rakam 2 se çor akta çordayni mazor duri aka aldim pan şaş akta nu se sa duri aka kıyım ya hafta akta 200 duri. Kas emezana azor 800 dosto. карта мебурем. рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 11 рақами 5 20 рақами 6 20 рақами 7 11 рақами 2 ба 21 малимҷон акай лутибой ошавата Lütfü o şata şerina. Aka lütfü paftor. Aka kıyım paftor. Aka aldim paftori. Aka aldim paftor. Aka kıyım John. Rakam 1 hafta akta yaknim hazor dori akay ahmidin rakam 5 akta 800 dori akay lütfiboy 2 çor akta 15400 dori kas mezan hazor 800 dosto картара мебурем.
رقم یک 20 رقم دو 21 رقم سه 20 رقم چهار 11 رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 6 با 22 او شود تا کردیم. شش اکا اهل دین او شدیم. اکا تیبوی رقم 2 3 4 اکتا اکا جون 14,500 دوری. اکا اهل دین رقم 5 6 اکتا اکا جون 9,900 دوری. اکا قیوم رقم 1 و 7 3 تشکم میگه اکا قیوم. شد گرد نیست اکا. اکا قیوم رقم 1 و 7 اکتا اکا جون 900 روبل دوری. کسی میزنه 1800 رو شد. کارت هم میبریم. سه تاشتم افتاد. رقم 1 12 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 6 و 22 او شود کردیم. اکا لوتیبوی 2 3 4 اکتا اکا جون همه پاختره 13,600 دوری. اکا آدین 5 6 اکتا 11,100 دوری. اکا قیوم 1 و 7 اکتا 300 روبل دوری. کسی میزنه 1800 باشه باشه. کارت هم میبریم. سه تا بون. رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 3 و 22 شود تاکا. رقم 3 اکا لوتیبوی او شد شرینار. نمیستیم برادر اکا لوتیبوی پافتور. اکای آهدین 5 6 پافتور. اکای قیوم پافتوری پاسی. اکا 7 پافتو. رقم 1 خولی شدم هم خیلی. اکا رستان دایفی راستی اکا رستان. ها؟ یفید بودم کم میدم. بابا جون خوش اومده اکای بابا جون. بگی گاب نیست اکای بابا جون یک اخته اکای جون 300 روبل پارت اکای جون. خوش اومده اکای بابا جون. گاب نیست اکا. تسترک شکر وجون گیر که وقت نداره اکا جون.
اکا لطیبای دو سه چور اخته 14,500 داری. اکا آلدین رقم 5 6 اخته اکا جون 10,500 داری. اکای قیام رقم 7 اخته 00 اکای بابا جون رقم 1 اخته چک میپارتیم. اکای رستم نیست دیگه. 2000 پارتگر با اسمت 2000 بود. یاد بود 2000 بود. ای هود نه اصلا چند 10 بودم و ساعت چند شخرش یک شام دست خوب این لابا و خوبه وقت نو ساعت یک شد سهر یکم آمده سیکم پارتو بزرگ همجا دم بود اومد تمام هوش کنم الان کرگی ایلان که اگه از چک برمون که بابا جون با بوشکا پاست پس نه صد آمد از 600 روبل داری اکای بابا جون رقم یک اختر رقم 1 20 رقم 2 اومد اکم 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 7 و 22 اوشا تاکا جون 7 تاکا قیومه اکای قیام آشات اکم من اسم پافتوره اکای لوتی بول پافتور دو سه چور اختر 13,600 داری اکای آلدین رقم 5 6 اختر اکای جون 9,900 داری اکای بابا جون پافتور اکای قیام اکای بابا جون رقم 1 اختر 300 روبل داری اکای قیام رقم 7 اختر اکای جون 1,500 داری کسی میزنه 1800 شد کارتر میبریم رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 22 رقم 6 10 رقم 7 31 او شاتا که قیوم 7 و 31 گرفت رقم 7 اکای قیام آشات شیرنا اکای فوتبال اکای شاب نیست اما پافتوره اکای بوجون رقم 1 اختر 00 اکای قیام رقم 7 اختر 3000 داری اکای آدین 5 6 اختر 9300 داری اکای لوتی بوی 2 3 4 اختر اکای جون 12700 داری کسی میزنه 1800 شد کارتر میبینیم رقم 1 21 رقم 2 22 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 30 رقم 7 21 رقم 6 و 30 او شواتا کردیم رقم 6 اکای اهلیدین اکای آدی رقم 5 6 اخته اکا جون
پافتور اکای دو پافتور اکای این دو هفتاد پافتور اکای وارا نیسته وارا شو میده اکای لوتی با دوسته چهار هفته 11,800 موقع با وجود پسته من سکه با وجود پس پافتوری اما چه رقم یک دفعه فقط 20 میام هیان اکای با وجود چک کرده میپرده که مرتکش دست تر نکه با وجود که رقم یک دم علی یکم کن خیلی با دست یکی با وجود نبینی اون میشونی با وجود دست نامده سر ما نکشم اکای با وجود یک کارتاش بودی شد اکای با وجود چک میپرده شری نه کارتا بریدگی کارتا بریدگی زرینه رقم یک رقم ماه او زوری بده اپای زرینه خولم دانجایی همه خوریش اکای با وجود نگریف خود دمیتین تا اپای زرینه یک کن خود دمیتین 300 اکای با وجود رقم یک اختای 00 مکا کسی میزنه برادارو 1800 اوشو معلوم یک گیر اکا اهلی چی؟ معلوم یک گیر میبریم برادارو کارت را این معلومه رقم یک من در پشت اکران آره 20 رقم دو 22 20 رقم سه ده اگر با وجود بخشیش رقم چهار 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 صده همان 33 رقم 7 و 33 رقم 7 اکای قیوم او شاعت شیری نار می نیستیم برادارو پافتورو پافتور پاستو پاست کلوتی بای ما خوب میکنیم تو چیکار میکنی پافتور پافتور کیخی پافتور اکای با وجود پافتوری اکای با وجود اکای با وجود پافتوری پاسی نیست اکای جون که ما فهمیم اکای پس نیسته گیر کنی اون یک پاس پاس دو اپای زرینه تیار کن اپای زرینه رقم یک اخته اپام لازی کدگی مونده میستیم اکای قیام میکنه اپای زرنه دگرم بعد یک کن بخود دمه گیرم اتا اکای کم دست میگم ما شما رو حساب میکنیم حساب که پلوش نه حساب کی چند قبرید کی چند قبرید نماشه حساب که اوکی حساب میکنیم میبریم کارت را برادرو چی؟ خود موسوزی حساب میکنیم پای زرنه رقم یک اخته 00 کسی میزنه برادرو 1800 اوشا رقم یک 12 رقم 2 20 رقم 3 10
رقم 4 11 رقم 5 22 رقم 6 21 رقم 7 20 رقم 5 با 22 آشا تاکه اهل دین می نویسیم برادر پافتورو پافتور پاستو پاست زاد بگوی اکا لوتی بای رقم 2 3 4 اخته اکا جون 10,000 دوری اکا ادین رقم 5 6 اخته اکا جون 11,100 دوری Akay lütuboi da ya kantışa. اکا لوتی بای اکا قیوم Akay lütuboi giri. بگیشیا کیرا اکا اپای زرینه دا Üzerinde da. 9,700 دوری اگنی اکا اکا قیوم رقم 7 اخته اکا جون 3,100 دوری کسی میزنه برادرو 1,800 اوشو Fazla ne rahman etse yine gemaldık ki bu rahmat çıkıyor. Mebrem kartara barudaro. Rakam yak. 11 رقم 2 20 رقم 3 تاداما اوشاتا ترینکا رقم 4 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 3 با 3 تاداما اوشادا کلوتی بوی دیدی رقم 3 بود زاد او هستا کجون رقم 1 خوله اکای قیوم رقم 1 همه گیریو که اکای اسلامی دین داتیم اکای قیوم میگیری چه اکام اونو ایستو همه رقم های تان زرینه میبریم کارت رو برو دارم اکال توبو رقم 2 3 4 اخته اکا جون 10,600 دوری اکای آلدین رقم 5 و 6 پافتور اکا آلدین اکا آلدین پافتوری و پاس اکا آلدین Akay bunnesko. هفتو اکا آلدین رقم 5 6 اخته 10,500 دوری اکای
قیام رقمی 1 و 7 اخته اکجون 3 و 300 داریم. کسی میزنه 1800 باش شود. رقم 1 31 رقم 2 21 رقم 3 32 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 3 با 32 رقم 1 31 دادین 32 جی قیلمی باشه بود. Buna şunu vay zaten. Yani şunu apayca ne çıkarayım. هفتاد دین رقم 1 زورا Kimin de? اکا قیام پافتور اکا آدین پافتور اکا لوتی بوی پافتور بانو میتونه بیسم نمیشه تو بوی رقم 1 زودتری زریم اکای کومی همین وزی رقم 1 نمیشتنی اکای لوتی بوی رقمی 234 اخته اکا جون 11,500 دوری اکای آلبین رقم 56 اخته اکا جون 9,900 دوری اکای قیام 1 و 7 اخته اکا جون 2,700 دوری کسی میزنه 1800 خوش شود. رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 31 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 رقم 4 با 31 رقم 4 اکای لوتی بوی آش شوات شری نه می نایسیم برادر رقم ها را می نایسیم شروع نه پنج شش پافتور اکای لوتی بوی پافتور اکای قیام پافتور اکای قیام پافتوری اکای قیام باید برگه نویس پافتور نیست بیا بود Zili şeker. اکای لوتی بوی Kar bu 234 اخته 2400 دوری. اکا دیم 56 اخته 900 دوری. اکا قیام 1 اخته اکا جون 200 دوری. کسی میزنه اکا جون 1800 خوش شد. رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 رقم 2 با 4 ورش کردن Ama ben ayısıyım. رقم 2 4 اکای لوتی بوی اکای لوتی بوی 2 4 اخته شرینار می نایسیم برادرم 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخته شرینار 2 4 اکای لوتی بوی 2 4 اخ
سه وارا اکا لوتی بوی 5-6 وارا اکا لیدین اکا قیوم 7 وارا اکا قیوم چی بود یکنا گرفتی؟ Ayak var Akay Gromov. Nıhsar ne partim akan? شما دکای گروه جان خدا کنه اکا قیام وقت آوارد رو Ben آده günlük ازور bitiyor. Ben دوست دوری esneyim. اکا آدیم 5-6 آوارد رو آده افتونیم ازور Her دوری magazin de mutku. Merak اکا magazin meclisi لطفو çiğnin دوست magazin. چود وارد 11 و 500 دوری Ne kız? Akay Gromov adam eklim çekaşeri na to çek domadana bacha uça. Qataram meşhurim. Şimdi bu yapalım neyse kucağa giriftim. Akar qiyam pas کرده akay گروه گریف Akay Gromov da efir boşa akajon hada çek apart of şeri na. Bozi xınık na şava çe uça. Ne kasar tera. Akay Gromov rakam yak çek şuma. Akay ki se taburma. Akay qiyom. Yak du se. Yak du se çor pan şaş. Yak du se çor pan şaş. Kaseme zaman bardar 5800 hoş şava. Senin ta. akay گروه var ya koymuşum. Oyna olma. Nıhsara hanım azam. Olmadı akajon mekşum. Ara dost. Rakami yak. 22. Rakami 2. 20. Rakami 3. 11. Rakami 4. 20. Rakami 5. 20. Rakami 6. 10. Rakami 7. 22. Rakami yak ba rakami 7 vara. 2000 sadi şeroy nar vara ya. گروه یک کنیشه باز نداره اگر akay گروه Du se vara. 2000 sadi yak barodaro. Aka aldin rakamo da medro 2000 sadi vara. شد شش بارم چورا بدون امرشکه Tiboy çora girmega. Rakami çor barodaro kholiya rakami çor. چورا رتبه گیرم Lütfen mega çora bigi. Barodaro 2000 sadi şeroy na rakami çor kholiya. 2000 sadi. رقم 4 برادرها خوله رقم 4 گذاره اگر 19000 ویگریش میشه یا چورمو هکر جاجا کردن یا کردم رو
رقم 4 برادرها خله خوشمانده باشم بنویسین. رقم 4 چرا گیر مالی وای دو روزا اولی که نبایی نتیم که دیگه پول به پول مونه. چی میگم؟ به چیز مثل چرا گیرم چیا که aldin? مالی ما da gir. Da şumo girin çora gir mali. Çora akay kiran min istiyor akay. Hazır dışa dilge akay aldin me parti çora bugün. Nega. Aa çora şumo da bugün oho. Hazır dışa akay aldin me parti şerina. Yakta. Dutta. Seta. Hazime parton gab nesta rakami 4 5 6 Come zana oshava. Come zana malim ayotun abrore. Hoş ki Malim polni. beş ay karta pörtüyen ama kişilik pörtü ki bakıyor ama olmaz. Çocuğun şidaki boş işte. Hiç ki masla na duru. O demeyeceğim. Akay ki ahlidin. Omad ya kajon. Akay aldin jon. Hamin nomu familia chinosa. Nomu familia ke usuda. Zarina khojeva. Už nepārtum, ja ka ir kaša atpakaļ. Nebūtu tā ko. Kadam buruta. Hocam cevap Komboyun çalıştırmayın. Eva akay hadin. Uma. Çek doma doz mebni vakat çan kaparsa göz mebni. Bizar oldu. Hazır dusa da akay dinu. Akaj lu ti boj seta barulja. Se tabridim şakacun. Ardara vakasa tayore da nayse ho nayse kadami da buziyase ho navi. Çinese. Ne var ya kaša gledaš? Akay kyon ho, akay aldin ho, akay lutiboy ho. Akay ki. Nusibut Gromov. Hasti akay Gromov ho navis tamam akay huy meknu. Akay Gromov ho gunais bayka akajon navis ma huy knu ey. Ho. Kas emezan bardaron 19000 şava malim ayotun ay brure. Rakami yak. Da. Rakami 2 یازده رقم 3 22 رقم 4 11 رقم 5 3 karol hoş şavata trinka
رقم 6 30 رقم 7 20 رقم 5 با 3 تا کرول او شواتا رقم 5 اکای Aka aldın ki daha şaşlası. Grom vek panj nevist. yakın ki neyse gel. Burası çok grom vek panj. Aka kım haft. Aka aldın şaş. معلم hazır o şava. Ya mesela akacon Vara şansın bu. Vara nızda hazır bu dakikayı Said. Aka kım grom panj nevist bu. Aka aldın John şerina rakay gromuf yak payna ise şerina rakami şaşı kholi razage eta bozi ki bu paskat bu megrin to. Nala ka aldın. Aka grom çek mi paptın? Aka gromuf şaysat parto aka John. Aka ne zaman. Mebrem partaram. Alın. Valla bak. Ne şaşırdım. نگاه پر توره اکجون خود دکای آدم قانون کویده بوزه میدونی کی بعد دیوارم می نیسان اسپر نکدی آخه اکجون خیلی کامتی شد. نگاه پر توره آخه اکای آگم ای آگم وای نیست اکا وقت وزی با خولی میشه اکم کی اکن دو کن بوز کنه میگیری نه آخه نه گپ پر توره آخه ای قانون کویده بوز مو اکن دی تو ده گرفتی یا گرفتی 10 تا گرفتی 7 تا که ای خالی نیست اکا آدین جون بخشش شدن قانون کویده همه بوزینگارو میدونن در کانال ما کی مثال بعد دیوایم می نیست اکا خون قانون وایرون نکنه اینا اکا جون همینجا هوایم گوسته که قانون وایرون نکنه گوسته اینا با تماشا کن این مردا کن بعد دیوار رقم می نیست اکا جون اکا آدی ما یگون کرکانه میتون هر چیز میگی بفویده اکا جون وارون که ما وایرون کنم همه میره ایش دهیج گامزه ایش دهیج گامزه که کانال مالی ما خشید Ya da kon bozuk şeyler mi gireyim? اوخی اکا جون ایجا کانال ما اکای آدین کانال ما نواد ازورا وی وارد بود اکا جون اومدم دیگه رقم گفتن که بو رقم و دیوار نرسی بوی تو دکا وای خونم خویدن گفت 100% مالین گفت اکای شانفام و خیمورا تو گوری فهم اکا آدین جون هم کایف کدا بوزی که خیلی میرسه تا از دو کن بوزی میکنه میرسه تا چون میکنی او زمین اصلا بوی ختم وارون میکنی اکا Ki? اسپر نکدی اکا تو تاب اکا همی گوش کده اکا آدین همی اکای نوتیبو اپین چی خالی میکنه تاب مینویسه رقمش تاب دیستورگه دباری بولیش که نمیتونه گرفته چی بینی بین نمیگیره Bana girmeye bu khatara bu kaş. وقت اکا جون نگیرین التیموس ما و مردم هم هوای دورا Ne gireyim tozgu? Aka ya. نه گپ توره اکا جون اکا آدین جون گپ اکا جون خود تو خود نسمت را مردو نکردم که اکا اینک رقم زاد نوزی و اکا جون اوشت شوا اکا جون مو ویناوار نیستن شرینا این قانون قویده بوزی همه اول کانال ما هویش درگه لبوی کانال هم خیلی اکا جون پولی اکا آدین چند سما باز یمی رقم تا 5 میز کردیم 17700 او رقم تا 5 گیرشتگیم تا مینوس کردیم قرطه کشتگیم هوی میکنیم خطایش دادوری مالخم Aka lütfu du se çor akhta çor ashta dori aka aldı rakam 5 akhta abda afsat dori aka khiyom rakam af akhta nıhsat dori aka grom vyak 5 akhta shaysa dori. رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7
22. رقم یک که اکه قیام و شاطر می نیسیم برادر پافتور پاستو پاس شیرین می نیسیم اکای گوی پافتور اکای قیام پافتور اکای گروم پافتور اکای عدیم پافتوری اکای جون می نیسیم اکای عدیم افیر قفاش دگه اکای جون افیر تا پیش که اکام اکای عدیم رفیر تا پیش که اکام که افیر قفاش سلام علیکم سوزین برادرو اکای ایوم عزیزی خوش آمده اکای جون خوش آمده شیرینات اکه لطو بود سه چور اخته سه صدور اکه آدین اکه شش اخته ابدا و 400 دوری اکه قیام رقم اف اخته 2 400 دوری اکه گروم یک 5 اخته 0 میبریم خاطر برادرم رقم یک 10 رقم 2 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 31 رقم 6 10 رقم 7 11 رقم 5 با 31 هیچ گرم ساکا جون 100% اکا جون 100% شیرینا اکه لطو بود سه چور اخته 3000 دوری اکه آدین رقم شش اخته ابدا و 100 دوری اکه قیام رقم اف اخته 200 دوری اکه گروم یک 5 اخته 200 دوری دستی میزنه برادر از اون 800 باشه میشن میبریم رو خاطر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 31 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 4 با 1 اکه لطو بود او شوات شیرینه می نیسیم برادر پافتور پاستو پاس اکای پیون پافتور اکای گرام پافتور اکای لطوبای پافتور اکای هلدین پافتور همه پافتور اکه لطو بود سه چور اخته سه صدور اکه آدین رقم شش اخته 16 و 800 دوری اکه قیام رقم اف اخته 800 دوری اکه گروم یک 5 اخته 600 دوری گفتم که میبریم کارتر برادرم 1 2 3 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 رقم 6 با 22
O şartaka aldı. من اسم باردار رقم رو اگرام پفتو اکه آهدین پفتو اکه بطوی پفتو اکه کن پفتو اکه اگرام پول داره این رقم نمیشه. اکه گروه یک پنج اکه نوروی مکه کنه رقم اکه کنیم از او دوری اکه آدم رقم شش اکه اجده و 300 دوری اکه لوکی بوی 2 3 4 اکه 3 از او دوری رقم یک 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 رقم 6 با 22 اگر کم پفتو پنج بتش 50 شد اکه آلدین رقم 5 همه گیری اکه آلدین پولت گو 5 اکه آیز اکه از جون رقم 1 اگه شرینه رقم 5 اینی مردک بود اکه تیم دادستی اکه آیز رقم 1 اگه شرینه اکه آیز رقم 1 اگیرم تا اکه آیم مایی ایون اکه آیون رقم 5 1 اگیرم تا رقم 1 o başı şart parti چه به پارت مکه جون عبدالخالق موجنه اکه عبدالخالق جون رقم 2 3 4 اکه و لوتی بویا Hoş pasından mı gireyim taka? اکه عزیزی اکه جونم چه به پارت این Ayun ne? الان عزیزی بخی Ayun neyse. اکه عبدالخالق من جوی اون تخولی داری ولی نه اکه عبدالخالق لوز میشه اکه جون تو برای بزنم بس میکنم میگم ایسا رو bulamadım اکه آیون او اکه جان اومد اگه که Akan bu 2 4 hafta 2 saat dori aka aldım 5 6 hafta 19 saat dori aka kim rakam hafta 2 saat dori aka yom rakam ya hafta 3 saat rubul dori rahmat kama اکه کلا رحمه احتیاط میکنیم شیر نه
رقم یک 20 رقم دو 10 رقم سه 22 رقم چهار 20 رقم پنج 11 رقم شش 12 رقم هفت 20 رقم سه و 22 او شوات شدنا هفتوره می نیسیم اما پاکوی اجا کدنگی اکل تو یک دو سه اخته سی از دو سه چور اخته سی از دوری اکل اولین پنج شش اخته اجده نفصد دوری اکل پیون رقم اف اخته نفصد دوری اکل اون رقم یک اخته نول رقم یک 30 رقم دو 21 رقم سه 11 رقم چهار 21 رقم پنج 12 رقم شش 20 رقم هفت 10 رقم یک بسی خوش شد اکل ایو پافتور هنوز پافتوره اکل تو دو سه چور اخته دو صد دوری اکل اولین رقم پنج شش اخته اجده و سه صد دوری اکل پیون رقم اف اخته ششصد دوری اکل ایون رقم یک اخته اکنی مزور دوری کسی میزنه 1800 اوش شد میبریم برادر قاطره رقم یک 22 رقم دو 22 رقم سه 20 رقم چهار 11 رقم پنج 20 رقم شش سه تا کرو اوش شوات شدنا رقم هفت 21 اکل aldin o şortu. اکل بود سه چور اخته اکس دوری اکل aldin پنج شش اخته نزدانی مزور دوری اکل اون رقم اف اخته 300 دوری اکل ایون رقم یک اخته اک 200 دوری کس میزونه از دور 800 اوشا باشه میبریم کارتر برادرو
رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 12 رقم 7 21 رقم 4 و 22 و شاتاکر لوتی بوی من اسم پافتوره برادر چی معلوم چی شد اکا چواد دیم همه جیم اکا نمیدونم اکا ابا که چرا نکردی من چون فقط پافتور میسیم نه پایزر نه هستی نمیدونم پایزر نه هستی پایزر نه کنی آواز تا برو باشی پایزر نه دانجه اکو اینا رقم میگم میگیرن تبزر نه دفعه میزنی نه پایزر نه خفای کنیم نه مالین خفای گاب زن چود چینی مالین خوب تو بروسوس گاب زن مالین آخه اکاجو من نمیدونم آخه نه یا برنامه یا شاگردتون جو ده همه افیر تماشا داره اکاجو هم پادکای وقتون بازی تماشا کردن آندا نه پایزر نه پرسی چند کس واسه دو رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 با رقم 6 وارای برادران صدی وارا آمد رو اینوز کشیره دهانو یا خیلی ساوزه روان دسته وارا که لوتی بوی چوشم درور گفت نامش کن اکا لوتی بوی چور شاندرورم نول نول میشه یک شش که باکا سوی بوش مدرورم بود و اکا باکی سوی بوش میدرورن یک دواره خودی شش دواره یک شش میگه واره هفت پست هفت خولیه درو اما گفتم کن تو سهر کتش موی هفت اگه گفتی رقم 7 نویسم گیرم اکای کی ابو بکر یک و 5 باره یک و 5 باره رقم خیلی هر چایی آدم ایوخی چی فرد رو رقم آخه هر شکه ایون جون دا یا آدم ای 5 6 هر دیش هم یا تجده میدوره اوخی یا رقمش واره دای هفت خولیه هفت اکا اگه عبدو لطیف اکا عبدو لطیف جون شیر نند سر می پارتوین کیون دولا کیون دولا که کی؟ کیون نمو دیو هزار خوش کن کنیشی هزار جنویز چنشون هزار دتگینی هزار نویز باز زیرا نه هزار کشت هم چی بود؟ عبداللطیف کشته باشم که عبداللطیف قربانو که لطیف هفت اگه باید که عبداللطیف جون شیری نرد سر می پارتوی مقاطره شویدان اکه لطو باید سه چور اختن نون مولم اکه اولین 5 6 دوره ده 18,000 دوری اکه ایوم رقم 1900 روبل دوری اکه عبداللطیف رقم 7 وارد رو وده اکه جون 900 بوده زرین اپا بازی نمیکنی چی؟ اپا زرین خیلی بازی کرد اپا زرین خیلی بازی کرد
Çalışma. Var ha kacon 5800 giriş meşaka. O ve çan bol bozika. Yak. Du. Se. Çorum şamburun barodoru. Çorta. Kinogişi. Ben ama kıyım bunu yapıyor. Kıyım bunu Bayağı gongol biri. Nayno khıça buraya khıça pırsiya buraya kay ki adı Halil. Aka Abdülatif kucoşla Aka Abdülatif. Ama hafta kullanıyor söz var mı girin demek girin. Hatta aç kolak. Aka Abdülatif. Daifir boş akacon dara çek hame partim şerinar. Ne bileyim ya. Fakat da açık Sadam Aka Abdülatif. Niye fakat da açık ol. Fakat Latif 0-0. Long aí. Non kagi. Dasto şapırdı. Dosida. Rakam yak. Yozda. Rakam du. Da. Rakam sel. Da. Rakam çor. 22. Rakam 5. 21. Rakam 6. Yozda. Rakami 7 11 Rakami 4 با 22 O şartta 5800. Akai چی بود نموش لوتی بوی او شاتا شرینا Ama kim nigah kun خليها. Ama dom rakamı şey. سلامت باش اکا لوتی بوی دو سه چور Çora gir saçma. دو سه چور اکا این انگلیسی که حرف نیسته گه. کدوم Bu dise. اکا ایون Ama Tamam. kalma. Parça şakal neli. 5 6 اکا Patron işte. Saşa çora girifte. ساشا میگم Hı. ساشا 3 ساعت پارتو Şey. تو رو تصفیه که قارتا بپل Rakam نمیتیم yak. Akay ayon. Rakam yak tamam giri akay ayon. هفته گیرسته گیر Ayon. Mesela bu. اکا عبدالخلیل Yaka. اینا فرمتیم واه ساشکا ولی گرفته چی Akay baydan. اکا عبدالخلیل چی واک نمیده اکا عبدالخلیل رقم 1 رسیده تا شرینا رقم 1 سلام ساشا پای زرینا اکا عبدالخلیل رقم 1 رسیده تا اکا عبدالخلیل اینا فرمتون لایک نزنید شوخی میکنید سری سار کن اینا فرمتون آخه دو رقمای نوازی در عکس آچکن بافکیم یک کمبوز میکنه که چه میگیره تمام Baba باید di konam çor yak saçka yakta. چورا میگیره میتیم ساشکا پاس میکنه میتیم تا Kaç da yapmışım. علیکت سلام زرینا Akay bu da ne ya? نه اکا عبدالخلیل جون چک میپارتین ساشکا چک میپارتین Pardon. Gab nesta o. Oli kan giriftan. Şu nega. Oli giriftan ya rahmat saçka. Saçka ga oli ka giriftan. Saşa. Saşa Oğuz reis ne yapıyor? Madem sen Saşa da Oğuz'u cümle. Arkam çekti.
بعد یک گل خریدیم ها. هفتاد. اکا عبداللطیف رقم چند بود؟ هفت. Latif var da rakam yeki boyda ku. اکا عبداللطیف رقم چند دادرم ابو؟ Haf. هفت دادرم اده اکا جون بعد دیوار رقم اگه اکا عبداللطیف وای کدیم اکا جون Ayon gibi. اکا ایون گریف و رقم خود اکا جون روزی رقم نداری بعد دی اجداد کر خولی شد میگیریم تا اکا مود اکا عبدالخلیل پول میپارته اکا تاشکا برادرها ادا کنه اجداد نکنیم تو نشیروی نه اکا عبدالخلیل حضور پارتو Hazor. Satur. اکای پریود ات عبدالقاسم اکی باشه ساشکا باشه Aka lutu boy 2 saat şuma 5 saat dori aka aldım 5 yaş akta abda 4 saat dori aka bu khali rakam ya akta 7 saat dori aka yum rakam hafta akta 6 saat dori aka saç rakam 4 akta ساشکا چه کبرای پارتی ساشکا؟ ne var dori yok bak خیلی او سه چه که من گفتم که او زاکا عبداللطیفان پارتی جا 800 روبله او کنی گوه چی میگم؟ aka saç çalsın parti saat dori رقم یک بیست یک رقم دو 11 رقم سه 11 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 4 و 22 aka saça o şarta aka saça azor 8 diga dori ساشی پافتور لطفوی پافتور ساشی میخورسن aka saça rakam 4 akta 2 azor dori aka rakam 7 akta 3 saat dori aka abdulkhali rakam 1 akta 4 saat dori aka aldin rakam 5 akta 16 و 8 saat dori aka lutiboy 2 saat aka 4 6 saat dori چند دورو Saşa میگه Ulga Guki arkasından şafarılmış kral. aka saç 2 azor dori ماشینا سر میکنم Sınavı koyuyor açılmış. Şansın doğru mu? نگاه ساش نه سر میکنم ساده زود میبریم خاطر برادرم ساش میلیونیره اوه بدون کاری تمام رقم 1 11 رقم 2 30 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 رقم 7 12 رقم 2 باسی اوشا و تاکا لوتی بوی من ایسیم برادر رقم رو 5 6 پفتور چی اکای مالی وقتی یا جورازبور بود ناو خونه درومم بوزان زن چند ما میرم میام اوکی چی میگم جورازبور ناو اومدم بوزان زدم میرم میام میگه اوکی ya neyse aka badi kora aka eklemetim o Abdülhatif de Abdülhalil da
Abdullah. اکای لطیبو دو سخته اکا جون پنج چهار اشتا گیر دور نگاه. اکا aldیم پنج شش چورا اخته لطیبای girmega. اینا اکا از بوده سوکنو اوه لطیبای. پنج پانصد دور اکا لطیبو هم بام خشون اکا علیم پنج شش اخته 16 و 200 دور اکا عبدالخلیل رقم یک اخته 100 دور اکا ایام رقم اف اخته 00 Akay saç agani çan kadura diyeceğim. 2000 dori akay saç ka tam jajo kayıt karam memune. Parta kusuda. Ambo. Darna ke gino da ambo. Saç bunlara bis bruzit tno. Bişen diyoruz. Bak şoşmak nakini oldu. Bak شوشمان رو چی خیلی شده تکنولوژی شده رقم یک 20 رقم دو 10 رقم سه 20 رقم چهار 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 4 با 22 اکا لطیبو شاتا من اسم پافتور پاستو پاس اکا عبدالخلیل چورا اکای لوتیبو اشرینا نه هفت هفتو که افکی اکای هم هو پافتورا شو کنم ها این چورا چی با چورا اکای ساشکا تو گفتی میرم چورا گرفتیم دادیم اکا جون گفتی کجای رازبور میرم چی میرم ناو در اومدم خودت وای کاری که اکا بام چورزا چی؟ اکا لوتیبوی پافتور نه فاکتوری اکا چه میپرچه؟ اکا ایون جون چک میپاتن اکا ایون اکا بخیرم باید ساعت پرچه اکا عبدالخلیل یا رقم درو صد رو درو تاتو برو اکا عبدالخلیل ختم چک میپارت اکا صد رو بلدوری دسته دیگه پارت اکا اکا لطیبو دو سه چور اخته شش هفتصد دور اکا aldیم پنج شش اخته 15 و 600 دوری اکای عبدالخلیل رقم یک اخته 200 اکای ایام رقم اف اخته چک تا پارت اکا اکا ایون 300 پارت اکا ایام نمولی اکا عبدالخلیل دسته دیگه میپارتیم اکا بیا برای شما میگم آزمشا 800 پارت 600 دوری اکا جون رقم یک 20 رقم دو 10 رقم سه 20 رقم چهار 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 5 با 21 اکا aldیم o şarta Kağıdın pastor, akayım pastor. Akayım çekme partner şerine.
Aka Abdulkadir Paftor, Aka Lutiboyan Paftor. Semer huy kaşa kö. Aka Abdulkadir Can, Aki konu kaçmış kartara pol kaçdım Akacım. Aka lütfu dise çor akta 5 8 dur aka aldin 5 6 akta 16 aysa dur aka Abdulkadir rakam yak akta 3 duri aka ayon rakam af akta Sesa Dori. 3 dur Rakam yak. Da. O Sesa Dori. Rakam 2. Se valet. O şava trinka. Rakam 3. Bistiyak. Rakam 4. Yozda. Rakam 5. 22. Rakam 6. 20. Rakam 7. 12. Rakam 2. Base valet o şava trinka. o şavata aka lütfu Aka Abdulkadir Paftor, Akayın Paftor. Aka Lütüboy Paftor. Aka Ahlidin Panşaş Paftor. hemen huy kaşık. Tamam Aka. aka lütfu dise çor akta 6 7 dur aka aldin 5 6 akta 16 duri aka Abdulkadir rakam yak akta 9 aka ayon rakam 7 akta 9 Kasımızın az uğraştılar o şarkı. Akşam içinde Yaka. Ya. Mebrem kartara barılarım. Yakdı se su. Yakdı se. Şaşkaf. Yakdı. Şaşkaf. Rakamı yak. Yozda. Rakamı 2. 22. Rakamı 3. Sivuyak. Rakamı 4. 20. Rakamı 5. 20. Rakamı 6. 10. Rakamı 7. 22. Rakamı 3. Basiuyak. Roşata Akaylu Tiboy. Yak pas. Rakam yak Hulya Barudaro rakam yak Aka Abdulatif. Kayın Pafto. Aka Tajik. Aka Tacik çek doymak Aka Tacik. Aka Abdulatif girif tanucu Aka Abdulatif der kadi. Aka Tacik peş aykıdır neviz. Aka Tacik çek ame partner roşina. Aka Yamukçuk. Şeyse bu. Şun portofelmo. Malo Khakajon sun partagi sumud me so Khakajon kholi shud me girim tawqi. Hodi usped nakadi Aka. Şeyse bu madari Tacik. Aka Yamukçuk. Yani Aka Tacik buş.
رفت و همه 300 اومد ایون 600 اومد گفتم تو کن Może ma. Aka kazik numerem akają se sadoli. رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 5 با 22 hoş şavata Nakay Ahlidin Nakay Tacik Pafto Nakay Ahlidin Pafto Kazik çınıyor. Nakay Tacik Şahisa Duma Duftan Tako Akają mu se sadoli. Tu se Vay şun Şahisa Duma Rak što mu. Naše se sadoli. Nakay Lutiban Pafto Nakay Mo Pafto Akają bude se čorak taša sadoli. Akają taša taša 16 sadoli. Akają kazik rakam ya rakam nol akają rakam 0 Mebrim kartla barıdarım Rakam 1 20 Rakam 2 12 Rakam 3 20 Rakam 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 5 6 واره برادرو پنج شش واره برادرو Akay mali ma hazır kanal ismi nişan. Gab ne sapa üzerine gab ne sapa. Bakalım. Dursun şura. Rakami haft ya kamedro la aka Abdülhalil aka ayom rakami haft ya kamedro la aka zun. Mal gab ne sapa üzerine. İsoka. Aka Abdülatif. Ya haft aka Tacik. Aka Abdülhalil ne medro rakam ta aka Abdülhalil. Onu bura kazik neyse gel. Tacik yak şey ha aka Abdülhalil nadro vay da bameti. Müthiş. Aka ayom ya. Akają ma kırtım. Hafta aka Abdülatif aka Tacik rakam ya kadar hafta peş arkada da aka Abdülatif ne istege şehrine. Ne akają mu? Ne var diğer çarptım var metro gitmişse ben ne oldu? Ben kimikal pas gelge aka ayom bu da aka Tacik bu. Amber aka ayom aka Tacik yok ha. Aka Abdülhalil makla aka Abdülhalil rakam. Kazik'u. Abdülatif aka Abdülatif çek şuna gel ne olur. Kazik'u. Selamun aleyküm aleyküm. Aka uzun zobor kuşuma dişlerin her bu aleyküm ba salam.
شما یکم من شما یه شکری الله گاش نکرد اینجا بود نمیشه شیشم بودی که داره کتی بارو دارم Hakkı tacik çek hemen part hakkı tacik. Bakın çek şunu da. Hakkı tacik yakın var zor. Elon karinesi. Hakkı tacik rakam ya kavara duvara gya kajon şahisar dubul dori. Hakkı ayun rakam hakkı ayun neyse. Hakkı Abdülatif rakam hafta tavara duvagi 00. Hakkı ardim 5 tavara 16 و 8 dori. Hakkı lutiboy 2 4 avara duvar 4000 dori. Kas nemezana 5800 oşo. Rakam yak. 11. Rakam 2. 31. Rakam 3. 22. Rakam 4. 11. Rakam 5. 20. Rakam 6. 10. Rakam 7. 20. Rakam 2. Vasiliyak. Oşo takam. Akalut Nutiboy 5800 oşo. Dışarı çoğuna iyi badaka yon 5 Akay ki tacik peş akhir naisagyan 5 oje bin bolor akajon. Akay ayon. Ya kahaft kholiya bachu. Haga akay latifa ola akay umam naisagyan. Kas naisa peshaki. Akay ayon akay tacik kadam rakam ya kanaisi mevay mekunda havay metin. یک هفت نیست رقم یک مقاطع که عبدالخلیل رقم اگر نه اکای تاجیک یکم نیستگی اکای تاجیک پول میپارتی نه نه رقم یکم اکا عبداللطیف شنا چک میپارتی اکا اونجا اسپید نکدی اکا اونجا پیش اخیر اکا لوتیبوی نیستگی یا برامون کامنت تخون اکا جون Aka Abdülatif şerina çekme parti. Aka yumcun peş akhir neyse gel şerina ham bolora bukhun. باز میبینم افتادم میبریم خاطر برادرو اکا عبداللطیف رقم 7 اختار شهر 600 روبل دوری اکای تاجیک رقم 1 اختار 300 روبل دوری اکا aldin 5 اختار 16 و 200 دوری اکای لوتیبوی 2 3 4 اختار 8 900 دوری
کسی میزنه برادرها 1800 خوش شود. رقم 1 11. رقم 2 22. رقم 3 11. رقم 4 3 تا 10 ترینکا خوش شود. رقم 5 21. رقم 6 21. رقم 7 10. رقم 4 با 3 تا 10 خوش شود. اکای لوتی بوی من ایسه برادارو پافتورو پافتور پاستو پاست. برادارو من ایسه پافتورو پافتور پاستو پاست شیرینا. پنج شش پافتور اکای لوتی بوی نه پافتور اکای تاجیک پافتور اکای عبداللطیف پافتوری اکای عبداللطیف دوری اکای تاجیک رقم 1 اخته 00 اکای عبداللطیف 7 اخته حساب دارم پافتور اکای عبداللطیف رقم 7 اخته 300 دوری اکای تاجیک 1 اخته 00 اکای اهدین 5 6 اخته 15 و 600 دوری اکای لوتی بوی 2 3 4 اخته 9 800 دوری کسی میزنه برادرو 1800 خوش شود. نه حساب کن بکی فایده دارم. میبریم کارت رو برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 1 2 3 4 5 6 7 رقم 1 31. رقم 2 21. رقم 3 20. رقم 4 3 تا کرو خوش شود اکای لوتی بوی. رقم 5 21. رقم 6 22. رقم 7 21. رقم 4 با 3 تا کرو خوش شود اکای لوتی بوی ترینکا اکای ساش 4 روز اکای لوتی بوی گرفتگی شیرنا رقم 4 روز اکای لوتی بوی اکای عبدالخوی پافتور اکای اهلدین پافتور اکای لوتی بوی توره اکای تاجیک هستی فیز اکای تاجیک میبریم کارت را برادرو. اکای تاجیک پافتور که نیسته چی ها برادرو رقم 1 خوله بوزی میکردی ساشکا رقم 1 همه گیری ساشکا رقم 1 همه گیری اکای تاجیک بافتون پافتور نیسته
یک ساشکا ساشکا چند 2000 دور ساشکا رقم یک اخته 1700 دوری رقم یک 22 رقم دو 10 رقم سه 21 رقم چهار 10 رقم پنج 10 رقم شش 22 رقم هفت 11 رقم یک با رقم شش وره برادرو رقم یک با رقم شش رقم یک با شش وره رقم یک با شش خوشمانده وره می نویسیم پنج وره آکه اهل دین که اهل رقم شش پنج وره دو 14700 دوری Акай лутибой 24 вара 24 вара дровараги 7100 дори Акай Абдуллатиф рақами 7 тавара медроли Акай Абдуллатиф 900 парто акаҷон зарина апа чи проблема Акай Абдуллатиф шайса дига Акай Абдуллатиф мепартоем Акай Сашка рақами 12700 дори Акай Абдуллатиф рақами 7 тавара дровари 600 мепартоем Акай Алдин рақами 6 тавара давуд 5 авара дроварди 14700 дори Акай Лутибой 24 авара дровари 7100 дори касе бародарон мезана 5800 ошо Akar Rüstem Asya mıydı Akar Rüstem? Yavaş şunu kavunu da zerden napırs raftim. Zatavuz zadan monki. Uçaydı moşin oda. Ve numardo. Saçka nam razı raftim kızı diyen şey. Numardo da moşin udane gel. Şey olsun. Şeker kim olur? Abdülatif Raftin. Oman sadom alakay Abdulatif kati khida dakajon 300 rubl dorim akam kas mezana 5800 osho astaji khuli akar Rüstem me shayad damak sabr mekin bad tu chan qajoy kholish nabdi raqami 1 21 raqami 2 10 raqami 3 20 raqami 4 20 raqami 5 22 raqami 6 20 raqami 7 22
رقم 5 با رقم 7 واره برادرو. رقم 5 با رقم 7 2009 صدی. Tur var anasında. برادرو 2009 صدی واره. شش واره. اکای اهل‌الدین Seçimli. واره. اکای لوتی بوی واره 2009 صدی های. اکای لوتی بوی 24 واره شیرینا. ساشکا رقم 1 دواره مدروی. ساشکا اکای لوتی بوی 24 واره اکا جون. Çok akıllı. Bu kafana memondi defa kafaya. Dişte çok var. Saçka yapıyoruz. ساشکا رقم دواره مدروی. Eğer burga yok. ساشکا رقم دواره مدروی. ساشکا رقم 1 دواره مدروی. وای وای با فکرم کپیا کرد. وای ببینیم این قدر میبره کپیا. Kampo çikolat bir var. اکای اکشا میگه برا بسار شما دام. راز برا. Adam bana sargamadan. Saçka var Ahmet Bey Saçka. Hazır hafızadır hazır düset gömü partiyor. Vay ya sarış var o zaman da oli işte gel. Hadi şimdi. Olacak kimse azmur knuda. Ne golcü azmur knuda. بس که پس زدم میگه جوه میگه میریم پلاگریم و از آدموش دزان زسته ساشکا آدموش دزان زانا تیار شوان یادم میبورا که ساشکا یادم میبورا Saçka yatmayı bırakır azmol benim boyutur azmol neyiz? Saçma basayı kosmoslar. Saçka medroy rakam yakıda Saçka. No şigri litsoy beze bud medroy var adam. رقم 1 اکای مظفر خولت 2900 واره رقم 1 خوش بوده گای ترسان یک تا دو تا سه تا ay خدا کشت yaptım Saçka daha doğru.
اگه سرگرد که رقم گیرد اگه گون کنه بسرم راز رقم آده در راز بوده دیگه اکای مزفر مدروی شیرنا ندروی همی شش کزمه کشیم ده اگنی برادرو رقم ساشکای باجو میکنی سه دو سه چور پانچ شش هفت دو سه چور هفت دو سه چور پانچ شش هفت یک دو سه یا رقم پاس قطور یک ندارم تو کس چور تا درم آدم یک درو اکای کی آیون 2009 سال بیشتر سال کی ندیده چی برادرها کسی میزنه 15,000 باشه چی؟ اکای خینه کسی اشکاله میگیره برادرها کسی میزنه 15,000 باشه همه دایفی رسه برادرها هو هو نیستو اکای عبداللطیف اپا جون کو اکای اهل دین اکای لوتی بوی هر سل هو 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 نیست اکا جونو هو اکای دین هو هو اکای لوتی بوی هستی اکم هو برادر کسی میزنه 15,000 معلم ایاتون نمیبروریم اکای رستم هو رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 رقم 2 با 22 اوش شواتا اکای لوتی بوی 15,000 اوش شواتا معلم ایاتون نمیبرونی evla vakti sarım dar kazanmıştı. Dışarı akay luti boy. Panşaş akay aldin. Rakami yak haf khole rakami yak çi bu? Da saçka bakım mezar yemeği. Akay ayun rakami haf. Ayun kasaf neyse ne? یک معلم جون اوشو معلم جون یک اوشو گپ ندارم معلم جون بو یکی دیگه رقم 7 من اکر سانجون رقم 7 اکر ایوم نیسگه رقم 1 خولیه رقم 1 Kamu böyle sarım dar kadar kanında. Saçmalı. Hocam ne oldu? Ne saçmalı rahat bu hafta gelmiyor. Aka Khalid John, Aka Abdulatif John badi vara mena ise Sasha Breed. Aka girak. Ya karat sera kama. اکا خالی جون وقتی جای خولی نیست اکا جون هم نیست اگه شیر نه چخالی کنم اکا لوتی بوی اکا لوتی بوی دو سه چور رقم 1 اکا رسان ایمان رقم 1 اکا رستان اکا عبداللطیف جون یکم تو نیست اگه نیست شیر نه بولو ایترا بی که نیست اگه اکا اهل دین Panşaş Akay Ayun Kami Haft Akay Rıstam 2000 partayı mı Akay Rıstam
Akay Rıstam. Rakam 1. Akay Lutiboy Şerinar. Hazır şahsat. Havaya minus şilab diye akacağım. Bad me parti. Bad divara akacağım. Vay kadem. Ve minus mekne 2 şahsat. 12 و 4 saat. 11 و 3 saat doğru akacağım. Akay Lutiboy. Akay aldığım 5-6 ayakta akacağım. 11 و 2 saat doğru akacağım. Aka ayom rakami 7 ayakta akacağım. Çek mi partim? Aka Rıstam rakam 1 ayakta akacağım. Hazır 7 saat doğru. Ya ustam var, siz yak mı yok Gün şu. Aka ayom bu çek parti akacağım. Aka ayom şahsat parti 3 saat doğru akacağım. Kaseme zana hazır 8 saat o şova. Aka ben ki. Tamam. Ha? Akay müzadara ne bu da kamyak ne güzel. Müzadara bu. Akay luti bu. Abiste de gidi. Ya ne saka Halil Kholi şam megirim saka jum. Telefona girmek arkadaşlar. Hadi yap yok. Okna durur kamam ona istu. Ne duruyorsun? Ne telefonu diyorum arkadaşlar. Ve Ibrahim Kartal'a burada. Ne diyor? Saç ayarı. Ha? Saç ayarı üstesine. Sen ne diyor? Kamadan Ne yapalım? Zgadnął się. Raz było ręka. Wymusi nas zadane w to. Joy saçlı. Rakam yak. Da. Rakam 2. Biste 2. Rakam 3. Bist. Rakam 4. Da. Rakam 5. Set tavalet. Trinka oşşava. Rakam 6. Da. Rakam 7. Bistse. Rakam 5. Baset tavalet. Akay aldin oşşavata. Kimi satıyor kimi? Haftor. Haftor. Sasha Sadik zaten ama pafto. Aka Ablatif haf pafto. Aka Ablatif hafta akhir nesla şernar hafta akay vaya ayoma. O zaka ayom pas kına akajon khud da megrim şaka meşa. Aka stam pafto. Nakam panj yo akı. On ya tabuzik mi? Saç kırışı da onda. Akay lutibo rakami 2-3 ayakta akajon da u 4 saat dori. Akay ahlidin rakami 5-6 ayakta 12 و 8 saat dori. Akay ayom 7 ayakta 0-0. Akay Rıstam rakam 1 ayakta 4 saat dori. Kase mezana 8 saat o şova. Ya cüzde çi guftan saçka ya. Allah Ali şmu kapti. Rakam yak. Bist. Rakam 2. Bistse. Rakam 3. Bist. Rakam 4. Bist. Rakam 5. Bist. Rakam 6. Bist. Rakam 7. Bistiyak. Rakam 2. Ba bistse. Akay luti boy o şota. Panç şaş paftor akay ayom paftor. Akay ayom 0-0 ha.
Akayım John çekme parti. Aka lutiboy 2-3 ayakta 11-13 dori aka aldin ton 6 ayakta 12-13 dori aka ayom rakami 7 ayakta çekme partim aka jon aka san rakami 1 ayakta 1100 dori kas emezana 1800 oşo Akayım Rum. Akayım hasti akayım. Akayım hasti akayım çek adaş kakacım. Hazarına da bak. Ana hu. Akayım çek rolü mekan akayım Jun. Kuruş akayım. Anladın mı? Nesne yaka. Rakami hafta kime girer rakami haft? Rami kon akay va ayom mek shenta misol shud baroy mek rakami yak sivu yak rakami 2 da rakami 3 sivu 2 rakami 4 22 rakami 5 da rakami 6 20 rakami 7 21 rakami 3 basivudu rakami 3 akai lutiboy oshota sherna akai lutiboy paftor rakami 7 aka ayom pasta barodaro kartash nashisoda خویشمندو می نیست رقم 7 5 6 aka aldin paftor Dedi Abdülatif'in de böyle buldu nefsinde yaptı. aka Abdulatif çek doran göftün aka Abdulatif sesade şaysade doran Aka Halil üstüne kal. aka Abdülhalcun usper nakay rakam yak akay Rıstam ay aka Rıstam aka Rıstamcun hafta girtagan hamu yak ta paftor karan gir aka cun saçkamı hafta aka Abdulatif amca bir çek doran çıkar şimdi hava bir çineyiz vara da çimçineyiz O tiyaj da doni vara şaşni vazora da saçka metroyi. Ha? Yani ama bola da hamara tagabi. Hamsına bin kucu rafta gel. Biyoma bilmiş ha. Nasıl sağ doğru. Konrası yine seçeneği sağ doğru. Ne olmuş?
Акай Лутибой 204 ахта акаҷон 12200 дорӣ. Акай Аҳлиддин рақами 56 ахта акаҷон 11600 дорӣ. Акай Акай Абдулатиф рақами 7 ахта акаҷон 00. Акай Рустам рақами 1 ахта акаҷон 800 дорӣ. Касе мезана 1800 оша вара ки заб. Ту зади Сачка? 19000 буд худут задӣ. Рақами 1 да. Рақами 2 12. Рақами 3 11. Серьезно мегӯям қасам хӯрд. Рақами 4 11. Рақами 5 11. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 7 ята 21. Рақами 7 ва 21. Рақами 7 ва 21 Акай Абдулатифе. Ош шавата акам. Чӣ мегӯям? Рост мегӯям. Букол бу. Бораз бо рафти Акай Сачка. Тали маълума газа гурӯ. Сачка охи гуфти худо. Ман аз назанам дига касан. Панҷ шаш пафтор Акай Лутибой пафтор. Акай Рустам пафтор. Акай Абдулатиф пафтор. Акай Лутибой 204 ахта акаҷон 11300 дорӣ. Акай Аҳлиддин рақами 56 ахта 11000 дорӣ. Акай Абдулатиф 7 ахта 1500 дорӣ. Акай Рустам рақами 1 ахта 500 рубл дорӣ. Касе мезана 1800 оша. Акай Лутибой зад ба рақами 2 будам. Ба рақами 4 кад назад. Ё 2 буд ё 3 буд ин кадом буд. Ё рақами 2 буд ё 3 буд. Сачка видео бо тамошо мекунӣ мебуроя. Ё ки оз қафо киша тамошо кӯ. 15000 буд бигириш. Айта 1700 мондаги Сачка. Минус 1200 Сачка. Qador shudi. Akay Lutiboi. Ayta dam Sachka. Ayta dam. Payzarına mega maçı bozi kırdı. Rost mega payzarına. Raqami 1 Setada osh shavata Trinka. Raqami 2 21. Raqami 3 20. Raqami 4 21. Raqami 5 21. Raqami 6 33. Raqami 7 20. Raqami 1 ба се тада тринка ош шавад Акай Рустам. Менависем рақами 6 насиб дана бидай ба 33. Панҷ шаш пафтор Акай Лутибой пафтор. Чхели рӯзаи рӯз. Аки имро мазоқи. Ҳама равай кардӣ рақами 6 зад. Рақами 6 зад мегӯям. Акай Абдухалиқҷон рақами 6 намезанад тринка шудаги Акайҷон се тада. Рақами 1 ва се тада буд Акайҷон тринка буд. Акай парту сумо дод. Акай Сачка минус 1200 буд 1200 парту якан. Бурас буд мерайчи. Яга планага бурас буд.
اکا لطفوی دو 400 دوری اکا الدین دو 400 دوری اکا عبداللطیف یک 200 دوری اکا رستم 2000 دوری Akaz Abdülhalil sonra çekenge set adı simece dinge ben simse dinge. Rakam yak. معلم بخلو بسته امروز ازدواج کی میگم؟ ساشا میگه معلم امروز ازدواج بسته Oxe azor disa qadı saç yakın izdivat sani Abdülhalil. Huş adraz burada ya. Rakam 2 11 Rakam 3 21 Rakam 4 10 Rakam 5 20 Rakam 6 21 Rakam 7 21 Rakam 1 با 22 اکا سشن نیست واتساپ دا بلوتر برم پارتیان Oşavat Akaristan. Akalu tiboy paftor. Tamam da WhatsApp neyse Akay saçka. Akal lütfen paftor. Ama şimdi bak. Ama ay bilmem hakkını geçin. Bir bakıda tablete girmeden. Nasıl kapardım? سیلکن پارتو دا واتساپ نیست واتساپ بولو پرت کرتا پارتو یا Akay saçka da WhatsApp navis numara karta tam navis. Akay aldın şaş pas mega. نو اکا دو سه رقم تو که کی دته عبد خلیل Akay Abdülhalil rakamı şaş emegiri Akay Abdülhalil. Hadi fatosun ki okuyuş numara. Ama numara ki nerede mi WhatsApp? Ya buradan zaten ne mi dönüyorsun WhatsApp mi? WhatsApp mi ne mi dönüyor? Okay. Abdülatif. اومگا که عبد خلیل O. Aka Abdülatif, Aka Abdülhalil akımı vay kadim vada kadim şarkacın hava edem etsin şah. خیلی هم O Aka Abdülhalil çek parto şerine. ایستانگا فول پارت Ya da şimdi hava edem full parto. من میگه سیلکا پارت میمده میگه من نویسیم Ciddi tanış şu yine senin kalmış bu şu saç kanı. نمیزنم فکر کن اکا لطفوی دو سه چور اخته اکا جون نونی مزور دوری اکا الدین رقم 5 اخته 200 دوری اکا عبداللطیف رقم 7 اخته 900 دوری اکا رستم رقم 1 اخته سینی مزور دوری اکا عبدالخلیل رقم 6 اخته اومده پاسپورت میمونه İçine getir. اومد چک و گفت Ne? مگونه Sağ domar guftum. چند؟ Sağ. 600 دوری اکا تالپا شپاک Rakamı yak. 20. Rakamı 2. 21. Rakamı 3. 12. Rakamı 4. 20. Rakamı 5. 10. Rakamı 6. 21. Rakamı 7. 20 رقمی 2 با رقمی 6 وای برادران صدی واره خوشمانده واره می نیسیم کدام واره نیسه کدام پس نیسه برادرو دیستاش می نیسه دیگه که کوی میگه ساشی رای پاکن نون تراز بوچی نگی سرچو رکه لطیف هفت داره لطیف لطیف سه چور
Akay aldım 5 ta medroli var akay aldım. Akay Abdülhalil. Hiç ne üstünde. Akay aldım var işte var. Daha ne? Akay Rıstam Akay Abdülatif hafta neyse. Akay Rıstam Paftor var Akay Rıstam var. Bakalım çok 80 ha. Çi 5 pas malim suat. Suat seçti pagov kora. Gavne Saka aldım John da WhatsApp nevis pul taroy kim çan kapıl duro. ده ساعت 10,000 ساعت دور یکه اینجا دا واتساپ نیست رویش میکنیم مکان ماشا 5 ده خوشمند است ماشه چیه؟ رقم 5 خویشمند و مرحمت می نیستیم ساشکان نو دا واتساپ نیست بولو برای واتساپ بود سیلک پارچه من نمیدونم واتساپی باش کردم من یک ساعت چند تا میدونم که یک پیش بوده واتساپ باش که آفریدین 5 خوله 5 خوشمند رقم 5 نیست رقم 5 خولی های ده ساعت نو اکر کن ایمان گاب نیست یک و 5 آکر رستان خودت وارد دوار یکا جون اکر اتفاق 2 3 4 12 7 800 دوری اکر عبداللطیف 7 12 9 9 اکر رستم 5 1 وارد 12700 دوری اکر عبدالخلیل رقم 6 12 600 دوری آتسی گذاشت کس همه زنه 5800 اوشو اکر با کش سوال 5 3 3 گذاشتم وقت من سه چند شد سه 13 وجوی آکای مورد نو و سواد نهی سواد شدی نو چند Buraya da kutuya da kuyruğu. Doğru. ama drone 5 چند زاد bu 12,000 بوده نه تکن 12 tak şurada Doğru. buyuruz nastas munadı yak dı se کدام مثلا 5800 بگیشه رقم 1 20 رقم 2 21 رقم 3 3 karol oşşavata trinka رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 22 سه karol var cazirka Akame yapıyorum. O şataka lütfi boy. O şataka. Nice. Emon bir şey çormak. Yak kanç kaptu. Yapman parto. yak panç Bir şey çormak. yak panç akba divara mevsuda yak panç Ama selam ali. Zinde boş. Pula güzel şaka aldı. Gavne sakacun Akay Abdülatif pas.
Halim Jun, salomat boshi. Gapet ندارم. Aka ki pas? Gap nest past mı? Akan نیفتم میگه ساشا هولا کوفته است البته آخه- ای نمی بردن نمی نمره که پول نپرتی هوای در واتساپ اکی ساشا Aka lutiboy past mı میگه. Aka lutiboy past. پس خیلی نه چند قدره؟ نوز میگم پرساب اینو که یک پنجمون برادران اکر رقمو را می نویسیم رقمو همه خولیش دیگه شیروینا یک پنج سیزده اکای ششته اکا ساش و دموبای او قان رقمو من نمیدونم نومی تو چین سخرانش دیگه چی بروما دیگه نمو دواتسا من نمیدونم تو نمو چه ساش دا اوجا آخری نمرو نول نه میگیم اوجا تا تو با نومی شاهین بدی دو تا شوینه اکا جا اوجا نمرو تیمون نمیدونم اکا نیست 35 نول نه آخرش نوم تا چی نیسته دواتساب ساش من بخطور کرده دستی کنم هذا خالص پنج در محکم کن که شش دگریم تا کار خیلی پنج گرفت بگیم اکا خالی پنج یک شش پنج هفت فکرستم گرفت پنج یک نیسته گیا نه شش هفت رئیس با پنج دیگه کن اسکو اکر استان شش هفت اختا سه و چور اکر تو بای بگی گفت سه و چور اکا لطی بود رقم یک خوله برادرو یک کن دیگه کی؟ خیست نشوا زرینه در پاردهش تو بوده یک نیسته کن ساش میگن نشوا این خیلی زرینه در پارده اکای ساش یک نیست کو اینجا تا شاهینه نمروش بگیم نمروش دیگه میگن نوله اکر عبدالخلیل یک دو گفتم اکر عبدالخلیل چند گفتی؟ پنج دو نیسته گیم بولو دا اکا جون و اوشه گیری پنج دو بنویسته اگه اکر عبدالخلیل بنا بوله بی اکا جوی پنج دگی اوکی Сашка новый чай даваться. Чек надура? چک نداشته اگه اون چک پارتی Ki çek naduşta gemi sekiz duruma ge çor kas Sashka kat. Aka Khalil şaysa dora bilmem. اگری اوناش Vika? Roy kada bu gufti dora ko. نه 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 ای عبدالخلیل جمع نه ایش عبداللطفه ya O Abdulatif o. Davatsa Abdul Qosmi amiga. چند گفت نمره آخرش؟ 3509 گفتی نمرهش برسیم. رقم یک خودم المیو اکای ساشا نیست نسیده آقای دویستی اول نگفته Sashka دی. نه که دوانشون تمیه گفتی پاتو شو Yol ya kakili. اکر استان شش هفت اخته اکسا دور اکر عبداللطیف پنج ده اخته نو نوریم اکر لطیبو سه و چور اخته اکر جون ده ازور دوری سینزه ازور دوری اکر لطیبو اکر سش رقم یک گرفتی ازور 400 پفچا و هفت چند روز گفتی 5800 هزار دیگه کو موخ سینزه و ششته رو خید با چه سینزد با مینوس نکای رقمشون سینزه و ششته سینزه ازور دور رو خید اینجا سینزه و ششته نشنه که بو گرفت اینجا بچه سینزه و ششته.
میبریم کارتر بارو دارم. اکای ای سلام و علیکم با سلام اکا جون خوش اومدی. اکای اوجی اومد. خوش اومدی اکای اوجی خوش اومدی. رقم 1 11 رقم 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 3 با 21 hoş şavat Hakan. اکای لطیبای اوشاتا منرسیم پفتورو پستو پس منرسیم اکو Saç bayı uzadı. مجی Korafın da yapıyor, diyorum kor da yapıyor, da kokun korafın da yapıyor. Kanka kor muamele çok ne bak ha hoca. Saçma bayağı uzadı. پفتور اکرستان پفتور. Saç kadar numara 35 par tom ta saç. 1400 دیگه تا. اکای لطیبای پفتور. اکای عبداللطیف Haka Abdülhalil dama var ki madroyi knuşoğu خیلی واتسا. 1 2 5 خولیا رقم 1 2 5 اکای عبدالخلیل پاس من کجا. رقم 1 2 5 خولیا هوشمنده رقم 1 2 5 باشه منویسین دو پنجگی اکای ابراهیم پنجداگیر. گرفتم Hakay گرجو. رقم خولیای مالی. خویشمان باشه اگر رقم خولیای. اکا بخیر میگه داغا نمره مرمی کنیم نمرات Haka Abdülhalil WhatsApp da هست. مخو اپا زرنه من نمروشو نمیدون مخی نمروی من اگه نیسته گو کنشه اپا زرنه هستی ده فی رقم 1 ده خوشمند است رقم 1 ده عبدالخلیل با انگلیسی بوده
خوشمند رقم یک بوشم می نویسیم. رقم یک خولیه. Aka Abdülhalil نویس Akajon davay buraya mı? Ya bu salona yakın ki neyse Aka buraya. Apay zarina hasti da ifir apay zarina. رقم یک دگم خوشمند نیست. فکرمش کنم دیگه. هست 15 کسان و رقم یک خولی موندگی هست. دست اگم خویشمان برای رقم یک. Apay zarina neyse. نه کبوگی میگم خیلی تیبو. Aka Abdülhalil neyse apay zarina da ifir ise WhatsApp şuma da neyse ki. Gav zaman ki WhatsApp ma da neyse ama vay kınmak. نکر تو یک سه چهار هفته سینزده و نهصد دوری. نکر رستم شش هفت هفته کجون پانصد و دوری. نکر ایگور 5 هفته 0 No, 5 minuta vay part of çok hadi Aka. Davul vakiri var kadi çok hadi iş. Aka da bunu ne var azamda Ne bre kartara var o durum. شهوجه خوی نشه هوزه. Rakam yak. اومده. آنها 11 Rakam 2 21 Rakam 3 22 Rakam 4 20 چیزا میزنی رقم 5 11 رقم 6 20 رقم کارستان رو هیچ خنده 10 رقم 3 با 22 میگه چی بمانم محکم کرده پیزه. ما نایدم اپا کیلتر محکم کرده نه نه اسم پاکتوره. من اسم پافتورو پافتور پاستو پاس من اسم کنم بودیم محکم بود کردن من اسم برادرو و خمورو من اسم شیرین نه اکای کی لوتیبو یک سه و چوردن شش شش فکر رستم محکم این قدام بگیری 5 اکای گرمه گیری و نه. اکای که من میگه تو محکم که کی قدام بگیری اکای رستم اینو صده. اکای رستم صدر بولمه پارتی مکا جون با پارت دو میگیری صده. اکا امید دو پان اکا امید جون شرینا پول می پارتی اکا ندارم تو نه گاب نیست اکا سلامات باش اکا عبدالخلیل شرینا خانده سرم داک سر میکفم شما میزن خانده نه Va? No, un cavolo. Kapı da hiç hukuktan pis aşağıya. Un sadece que ganda ama. Sadece çıkıyor ki razı olmadı. Falan tuttum hoşuma baktım. Ama kasa da mı? Onları ve gel normalde ve gel bu işi biz kas bilmem ne. Ne yaptık kasa sen?
چی مخاندیم کمونه مخی برا گفت ندارم اکای لطی با شعری نه گفت ندارم اکای امید میزنی دا اکای لطی با میگم مخاندیم کمونه مخی برا میبریم کارت را برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 1 3 4 5 6 7 اکای امید جون چه کمی پارت اکای امید 1200 اکای میلیون 15 اخته 600 بولدوری اکای لوتیبو 1 2 3 اخته 15 و 400 دوری اکای رستم 6 7 اخته 900 تالی اکورات میگه اکای لطی با میگه با همی خانده میگه همی دیگه برای ما که دیگه کشتن اکوت یک موته میگه رقم 1 سه تولید اوشواتا ترینکا رقم 2 20 ولی زنبور کتان چیرا میدونه رقم 2 رقم 3 10 رقم 4 23 رقم 5 اوشواتا سه تا کرول ترینکا رقم 6 11 رقم 7 11 سه واله تاجیقی رقم 5 اکای امید اوشواتا سه تا کرول سه واله تا ماجا خوش برو میگه سه والد گریزک گفتم میزنه می نیستیم برادارو پافتورو پافتور پاستو پاس می نیستیم شیروی نه لوتیبو پافتور اکای رستم پافتوری پاس شش پاس پاس میگه ششا نه محکم 6 7 کنیم باید کنیم نه خویشمن باشم مرحمت 6 و 7 خولیا 1 2 3 و 4 و 5 رقم 6 7 خوله برادرو اکای امید کرو دی سر پافتور رقم 6 7 خوله برادرو رقم 6 و 7 برادرو رقم 6 و 7 خوله 14 نفر می نیستیم شش هفت در خوشمان باشم می نیستیم روز امید روشن شدک برادرو لایکو رو میزنیم شیروی نه لایکو رو میزنیم 14 نفریم لایکو رو میزنیم خویشمندونی 6 و 7 می نویسیم
با چی بزنم میزنم میگه با چی زن میگه میزنم رنگش میپره میگه کم میشه لایک زدگی رقم 6 7 خوله. کار نیست که راما 15 کسی کوی نیست اگه خویش ما میکنم میکشیم وقتی که مدام نیستم کنه یک نجوم. برادرو همی کنم میکشیم رقم 6 و 7 یا اون تطبیق شروع نر کنم میکشیم با خیر خوش میکنیم بوی ساعت 10 افیر سر میتیم بو سیلکه میپاتیم همی کنه وای حکم هستم مالیچ که دورم کارتم 3 تا دوش تموم شد چو کنم اکل خالی نمیدونم پزر نه نمرو تا دادم شده واتساپ باز کنی خیلی باز کنی خیلی ما خیلی خوب خوب نداره کیم شده؟ کیم شده؟ چوکا دی بالا بول خوب نداری؟ چی شد مالی خوب. اکا شویم کی را گفتادی تو؟ من کمیله گفتاده چی؟ نه من نگفته باشم چند با پوزی دوای هفت چیل چی دایده وایوی لکی؟ نوجه لکنم کیه؟ ترا میگا ساعت پیش با چی بالا بولی کردم شویم؟ سلام علیکم کای لویق و علیکت بر سلام اکا جان خوش آمدی شویم خونشه اکا کامیلا گفتم فهمو اکا آدمای زدگی خوش میبره آدمای وای زدگی چی میشه اگه آدمای زدگی اگه طرف بریدن خوش میبره آدمای وای زدگی چی اکا مجبوری خوب را اکا رقم 6 7 خوله خوشمان نیست. اکای لائق چنده کنشه اکای گور شش و هفت چنده اکای لوژون 300 روبلای ما خودم زنگ میزنم اکای ایگور گیر 6 و 7 اکای ایگور اکای جون 600 میپرتم اکای ایگور شیر اینا اکای لائق هم هفته گیر کنی استه نکره کنی باز بچک اکای ایگور گیره ویش میکنم
500 پارتو. یکم 500 پارتو. مال میشه اکا جون پارتو. مردار چه که اکای گل بیا وای میکنیم هوی میکنیم زرین خوب نداریم. اکا ما قربون یکی آگان آمیده رو خوش فرید گریخ. هفته آغازی میبینیم اکا 500 روبل اکای ایگور اومد اکا جون نولیم الان کش اکای ایگور اکا یک لوز دادی اکا اومد 5 درخته گشت صد دوری اکا لوتی بوی یک سه چور اخته اکا جون 14 و 600 14 هزار دوری اکا که چند اومد؟ 500 نول کشم اکا لوجون نمبر بولو daha ekonomi رو اکا رقم یک 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 چی میگم؟ اکا مراد بچه خوب نیستی رقم 6 21 رقم 7 21 رقم 4 با 22 ماشاءالله چه خوب نیسته معلم اکای مراد جان اکا چه خوب میبری برادرو که چاق ساعت 10 ساعت شده اکا مراد یا کتیه در این کستک جده یا خدمت آلی ماسکو 7 ساعت 8 6 ساعت ساعت. 6 ساعت چند که پیش 6 ساعت پیشم اما اکای لوتی بوی پافتوره هم اکای لوتی بوی پافتوری یا اکا خوبی اپامون پرس کنیم 2-5 بود اکای اومد اکای لوتی بوی اکای مراد باز خون میرم ساعت هم اوشه دامو 4 میشه اکا جون باز خون میرم اکا هیچ گفت نی معلوم شما دا کجوه ما دا انتالیا اکا اکا باکم معلوم اینجا 745 شد معلوم خوب کن 500 بخونش 500 بخونش چه 500 بخونه 500 دور اکا اکا لوتی بوی یک سه چور یک 3 و 4 اکای رقم لویک میگری هفت نیستم میگری 6 هفت پسته 6 هفت 500 گفت موندگی گوتا ایگرو رقم 6 هفت خوله برادرو جاکت چی؟ اکاپی اوه اکا معلم لوی خواه بود. میگم باید دی ها هر چه تعلیم میگی؟ خوب نکن دالش می اکا لوجون هر چه میگیری اکا جون اکا شما همه قائمه تربیه خوب دیسوده حقیقی او رقم 6 هفت هر چه گیرم یا 7 خوله و 6 خوله گیرم اکا لویق دمته باز کنیم اکا لویق پرسه کنیم وای فیرش قفای بفکرم یک یک هفت نیستم یک تزه چه هفت نیستم بود هفته رقم 6 خولی های 100 فویزه اکا حساب هست یاد میگیرم اکای لوی جون چک تا پارتو گاب نیست اکا دخالی جون گاب پود ندارم اکا خویشمند رقمی خویشمند رقمی 6 مرحمت می نویسیم مشکل نویش پول نمیدم رمکتب حساب نمیدونستم یاد گرفتم رقم 6 خوله برادر رقم 6 اگه بوزی را گذار اکا امید آقا همین دستمه زنم خو میره کی
ساعت هم 4 شب بچه ها ساعت 10 5 ساعت 4 ساعت توی توکتام که پگک بو یکی را ساعت بو پگک چاق چاق کنه اکو اکه اوجی چی گو ما کور رفتم گو فیش می درگم در کور اومدم درگم در خواب کردم کور رفتم درگیرم من شما قومن داره میگم اکه دستشه بگیرم اکه دستش بگیر اکه یا نیست اکه صندوق اگه ساعتی دور داشت ساعتی اوشا مزاگیده اوشا مزاگیده اوشا کمی اکا کی نوشی بود اکا لوجون چه کپات اکا جون بوزید وایکن سرکن اکا اکا 2 minut هداش که اکای لوجون هداش که شدنا دیدی باشه بردار هم کسا پگه دا سیلکا می پارتنر شیرونه بو پگه دوام میتیم همی کنه کشیم یعنی خور رفتن در کره عصبه دم دودن در کره ای اکا باک زنده وش خودت خواه نیستی اکا باک ساعت 7:45 دادش مو یا ساعت پیش همه فیلم ها بودی گاب نیست اکا جون الله نگرمان گاب ندارم گاب نیست اکا دو خلیل بیو اینا پگه سیلکا می پارتون تا همه دا سیلکا می پارتون همه بیو اکا جون اینا همجا بوزی آنها کمی لایک کمی زنی خودش یا وایده یا دستگیری های بیا همجا چاق چاق کرده میشنیم همجا دا نه مالین خوب نه بروسوس مالین یه گپ ندارم اکا باکن معلومه که پرم میگالده کن که بس خوشی برا تمام کاش تیار کن اونو تهیه کن اکا لویق جون اداش که اکا لویق 3 minut چه 2 minut گفتگی میترو خودم در کم کن اکا دیگه کم دیدروی خودم دیدرو برای چیه؟ برای ساده ده یا برای نه اکا لطفو اکا لطفوی میگه که دیمیترو زنه باردارو خودتون میبره تفسیه دسته که دیمیترو زنه خودتون میبره کم کم مادم پارت
Акай Комилҷон дар WhatsApp навис шер на ки дар WhatsApp бурои бачаюча дар WhatsApp бурои ё подписатсия кун ҳамҷа колокончика хушу зер кун пагами эфира сар додум медава мерава та уҷаи малин ба рӯзиш хуб мекунам сучи гап нест ака Бакрҷон гапат надорам ака шавкори чӣ ака лӯи куҷоро банкомат рафтам чӣ акай лоиқ дар эфир ҳасти акай лоиқ بیاد شمینش کاشو خیش گرده куҷо шидӣ акай лоиқ куҷо шидӣ акай лоиқ бародарята рақами 7 тагире охӣ ма таб эълон кунем охӣ охири бозиай کاش همون کلمه قمای ҳафт کاش ойнаку چو ушаш بگو ویگیرش همون بگو که توکلش با خدا ҳафт ҳафта худум мегирам ای خود من تمام бародаро ҳафт ай маълимай ҳафт ай маълимай ҳуй мегум кан кадом маълим дар WhatsApp рои какаҷон ягон саломай паломай нависакан рақами 1 22 рақами 2 12 рақами 3 11 рақами 4 20 рақами 5 10 рақами 6 20 рақами 7 32 10 шонздаҳ рақами 1 ошота рақами 1 рақами 7 ношики рақами 20 та мебурам падвади накна 10 бурмаду монангема безар нашди маълим и бекори чи замистониш там мегирам маълим гап нест раҳмат акай ки бародаро ягон та да гапҳои ягон безе гуфта бошем бахшиш ҳама каса дар паноҳи худо ягон гапу ча бошад одамои пулдоро дар WhatsApp нависе шерои нар дар паноҳи худо ҳама каса худованд нигаҳбонтон то пага соати 10 бародаро соат 10 11 та силка мепартонтон ҳаматонда шерои нар бо ҷамъ мешем ҳама каса бо чақчақ бо бозӣ давом медиҳем паноҳи худо бародаро гап нест хоби нағз гап нест ака Абубакр худудан хоби нағз акаҷон майли хай малим як даст сад мезанем ака умедҷон ака хор рафтан ака пага бояд бародаро ҳама ҷамъ мешаванд пага акаҷон ҳама каса пага бо бародаро ирӯзашда ака ҷамъбаст кунем акаҷон ки ба чи бо пага акаҷон ба ҳазур ака умедҷон последний мегам ох последний ҳички нест охи ака умедҷон ҳичка нест ки бозӣ кунем сухон кунем ака ина ака лутибой ҳасти дар эфир акаи лутибой кати худут мега ма ака чӣ хеле кишид шумо сухан кард вай нагирифтан ба ҳафта мо ака вай кардем бин ака ин акаи умед кати ака лутибой я дазани марҳамат я рақам чаҳам кес ки рақами гирена бияр якон мекашам рӯи хотири худаш ҳаққи столам намегирам ҳамин садивам ки салом ака акаи лоиқ нав омад бин акай ки ҳамин я даст рӯи хотири ака суханат вай мекунам ака муроҷон хархиш кард судем ака муроҷон незамон гирш мекунам ака мурод намия рақамои худта мегирӣ ака муроҷон ҳамин я даст ҳамё мегам бизане мега я даст я даст акаҷон мегирем шуна сетаи акаи мурод не я рақамш агар хоҳӣ дуро акаҷон
وای میکنی یا دست میکشم اکا لوگ جان بازی تموم شد اکا جان همین مردکا گفتن یا دست همین خیلی بازی کنیم یا دست میکشم شما تمام به همین یک دسته ما دا اکا امروز من نام بازی را سال کردم اکا امروز جان تو خواب آزادی خیستی اکا موی مگم ساعت خورای مگه 900 روبلی چقدر 900 یا رقم 900 روبلی اکا اومی نه تایی گرانستان یا رقمی اکای کی لوتی بوی شری نه یا رقم بگی یا رقم میگن 900 روبلی 900 رو 900 روبلی یا رقم اکای لوتی بوی یا رقم تاگی یا رقم اکای امید میگیره دو رقم دا میکشم اکای امروجو یکون ساعت خو میریم شری نر بس سیلکات میپارتیم اکا جون با دالچی بوزی میکنیم پاگین هم ما برادرو مایل یا رقم گیر اکای لوتی بوی بیس ما هم میگیریم یا رقم اکای کمیل میگم ما هم یا رقم میگیریم کو اکای مراد نه یا رقم گیری یا 900 روبلی یا رقم گیر دو را گرفتم سه اکای امید اکای مراد 900 روبلی نه یا رقم ادروی نه وای اکای کی اکای کمیل 900 روبلی گفتم پارتون 900 یک کن اینه که برادرها یا یک کن اکای امید خویش کرده یک کن چند کنه بامون حدی رو بشینه تشم میکنم وازی هفت همه گیرم شش بگی اکای مراد شش اکای مراد 900 میپارتیم اما 5 کس مونده همی 3-4 کس همی دست میگیریم میگه تمام یا بوشورون کدومش بزنه ها قرصا پویی آزاواش نشون تو چک شون اومدم خودشون 900 روبلی میشه همه اکای همه بفکن 900 را چی هم یا خدا 900 بسوده یک دو شش کس اکای کامل 900 اکای مراد 900 قاید کشیم رقمشون چنده؟ اکای مراد 6 اکای کامل 7 6 بگی گرفتگیم اکای مراد جان 6 گرفتگیم 7 اکای کامل 900 арда домадагӣ ай айбой чанде? айбой ду се ай умед се ай кайки ду аслон де рақам як мондагӣ ай биё бу че партаки ки акай умед не акай умед умед удиев нестиге муҷа мушк хаиша тамом бародаро о номно 2 3 6 7 2 3 6 7 2 3 2 3 6 7 1 2 3 4 5 6 7 8 9 4 رقم سه رقم پس قرطوش کسی میزنه بردارا 3000 میگیری رقم 2 20 رقم 3 20 رقم 6 10 رقم 7 22 кайм зада акай комил кайш
7 دقیقه کمی акай комил ош шавата шери нар бародаро نه یوز با حساب دست دو نه یوز با دیگه ватсап данаис акай комилҷон акай бузия давом те акай лолҷон хӯ рафтан дар кӯхакан гап нест акаҷон ватсап данаис акай комил бародаро ҳама каса дар паноҳи худо зинда боше шерои нар ҳама каса чӣ гапу чап аста дар ватсап менависем ҳама каса боқимонда дар паноҳи худо худованд нигаҳбонтон бародаро